مسحبني عيني صنعات عنودي موائل نباري أباقي مفلاي وريري قلبهم من بزاي نافو فغدقوا يعوانون المونا أي المونا مراخي إيديك مسحبني عيني صنعات عنودي موائل نباري أباقي مفلاي وريري بقلبهم من بزاي نافو فغدقوا يعوانون المونا أي المونا شلالاي شلالا شلالا يزفر أمه أبتزلال كيز حلفن أبر زير كوبا تعمو زمكره زلقوه تترقيو انتا يكون مبهركي مسلاخيو أيي من عبديو يزفر أمه أبتزلال كيز حلفن أبر زير كوبا تعمو زمكره زلقوه تترقيو انتا يكون مبهركي مسلاخيو أيي من عبديو صفاتي سعري سبقلو توشقي فغري زحسلو قبل أنا كدمي حيز تنزفي تعب نفسو فتوم بتزرقي بيتين بيتنا ما بيقي يا همونا بيتين بيتنا ما بيقي يا همونا كيف نبرة أقدم تسعيري يوم عقبانا يسلم أسل بكا تقدم عرات سحا حديمني ترري باللبعات فغري حديمني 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 ترري باللبعات سلام رحيقني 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 ترري باللبعات كبيد النبرة عقدن تسعيره يود عقبانا يسلم أسل بكا تقدم عرات سحا حديمني ترري بالنبعات فغري حديمني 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 ترري بالنبعات فغري رحيقني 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 ترري بالنبعات كبيد النبرة عقدن تسعيره يود عقبانا يسلم أسل بكا تقدم عرات سحا حديمني ترري بالنبعات فغري حديمني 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 ترري بالنبعات فغري رحيقني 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 ترري بالنبعات سلام سينيو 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 ترري بالنبعات وتقرم كحول حول جباله لبالم ولا شلمالم بكيت باكلت ماسي ممرات قلت مم حميك وحميك من ذا تمرات يشبت القومات وتيلا حق التنين ليه بالعلالة تمنع عن كل بيت لب حلالة لا لي لا لي ولا لي لا لي
كبت بحر لما جرم مثل عرب قادم قلي داقم كم سليه لوكو سبك ساقم دون كبت بحر لما جرم مثل عرب قادم قلي داقم كم سليه لوكو سبك ساقم سفال الكو أنادي لا كتاي شلملم ممريت تحرمكو حقايلك باو كرم استنتنا للبيع وانت بلا جلملم قزاير حزيكو كمسال كعبة وحرم لبيع كل توبي أنا كاي قلزم قيسو الكمسال صحادي بسما أنا لبيع من بعل شام يتما سفلا لنا سدي بيا ياما سفلا لنا سدي بيا ياما أنا وكبوت لا مريد لمن عدم لولا تقليت من مكة فوت قرم كحول حوجب الأهل بالب ولا شلمالم بكيت باكلت مازي لمرات قلت مم حميك وحميك من تمرة يشبت قلقومات وتيلة حق التنين ليه بالهلالة تمري على الكل بيت بحلالة لا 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 حميك وحميك من تمرة يشبت قلقومات وتيلة حق التنين ليه بالهلالة تمري على الكل بيت بحلالة قيسوا الكمثل صحادي بسما أنا اللي بيا من بعد شام يتما سفلا لنا سدي بيا ياما سفلا لنا سدي بيا ياما من كانت برنتا قديمة يتتريني مسكينة يا داري حجت بين تبتيني من كانت برنتا قديمة يتتريني مسكينة يا داري حجت بين تبتيني اقرح يا أطحال بيدي قوما فوق حلال بيدي من كانت برنتا قديمة يتتريني مسكين يا قاري حجك بين تبتيني من كانت برنتا قديمة يتتريني مسكين يا قاري حجك بين تبتيني اقرح يا أطحال بيدي قوما فوق حلال بيدي اقرح يا أطحال بيدي وما فوق حلال بيدي سلام كبرات تخاتلتي خمي وعلكم كما كانكم قاعد حان مصاخم اب سينيت ميديا ينازلنا سينيت ميديا ما ادزت السنيت مدب من اسيات نمحيال تباهيلو زدالو مدبي كما وهاديت كوينه زقرب لكم جنات برهاني تكنيشانا عبد السلام ابراهيم كما ونايدو معنت زت زقرب لنا اتو سنغال ولدتن سائن ويزرو ابراهانيم نايدو معنتي ارستنا سرعه مرجع يخون قدميو جن زي سومن زي ወይ ካኒ ጥሪ 21 2013 بسرحيت ودي عالي زفلت معالتيو ودي عالي مس صعبتو سعيد علي حجاي مس صعبتو اب فورتو تانكتاتو حيزو سراويتو حيزو زديبلو معالتيو كنذكرو خا غبونا يخون بز معالت زي نتي جكننتو مالتيو از نتناي سرحيت ناي ودي عالي كلنا هم نفلطو صعبتو حيزو وتادراتون تانكتاتون حيزو اب فورتو مسديبه بدحريو إسياسن صعبتون انت أميلهم زيناي جهاد من كسراسيو إلهم يوم كدون ووي كأني تحسابات كزرقو فتينهم مالتيو
انتقنا جن حتى ودعالي سعبتون نتصورن بروهن ينيرو قوامي تكبر بسرعة نايفتحو سلطانا بهزبي يركب يزبل نيرو لك أخمتي نحن ونعو سعيبنا حجي نحطو زلنا حتو تات مالتي زغلو دلاي فتحي أقاد أمخوينو تبكسو ناي ودعالي أبتغزيتي أي سلطان مالتي ويكا أي تعاوتن فشيلو أبتغزيتي انتقونا جن بزحات سعابتي أتريلو أبزي جزيزي سلزي فشيلو لنا خندمدمو أي نخيلنينا مالتي مخنياتو بيتناتو تبقسو تتابعون ريون بزح سعابي أتريهم زلو نريو زلنا أي مالتي سراويت كل شعب كم مراحي يزخيد سراويت إيرتراق أبتغزيتي ودعالي بقبوئن بتخوون زقبوئن سلازم روحهم تمريحهم كأني نبتقبو تكبر كتكبرو حتى هزب كتكبرو نودع على سعيبهم سراويتنا زقبرو سرحت ونشعو رئينا يئنا مالتي أبز جزء زجن سراويت إيرترا لكأتي إسياس زدليون إسياس زمهرون زلون كأني يتكبر على مالتي سلازي كأن دخن قبرو زقب أنا حجن إحنا تي سراويت إيرترا كم مراحيون كم مهاريون كم مخانو فلتنا تقبو نقحاتن تمهرتن كوسدولو زقبو مجدتات إنا خنهبو زقب أنا يبل مخنياتو كلنا أبز جزيزي بسرعة بتسراويت أب إيرترا زلون حقوسات يكون كون نخيلنا جن كميلو خنقح كم زلو خميجرنا خنمهرو خم زلنا خميجرنا نابقون عمجد خنم تو خم زلنا إنا خنسعر زلنا يبل مالتي نايرومي أرسنا خمتي قدم أبيلز جلس كوا سرعة من رجعون لك مستنا حتى يودع علون زتها حزي مالتي مقنعتو بهاجرنا وبوق من رجع سلذي تخيده حدا إسياس راح يزون تمرحنا كوف سلزبلي تحطو على إلونيرمو حجة خاني سرعة من رجع خميك خونا اللو وكأن تأيو زيم كبرات أحواتنا سنقالن آبان بزعبوا خبره لنا يملون مع أنتي مالتي وخمي يوعيلكم سنقال سلام كما يتعلو تصبق مرحبا جناح نعرفكم كلكم سلام سمعتنا كلهم يفلتقهم يمنا وليلة أنا من لسلو ما قد يبلنان ندحر سلام زبهال ويزا حلف من الأخت لكم قل زي أحدتو قدامي تحدتو مجمّر خقبرامو مسؤول أدعوكم كتزاروا بدخوليكم مالك أوكي قروريك أنت يدع الله قرنا قلبك على قلال أوكي مدحنا بحتونا نمجمر مكياد من رجع خمك عند مجلسن مرأيانا حدا الديمقراطية وسرعة تغيروا ويكاتو تحسبه صديق كالديو سلام تايت بالحتو هنجمر I think ladies first you بدك نستيقن جمرين على مول بانا باقي قبله يا أنا اللي مجمرة قنت تي زقبر كلي زقبر كلنا عدم مالتي وقد علي تي زول كيو زي معك زي ودع علي سرعت فرطو نذكر اللي يسقاتي أنفتنا الديمقراطية والنت تزنا برا فحفح مونغ عماتن كان زنا برا جن كان تستبه على تحسب أي موتن جنا تحسب أنت ميتي تسعير تقلمر تحسب يغسل يقوله أما جرى شخات حتى نايتز بي كملاشيو تم وننتن وزعتن كأخذ سعر يوم يزبل بزقات أمي إتا حتى مرجع ناي ديمقراطياوي مجلس اليو سلام تاي نتبر أنا بخميريا مرجع حدا ميلا ويكا سلتي ناي ديمقراطي خون ناي خلمبر مرجع وكل مجلسي ويدا تأمام من صراحة له ناي ديمقراطي أو نتباهينه كجلس أي كلمة ناي ديمقراطي أو نتمجمجمون أكخون أي كلمة زخانة مرجع زجبر له حجر مالت حدا مرجع يمسل كجبري كاليو نمد نجار كجبري كاليو ولا بحلف زانتنا عند حرينا يو أبجزء حتى هاي سلاسة نبرنا الجزء تذكر تخونكم برلمان وانا درا لنا نعايم رأسو ذولون سمعنا يرناينا مرجع كان يري مرجع كغير مالت قلت تم مرجع هو سين اللهم ويكا بتي زكون يخون أجابة بتتعدد نبرة أجابة
ተመሪጾም ናፍቲ መንግስታዊ ስርዓት ተባሂሉ ዝፍለጥ ኣብቲ ግዜ እዚ ንጉሳዊ ሞናርክ ማለት እዩ ሃፀይ ሃይለ ስላሴ ዝፍለጥ ኣብኡ ኸይዶም ኣብቲ ፓርላማ ኸይዶም ዝቕይርዎን ዘስምዕዎን ነገር የለን ምክንያቱ እቲ ሃፀይነት እቲ ዝለዓለ ሕጊ ዝወፅእ ኣሎ ተኾይኑ ነቲ ታሕቲ ዘሎ ጥራሕ እቲ ሕጊ ዝወፅእ እቶም ነቲ ሃገር ሒዞማ ዘለዉ ሃፀያውያን ግን ልዕልት ሕጊኦም ድላዮም እዮም ዝገብሩ ድላዮም ገብሩ ድላዮም ውስሉ ድላዮም እዝዙ ተደልዮም የጥሚኻ ተደልዮም ጉሕፉኻ ተደልዮም መዋግኡኻ ኣብዚ ስርዓተ ሕጊ ዝበሃል ዲሞክራሲያዊ ስርዓተ ሕጊ ስለዘየለ እቲ ሞናርክ ወይ ከዓ ሃፀይነት ስለዝኾነ መስፈናውነት ስለዝኾነ ምርጫ ተገይሩ ማለት ዲሞክራሲያውነት ተኻይዱ ማለት ኣይኮነን ከምኡውን ኣብ ኩሉ ዓድታትና ኣብነት ሕጂ ብዝቐረባ ክንሪኦ ተኾይና ማለት እዩ እቲ መግለፂ ኣብ ጎረቤትና ኣብ ኢትዮጵያ ዝካየድ ዝነበረ ምርጫ ይካየድ እቲ ምርጫ ግን ምእኩል ዲ ነይሩ ከመይ ነይሩ ከመይ ዓይነት ኣገባብ ዝካየድ ነይሩ እንድሕር ኢልና ብሓቂ ዘድሊ ናይ ዲሞክራሲ ኣገባብ ዝማልአ ኣይኮነን ክንብል ንደፍር ማለት እዩ ንምንታይ ሕጂ ኢትዮጵያ ሓንቲ ዲሞክራሲያዊት ሃገር ተሰሪሓ ነይራቶ ትኸውን እዚ ሕጂ ዘላቶ ሕምስምስ ተመለሰቶን ነይራ ይብላኒ ዝሓየለ ነቲ ዝደኸመ እየ ዝበልዖ ደሎ ሕጂ ኣብ ከምኡ ዓይነት ኩነታት ተመስሪቱ ዝርከብ ኣብቲ ሃገር ሓያል ዝኾነ ናይ ዲሞክራሲ ሓይሊ ኣይተሰርሐን ነይሩ ኢለ ዝደፍር ማለት እዩ ክብል ይደፍር ማለት እዩ ሕጂ ዲሞክራሲያውነት ሓደ ስልቲ ሜላ ምርጫ ዳ እምበር እኹል ናይ ዲሞክራሲያዊ መግለፂ ይኮነን ማለት እዩ ሕጂ እቲ ዝሓለፈ ኣርእስትና ኣነ ጠቂሰ ነይረ ማለት እዩ ኩላትና ብዛዕባኡ ተዛሪብና ነርና እንታይ እዩ ዲሞክራሲ ንዝብል ማለት እዩ ሓንቲ ሃገር ዲሞክራሲያውነት ኣለዋ ዲሞክራሲያዊ ስራሕ ትካየድ ኣላ ተባሂሉ መዕቀንያ እቲ ኢንደክስ ናታ መምዘን ክኸውን ዝኽእል ነገር ኣሎ ሓደ ቀዳማይ ነገር ማለት እዩ ፖፑላር ሶቨርኒቲ ልዕልነት ናይ ህዝቢ ለድዩ ህዝቢ ዲ ወሳኒ ህዝቢ መሰሉ ተሓልዩ ድዩ ህዝቢ ብቕዓቱን ሓይሉን ድኹም ጎኑ ተማሊኡ ኣብ ትምህርቲ በቂዑ ኣብ ምሕደራ በቂዑ ነፃ ኮይኑ ዲ ዝካየድ ዘሎ እቲ ፖፑላር ሶቨርኒቲ ኣሎ ድዩ ተቐዳሚቲ ንሕና ክንጥምታ ዘለና ኣብ ሓንቲ ሃገር ማለት እዩ ምርጫ ስለ ዝገበረት ዲሞክራሲያዊት ኢልና ክንድምድም ኣይንኽእል ኢና ኣብ ገለገለ እዋን ከምኡ ይመስለና እዩ ቀዳማይ ክንሪኦ ዘለና ኣብቲ ሃገር ሕጊ ኣሎ ድዩ ልዕልና ሕጊ ኣሎ ድዩ ልዕሊ ሕጊ ዝኾኑ ኣለዉ ድዮም ወላ ኩሉ ብትሕቲ ሕጊ እዩ ዝመሓደር እቲ ህዝቢ ኸ ሓይሊ ኣለዎ ድዩ ስልጣን ኣለዋ ድዩ ፖፑላር ሶቨርኒቲ ኣሎ ድዩ ሓደ ግዜ ናሽናል ሶቨርኒቲ ጥራሕ ኢና ንብል ልዕልና ሕጊ ክበሃል ክህሉ ኣለዎ ፖፑላር ሶቨርኒቲ ከዓ ክህሉ ኣለዎ ማለት እዩ ልዕልና ህዝባዊ ልዕልነት ክህሉ ክእል ኣለዎ ዳሕራይ ነዚ መግለፂ ክኸውን ዝኽእል separation of power ስልጣን ኣብ ገለ ሓይሊ ተወኒኑት ኣብኡ ተገቢቱ ከይተርፍ እቲ separation ምምቕራሕ ናይ ስልጣን ኣሎ ዶ ኣብቲ ሃገር ምምቕራሕ ናይ ስልጣን ኣሎ ዶ ከመይ ዝሰርሕ ዘሎ እቲ ስርዓተ መንግስቲ እቲ legislative body እቲ executive body እቲ judiciary ከመይ ይሰርሕ ኣሎ እቲ ሓጋጊት ፈጻሚት እቲ ፈራዲ ኣካል ደን ኣሎ ዶ ከመይ ልቆይም ኣሎ ዳሕራይ እቲ checks and balance ኣሎ ዶ ምቁፅፃር ኣሎ ዶ እቲ ፈጻሚ ድላይ ከይገብር እቲ ሕጊ ዘውፅእ ነቲ ፈጻሚ ይቋፀሮ ኣሎ ዶ እቲ ፈራዲ ይቋፀሮ ኣሎ ዶ እቲ ህዝቢ ኸ ኣብኡ ምቁፅፃር ይገብር ኣሎ ዶ ትቐንዲ መሕደቂ መሳርሒ መስርሒ ወይ ከዓ መግለፂ ናይ ዲሞክራሲያውነት ንብሎ ማለት እዩ check and balance separation of power ምምቕቃል ሓይሊ ደቂ ሰባት ቶም ፈጸምቲ ድዮም እቶም መራሕቲ ድዮም ነቲ ስልጣን ከይግብትዎ ከይወርስዎ ነዚ ድቋፃፀር ምምቕራሕ ናይ ስልጣን ሃልዩ እንደገና ንዑ ዝቋፃፀር ሓይሊ ክህሉ ኣለዎ ማለት እዩ እዚ checks and balance ሕድሕድ ምቁፅፃር ንብሎ ማለት እዩ ዳሕራይ እቲ መንግስቲ ትራንስፓረንት ድዩ ግሉጽ ድዩ ሓላፍነታዊ ድዩ ግሉጽ ድዩ ሓላፍነታዊ ድዩ ዝሰርሖ ዝገብሮ ብህዝባዊ ደረጃ ተወኪሉ ኩሎም ዝገብሮም ደጋዊ ይኹኑ ውሽጣዊ ስራሓት ግሉጻት ድዮም ሓላፍነታዊ ድዩ ኣብ ዝኾነ ይኹን ኩነታት ክውስን ከሎ ህዝብዮ ማእከል ዝገበረ ድዩ ህዝባዊ ረብሓታት ማእከል ዝገበረ ድዩ እቲ ግሉጽነትን ሓላፍነታዊ ንብሎ ማለት እዩ ዳሕራይ
ብዙሕነት ናይ ሰልፍታት ይፍቀድ ማልቲ ፓርታይ ሲስተም እቲ ዝካየድ ዘሎ ዲሞክራሲያዊ ክንብሎ ብዙሕነት ናይ ሰልፍታት ናይ ፖለቲካዊ ሰልፍታት ኣሎ ዶ ኣብታ ሃገር እቶም ፖለቲካዊ ሰልፍታት ነፃ ኮይነን ክወዳደራ ነፃ ኮይነን ህዝቢ ድምፂ ክስምዓ ማልታይ ፓርቲ ሲስተም ኣሎ ዶ ኣብታ ሃገር እቲ ናይ ዲሞክራሲያዊ ኢንዴክስ መዐቀኒ ናይ ዲሞክራሲ ኢና ንዛረብ ዘለና ሕጂ ምርጫ ንባዕሉ መሳርሒ ድኣምበር ናይ ዲሞክራሲያውነት መግለፂ ኣይኮነን ማለት እዩ ወላ ተዝረኣናዮ ተዘክሮና ኣብ ናይ ሃፀያውያን እውን ምርጫ ኣነ ኮሚኒስት እውን ይመስሉልካ ምርጫ ተገይሩ ብለካ ግን እዚ እቲ ንሓንቲ ሃገር ዲሞክራሲያዊ ክብላ ዝኽእል ማለት እዩ ክንጠቕሶ ፀናሕና ድሕሪኡ እቲ ዲሰንትራላይዝድ ዝኾነ ዘይምእኩል ኣገባብ ኣካይዳ ምሕደር ኣሎ ዶ ብቲ ሃገር ካብ ላዕልን ታሕቲ ጥራሕ ዝወርድ እዩ ወላ እቶም ወረዳታት እቶም ዓድታት እቶም ባይቶታት ካብቲ ዝሓለፈ ጠቐስናዮ ማለት እዩ እንታይ እዩ ግዲኦ ኣብ ሃገር ዘለዎም ሓላፍነት ዋናታቱ ድኦም ነቲ ሃገር ኣብ ዓዲ ዝግበር ኣብ ወረዳ ዝግበር ኣብ ኣውራጃ ዝግበር ነፃ ኮይኖም ነናቶም ምሕደራን ነናቶም ወከልቲ ሰዲዶም ኣብ ፓርላማ ክስምዑ ዝኽእሉ ድዮም እቲ ዲሰንትራላይዝ ንብሎ ማለት እዩ ካብቲ ዝተሓተ ኣብ ዝሓለፈ ንገልፆ ዝነበርና ካብ ዓዲ ጀሚሩ ኩሉ ሓላፍነትን ግዲኡን ኣብዛ ሃገር እዚኣ ፍሉጥ ድዩ ይስማዕ ድዩ የድምዕ ድዩ እቲ ናይ ዲሞክራሲያውነት መግለፂ ማለት እዩ ዳሕራይ እቲ ምርጫ it has to be free fair and acceptable ነፃ ማለት ኩሎም ማሕበራት ፖለቲካዊ ሰልፍታት ነፃ ኮይኖም ዝወዳደሩሉ ብዘይ ተፅዕኖታት ፌር ዝኾነኻ ኣድልዎ ዘይብሉ ገለ ፓርቲታት ብኣድልዎ ብሽርሒ ነቲ ቮት ከይወስድኦ ከመይ ዝካየድ እቲ ምርጫ ዳሕራይ ኣክሰፕተብል ድዩ ይበሃል ማለት እዩ ኣክሰፕተብል ሕጂ መብዛሕትኡ ግዜ ኣብቲ ሃገር ኒውትራል ዝኾኑ ነፃ ዝኾኑ ኣጋይሽ ወላ ካብ ካልእ ዓለም ዝመፁ ድቃፃፀርዎ ክህሉ ኣለዎም ነቲ ምርጫ ነፃ ድዩ ፌር ድዩ ኣድልዎ የብሉን ድዩ ተባሂሉ መዐቀኒ ክግበረሉ ምእንቲ እቲ ዲሞክራሲያውነት ሕጂ እዚ ዘየማልአ ሃገር እዚ ዘየማልአ መስርሕ ዲሞክራሲ እዩ ምርጫ ስለ ዝገበረ ጥራሕ ዲሞክራሲያዊ ኢልካ ክትግምግሞ ኣይከውንን እዩ ኣይከኣልን እዩ ከምኡ ዝበሃል ዲሞክራሲ የለን ኣብ ዲሞክራሲያውነት እዞም ሕጂ ክጠቕሶም ፀናሕቲ ማለት እዩ ዝሓለፈ ሓደ ንባዕሉ እቲ ካብ ህዝቢ ንህዝቢ ልዑል ህዝቢ መሰሉ ዝሕሎ ተተገፊፉ ከይእሰር ከይዕመፅ መሳርሒ ዝኾንዎ ሕንፃፃትን ትካላትን ዘለዎ ንዕኡ ዘኽብሩ ሕግታት ዝሰርሐ ወዲ ሰብ ዘይናኣሰሉን ዘይድርበየሉን ሕጋዊ ዝኾነ ልዕላውነት ናይ ህዝቢ ኣሎ ዶ እቲ ሌጅስላቲቭ እቲ ኤግዜኪቲቭ እቲ ጁዲሽሪ ሲስተም ካዲ ከመይ ይሰርሕ ይተሓላሎ ደሎ ሓላፍነቱ ይፈልጥ ደሎ ሓደ ኣካል ድላይ ክገብር ሓደ ዓንዲ ናይ ዲሞክራሲ ማለት እዩ ሰለስተ ዓድታት ናይ ዲሞክራሲ ፈፃሚ ድላይ ከይገብር ተሓጋግነት ሕጊ ከም ድላይ ክገብሮ ድተሓላለዋሉ ኣገባባት ክህሉ ኣለዎ ማለት እዩ ኣብ ርእሲኡ እቲ ክበሃል ፀንሐ እቲ ስርዓት ናትካ ስለ ዝኾነ ሓደ ትራንስፓረንሲ ክህሉ ኣለዎ ግልፅነት ክህሉ ኣለዎ ዳሕራይ ሓላፍነታዊ ክኸውን ክኽእል ኣለዎ ማለት እዩ ድሕሪ እቲ ዘይምእኩል ስርዓተ ምሕደራ ዘይምእኩል ስርዓተ ምሕደራ ኣብ ፌደራል ዝኾነ ስርዓት ካብቲ ሓደ ከዋፃፅእ ዝኽእል ናይ ዲሞክራሲ መሕበሪ ክኸውን ዝኽእል ሓደ ዓዲ ረቋሒ ማለት እዩ ኣብ ርእሲኡ እቲ ክንብሎ ፀናሕና እቲ ፍሪ ኤንድ ፌር ኤሌክሽን ኣብ ርእሲኡ እታ ማልታይ ፓርታይ ሲስተም ሓደ ንባዕሉ ሓደ ፓርቲ ን30 ዓመት ከመሓድር ኣይክእልን እዩ እንተደኣ ፌር ፍሪ ኤሌክሽን ኮይኑ ምቅያራት ክህሉ ኣለዎ ኣብዝሓ ውድድራት ናይ ፓርቲታት ክህሉ ኣለዎ ድምፅታት ናይ ህዝቢ ተወዲቦም ክሰርሕሉ ዝኽእሉ ተወዲቦም ክቃወሙሉ ከድምዕሉ ዝኽእሉ ኣካይዳ ክህሉ ኣለዎ ማለት እዩ በዚ ኣይምልሳ ነታ ዘቕረብክለ ሕቶ ኣራይ ቴንኪዩ ኣበባ ልዕልና ሕጊ ክህሉ ኣለዎ ብዓብዩ እያ ትብለና ዘላ ኣበባ ምስለንስ ከናብ ሰንጋልካ ንሰግር ሰንጋል ናባኻ ከየባላሽወላ ኣይትሕተት ምክንያቱ ብጣዕሚ ፅቡቅ ጌራ ገሊፃትን ዲሞክራሲ ኣሎ ዶ የለን ክትመዝን እንተኮይንካ እተን ዓኑድ ነታ ዲሞክራሲ ዝሕዝ ኣዕኑድ ሸሞንተ ኣቢላ ገሊፃትን
ساتن تلازيلين حنتي أنت لا قديلة ديمقراطية لنا سلازي سرعة مريجة راح زي كنا قل نتعن رتعاون قبول النتن إلى تناخا زي ما لقت ديمقراطية خلينا نقول خلينا سلازي كابتن شومون تاعنود حنتي عندت راح سلاز رأخا ديمقراطية لا كتبل أي تخليني خا خمس جلسات الناس أب أفريقيا عبدن زمع بلاز الله هاجرات أب هاجرناهم مرجع راح كايننا نقولوا قل تمشك تناي بوليتيكا تقوم لاي مرجع تخايلو ساز ديمقراطية له نقولوا يتقوم يوم نهزبي بخو يرمي يتعللوين سلازي عبابات بو جرا جلساتنا كم زي حنت أولا شمون تأجرن تزهلوا حنت هبعتن انت تسيرة تطوق كتب لا يتخليني خمت أولا قينا تقلقل لا يتخليني أولا 4 أجر الله حنت نحر تسيرة كتقلقل تخل أي تخلين سلازي حنت رئي خاط رحسي مريج أتخايدو إل خاط رحسي ديمقراطية حاجة خطب لا أي تخليني بخل أزراروا نزن أباباز قالت أتن متن كرد أنا إليه من نتعت أبخ قبر جنت زبلكي سرعتها تلو أو سونتكي كندي سرعتها تلو ننفسهم زخارو سرعتها له هذا سرعة مستنفاس نوله سرعة مستنفاس عليكي سامبوخي نعو إذا قلقل أيري أتو يتعري نفسه الناس كله أكسجين يسدد أعوذ الله خارون داكسايد سحيو خاني ندق 5 خيط يقبر إذا أبجنت حنت حنت سرعتها أبتي وشتي سب أونت سب ندينا نقول سب بشوعته وبشومنته سرعتاتيو قيمو زلو لك خمتي ديمقراطي بشومنته أعنودي تطوير زلو نقول زلنا سب جنة تكون ولا سنغال ولا أبابا إذا شومنته سرعتات اللوا نفسهم زخاء اليوم ناس نفسهم زخاء اليوم قمت أساسار اللوا مسكالة حجي كتهلوي كم سب على جنة كتبها سرعة مستنفاس تطعون تيلا جنة بحرينا تردأتكي سامبوخي قالن تحر عقات إموا سنغال نوصل سنغال سرعة مستنفاس ناي سنغال تطعون تيلا عيلو سنغال مويتو مالتي اتن شمونتي اتن شوعتي قالوا تنداس الحاخلوا اتا سرعة مستنفاس تطعون تيلا نخل انت لك من مو يموتا سلازي حانت نحر قديلاتك كابتن شمونتي كم سبك تنبراي تخلينيها أب ديمقراطية خالق خومي شو عتا شمونت سرعة لنا سرعة محدرة سرعة مريجة سرعة قلن داوانا نقولهم كنقلصهم خلينا إذا سرعة تزيئتهم انت دعا حالي أم قاوم زنبيلو اتا ديمقراطية تبحال كتولي تخلينا عملكيا تأتوكا سلازي تصبو يرا قليساتن شو عتا عنود ينزلوا حانت خابتنا عنود سرعة مريجة سرعة مريجات راح سلاز قبل كاجن نتم كلن قديفكا ديمقراطية لو إلك تحسب أي تخليني خايلات نامو كي بلاش ولا سات راح تأكل كوينات سمعتني صبو جرا جليساتا حنتي خابتن شو منتر إلات راح سي بقى ديمقراطية لو ندبرنا كي نتعلم تتأنقق ولايات مخرنا زنا ثانك يو وكل جلسكم معكم تي لعلنا حقاقي فتامي فرادز بحال ويكات بعبي وحانتي مقوتطر تشيك ان بالانس بحال اندحر زيلي وكل فروسيو يوم تولنا زلكم كما توخ قلقلنا حاجه خلتيكم ابز تفرالي هاجراتكم زلكم حاجهم كندا حاجهم امريكا تي ابتات نبر لا زلكم هاجر اتسرعت مرجع انتي مخانو دوم قلصكم لنا ويك اخذي انا ما تقبلها هوايدي اوكي انا بكندا زعمت اونتاريو زبحال اورا جاويكا بروفينس مالتي اب كندا اتي سرعه محدره بايتاوي بارلمنتري ازي بارلمنتري سرعه مجمرة اتي زخون يخون مرجع حكايد كله حدا ناي أبزحات وعدد سلفتات هلوا مالتي مجمرة تي حدا أبتي أبزكايد مرجع مالتي أبو حجي اتي هاجر يكفافلي بعورا جاريو بزوباليو
بورداديو يكفافل مالتي حجي تأمراتي تبهل شماغلة انتاي تقبر تزواد درا بارتيسات بوردا اللوها بأوراجا اللوها بهاجر درجة زيتات اللو خاب وردا يزجمر توددر مالتي حجي كوتاي وهاب مالتي كم بزحنا سنسوس زبهل نعمل حجي سنسوس أبز معبر العالم كله جزيلا تي محدرة بجزفو تعاقينو انتاي وهابو بتصحيتو وهابو مالتي كوتاي وهاب نتن بسرق قصران بسفحي خستاين كوتاي وهاب مالتي شعوتن محبرات بوليتيكا وسلفتات يوادادرا حبورة جميرا راجا جميرا يوادادرا مالتي حجي أبزي بايتاوي أقباب بايتاوي سرعة ناي ديمقراسي أقباب proportional representation in the committee أمارات أمانتي proportional representation كبها كل حجي انتايو زستمات أنا سرعة مرجعة مالتي إذا زستمات أنا سرعة مرجعة انتاي زقبل تي قطعات مستوهبي ودرات يقبر مالتي تن محبرات بوليتيكا ومحبرات أبتستحت درجات ناي وردا خي ترفع ومتين أو ودر يكايد بالسفر على بوتات ودرات يكايد مالتي ودرات يكايد fair and free election بقطعار حويسو إزي يكايد مالتي إزي مستحيد حجي إزي proportional representation زبها الحجي انتا يزقبر أبتستوى دارا الجزء تي بوردا زلو انتا يقبر يرأتي قطرو مالتي يرأتي قطرو نأبنت أبقال أوان زي first past the post دي بلالو تزبزحي سو absolute كوين منت إلو خي نسود ما يا محاضرات حاجة زي خونا حجزي أبزي proportional representation تايز قبر كابتن فوادا درسي محبرات بوليتيكان محبرات تزبزحي أزر زلوه زمتسأه مالتيو من قصة سرعات كوسي دخل مالتيو تزمت وصيت قند على 5 خونا له 50 بلاس خونا له هاف السعر خونا له نصو تزي خوينو خي انت هايقبر لفنتاوي أسرار حايقبر مالتي الفنتاوي أسرار مالت حجي كلتا محبرات كلتا بوليتيكان محبرات يحوسا أب حدا كوليشن يقبر مالتي كوليشن يقبر كوليشن يقبر لعل خلتا تخينا كاقرن كوليشن يقبر خلا مالتي زين حجي انت يقبر إذا قلت رزي بزمت قطري أبتي بارلما ومبر اللون مالتي أبتي بارلما سيت رخوا مالتي ومبر رخوا تنزوا حدا خاني أي ترفاني لك عبتي دمتو مسرت بتزوا صدوا قطر مسرت كأبتي بارلما ومبر اللون كم زحادة من تلوز خيط دمت أنا يكالوت نايتم استحت قطر زمتو دمت أمجن أبتي بارلما خمس سماع يزفكر مالتي تي proportional representation system of election مالتي حجي أبزي برلمانتاوي بايتاو سرارحا ناي كندا انتا يزقبر تزتحات قطر خيطر فزمت تي منقسي زمرح 5 خميت بينو خو قبرو تخيلو يقبرو مالتي لأن 5 انت زي كيلو بلفنتي منقسي سرح مالتي بلفنتي منقسي سريحو زقن مالت اتن وحل قطر زمت محبرات دمت انا في برلمان اي كيدين مالت يخون حدا يخون كلتا يخون 3 يخون representation دلوان MP تمهلهم members of the parliament أبتي بايتو أبتي كونغرس ألو مالتي حجي أبز أوانزي إتزخانة يخون زحلف وسانيتات إتي وحد زخانة بوحد وكيلو زلو هزبي دمت أتنس إيقو تنعي أو يكون نزنبر مالتي هبكن زعينك محدرة أو دمت لك نعخا دمت خاحي زوم ناتكاون كل الناس خارج لأحكايم ناتكا representatives ناتكا توكلتي ناتكا MP أبتها بارلما ألو مالتي زخان يكون وسانيتات كحالف خلو حدا أبكن دخا خوينهم كزارو بالكائم كلا أبكن دخا خوينهم كقاوم بالكائم كلا سالساي أبكن دخا خوينهم كمان حتى خور بالكائم مالك سلازي represented وكيل خالها مالك أبزي proportional representation زبان زتماتات أنا وكلنا زبان أبتي بايت أو أسرارها حدا نبعلو أبتي كابت زتحت 3 صلاتات نايتي سلقع استحت أنا وردا خيترفه أو وكلتي خاتسدد تي ماينوريتي زبحال وحد زبحال كل جزء أبديلا ما زاتو مالتي أموات أبزاتو وحد انتهي رتب شعو دمت اللوا وحد بزح دمت اللوا أبتبهربات جتنا هنا أبكندي president دسوع prime minister دسوع مالتي زي prime minister بيجي ب proportional representation زمت أيو
وين بينيتو سيت كوست تو بارتي مالتي حج تو بارتي تمحبري سبات يكون زوادادرو اب parliamentary system محبرات يمزوادادرو اتهم سبات يوكلوا نتن بارتيታት እንበር ንሳቶም ነፍሶም ዝወከል ሓሳብ ጥራሕ ምርጫ ዝግበር ሕጅና ኣብነት ኣብ ካናዳ ኣብ member of the parliament ወኸልኻ plus እታ ዝበዝሐ ቁጥሪ ዘምፀት ዝበዝሐ ቮት ዝረኸበት ማሕበር ፖለቲካል ፓርቲ ድማ ናይ ምምራሕ ዕድል ኣለዋ ማለት እዩ እዚ ማለት ግን ሕጂ ክሳዓት ዝተሓተ ኣብ ዓዲ ዝቕመጥ ከይተረፈ እሱ ናቱ ድምፂ ናቱ ቃል ኣብኡ ሰዲዱሎ ማለት እዩ ኣብቲ ባይቶ ኣብቲ ጉባኤ ወከልቱ ውሕድ ብምዃኑ ተናዒቑ ድምፁ ኣይተደረበን እዚ ኻኒ እዚ proportional representation ዝተማጣጠነ ድምፂ ዘይዋስን ድምፂ ዘይንዕቕ ይውሓድ ይብዛሕ ኣብቲ ባይቶ ኣብቲ ውሳኔታት ናይቲ ሃገር ዝግበሩ ድምፅታት ነቲ ህዝቢ ድምፁ ኣብ ክንድኡ ኮይኑ ድምፁ ደስማዓሉ ወኪል ኣሎ ማለት እዩ ወኪል ናይታ ፓርላመንት ኣሎ ማለት እዩ ሕጂ ኣብዚ እዋናት እዚ ንኣብነት ንሕና ከነሶ ከፍ ዓለም ኣብ ነፍሶ ከፍ 4 ዓመት እዩ ምርጫ ዝግበር ግን እቲ ፓርላመንት ነቲ ፕራይም ሚኒስተር ወይ ታታ መርሕ ዘላ ፓርቲ ኣብ ጉዕዛኣ ገለ ካብ ንሃገር ኣብ ሽግር ዘእቱ ቁልውላው ተፈጢሩ vote of confidence ዝበሃል ኣሎ እቶም ፓርላመንት ወኪል ካድ ሰደድካዮም ነቲ መራሒ ኮይኑ ዘሎ ፓርቲ ፖለቲካል ፓርቲ ብቅጽበት ካሊ ወኸል እዮም ዕድሚኡ ብዘይ ገድስ ክልተ ወርሒ ወላ ስልጣን ምጽራሕ ወላ ወርሒ ስልጣን ይጽራሕ ማለት እዩ እዚ ሕጂ እቲ vote of confidence ዝበሃል ንሕና እንሰርሓሉ ከምዚ ኣብነት ኣብ ካልኦት ዓለማት ምናልባት እጂ ባዕሉ ኣለዎ ሰንጋል ክተቕሰይቲ ፕሬዚደንሻል እዚ ፓርላመንታሪ ግን ሓደ ንውሕድ ዘለውን ክኸይድ ይኽእል ማለት እዩ እሱ ኣብኡ ይንኣትና ግን እቲ vote of confidence ግን ኩሉ ግዜ ህዝቢ ማለት እዩ ትወክል ናይ ህዝቢ እቶም ፓርላመንት members of the parliament ኣው ኮይኖም ነቲ ዝግበር ዝካየድ ዘሎ ሓላፍነት ወሲድ ዘሎ ማሕበር ከኣሊዎ ቅጽበታዊ ምእላይ ክገብሩሉ ከም እንደገና ምርጫ ክግበር ይግደዱ ማለት እዩ ሃገር ብኸምዚ ዓይነት ኣገባባት ብውሕድ ዘለ ክገልጾ ይፍትን ማለት እዩ ናይ ካናዳ ነገር ባይታዊ እዩ ዘይተመጣጠነ ስርዓተ ምርጫ እዩ ንኹሉ ዝውክል ማይኖሪቲ ዘዋስና ኣይኮነን بخمس عائلات من قد خا تي هاجر يمرحن يكايدن أهلاً. Thank you. سنقال كان أمريكا فما يمثل. Alright. ناسي كابناي أبغى زتفعليه تبصي حتى خمسة خيام مخنياتو السرعة مريجة كاب هاجر ناب هاجر كم زفالة أمونغين أمونغ أبغى كمان حجي فللي كم زلوا يرئينا الله سلازة هاجرات استفعل عليه سرعة مريجة اللون ناي كندا السرعة مريجة جلساتون ده حجة أبناي أمريكا خاطئ بزعما سرعة مريجة هتزارب كلها قدام ينتهى تبل أتي سرعة محضرة نايت هاجرسي انتايو حجي نحنا زلنا أنا بأمريكا ديزنبر السرعة محضرة ناي أمريكا بريسيدنتاوي ناي أبا بانتاينيرو بايتاوي parliamentary system بلو كم زي ناي ويست مينستر ناي عبد إنجليز عينة أكايدا مالتيو إذا نحنا نختلاقن بريسيدنتاوي سرعة محضرة يزبها أب بريسيدنتاون بارلماون سرعة محضرة انتهي في اليوم بايتاون سرعة محضرة كلتيهم بارلمان لو كلتيهم نتفتح مع أكل زمرها لو أب بايتاوي سرعة محضرة انتقينو كم نايب على كندا تمرج أزكايب نبارلمان رحيم نبايتو طرحي خاتو وادادر بوليتيكاو سلفتات ينزو وادادرة أب كل ديمقراطيا وهاجرات بوليتيكاو سلفتات ينزو وادادرة سلازي أباناون لك خمت أباز ولتو أب سرعة مريج أنت دعيلك توددر أمونغو بوليتيكاوي حيلتاتيو بوليتيكاو سلفتات وادادرة بوليتيكاو سلفتات جن نعين وكيلهم والكسبات ينزو وادادرة جن كل جزء نتي بوليتيكاو سلفي حيزو زلو بروجرام حيزيو تقول كسب زوادادر سلازم بقول كسب درجة هون كانت تموتو تنسو تساكي موزلو بوليتيكاو بروجرام انت داري خايجن توددر أمونغو
ፖለቲካው ውድባት ፖለቲካው ሰልፍታት ስለዚ ስርዓተ ምሕደራ ኣብ ኣሜሪካን ኣብ ካናዳን በበይኑ እኳ እንተኾነ ፕሬሲደንታውን ባይታውን ይኹን እምበር እቲ ስርዓተ ምሕደራ ግን ተመሳሳልነት ኣለዎ ግን ፍሉይነት ኣለዎ እቲ ውድድር እንታይ ነና ፖለቲካ ውድባት እዮም ፖለቲካ ሰልፍታት እዮም ኣብ ኣሜሪካ ፖለቲካ ሰልፍታት ኣብ ክስቶካ ፖለቲካ ሰልፍታት ብውልቅም ክትወዳደር ዝከኣለሉ ኩነታት ኣሎ ብዙሕ ግዜ ግን ናይ ውልቂ ብዙሕ ተሰማዕነት ብዙሕ ድጋፍ ኣይረኽቡን እዮም ስለዚ ኣይተወዳደርን ይኻይሉ ዝኽልክለካ የለን ናይ መሰል ሕቶ ስለዝኾነ ብመሰረቱ ግን እቲ ዲሞክራሲ ብናይ ብዙሓት ሓሳባት ተጠርኒፉ ሓደ ፖለቲካዊ ፕሮግራም ሒዝካ ምውድዳር እዩ ዘተባብዕ ክብል የደልየ እታ ናይ ውድድር ነቁጣ ኣላ ናይ ውድድር ወረዳ ትበሃል ኣላ ውድድር ክካየድ ከሎ ብሃገር ደረጃ ኩሉ ግዜ ናይ ውድድር ናይ ምርጫ ወረዳ ዝበሃል ኣሎ እታ እቲ ምርጫሲ ኣበይንተ ተዓዊትካ ተባሂልካ እና ፓርላማ ትኸይድ ኣበይንተ ተዓዊትካ ተባሂልካ ቁጥርካ ተደሚሩ ፕሬሲደንት ክትከውን ትደሊ ኣብ ኣሜሪካ ከም ካናዳ ክልቴና ሓደና ዘይምእኩል ስርዓተ ምሕደራ እዮም ዝኽተሉ ዘይምእኩል ስርዓተ ምሕደራት ትኽተል እንተደኣ ኮይንካ ኣብ መወዳእታ እታ ናይ ወረዳ እታ ናይ ስርዓተ ምርጫ ወረዳ ሓሲ እታ ናይ ዘይምእኩል ዞባዊ ምምሕዳር እያ እታ ዞባዊ ምምሕዳር ኢልካያ ዘለካ ንሳ ትውስን ኣብኡ እዩ ዝውዳእ ማለት እዩ ካብኡ እዮም ተወከልቲ ናብ ሃገር ደረጃ ዝኸዱ ንሕና ፕሬሲደንታዊ ስለ ዝኾንና ናይ ባይቶ ኣለና ናይ ባይቶ ምርጫ ብስቴት ደረጃ እዩ በቲ ዘይምእኩል ዞባዊ ምምሕዳር ንብሎ ዘለና ዞባዊ መንግስቲ ንብሎ ዘለና ኣብቲ ዞባዊ መንግስቲ ተወዳዲሮም ናብ ፓርላማ ይኸዱ ንፕሬሲደንታዊ ስለ ዝኾነት ግን ናይ ፕሬሲደንት ምርጫ ከዓ ንበይኑ እዩ ዝካየድ ስለዚ ኣብ ኣሜሪካ ኣብ ካናዳ ሓንቲ ምርጫ እያ ትካየድ ንባይቶ ጥራሕ ትወዳደር ኣብ ባይቶ ዝበዝሐ ሰድያ ዝሓዘ መንግስቲ ይምስረት ኣባና ግን ንባይቶ ትወዳደር ንበይኑ ኣብኡ ብዝሕ ሰድያ ይሃሉካ ብዘየገድስ እንደገና ከዓ ንፕሬሲደንት ከዓኒ ዝተፈለየ ውድድር ክተካይድ ስለዚ ኣብ ኣሜሪካ ክልተ ውድድራት እዩ ዘሎ እቲ ሓደ ንባይቶ እቲ ሓደ ከዓ ንፕሬሲደንት ስለዚ እንታይ ናልና ዘለና ምስ ናይ ኣበባ እንታይ ተፈላለየ ኣለኹ ኣብ ስርዓተ ምሕደራና ናይ ኣሜሪካን ናይ ካናዳን ስርዓተ ምሕደሮኦም ይፈላለየ ክልቲኦም ዴሞክራቲክ እዮም ግን ስርዓተ ምሕደሮኦም ግን ይፈላለየ ምርጫ ናይ ህዝቢ ስለ ዝኾነ ኣብ ምርጫ ዝወዳደር ብቐንዱ ፖለቲካዊ ሰልፍታት እዩ ኣባናን ኣብኦምን ፖለቲካዊ ሰልፍታት እዩ ዳርጋ ኣብ ኩሉ ዓለም ዴሞክራሲያዊ ተባህለት ከዓ ፖለቲካዊ ሰልፍታት እዩ ሳልሳይ ናይ ወረዳ ምርጫ ናይ ስርዓተ ምርጫ ናይ ወረዳ ከዓኒ እተን ዘይምእኩል እንተደኣ ኮይኑ ዘይምእኩል ስርዓተ ምሕደራ ትኽተል ተኮይንካ እተን ዞባዊ መንግስቲ ኢልካየን ዘለካ ኣውራጃ ክኾና ክእላየን ዞባ ክኾና ክእላየን ኣብኡ እዩ እሳያታ ዝነኣሰት ኣሃዱ ኣብኡ ተደሚሩ እዩ እቲ ድምፅካ ተደሚሩ ኢኻ ንሃገር ሰድያ ትረክብ ስለዚ ኣብዚ ንመሳሰል ምስ ናይ ኣበባ እቲ ዓይነት ናይ ስርዓተ ምርጫ ግን ሕጂ ከዓ ክንፈላለየና እቲ ስርዓተ ምርጫ እንታይ ላትና ኣበባ ኣብ ዓዶም እንታይ እዮም ዝካየዱ ዝተመጣጠነ ስርዓተ ምርጫ እዮም ዘካየዱ ሕጂ እዮም ከማን ግን ኣበባ እንተዘይተጋጌ እዛ ዝሓለፈት ምርጫ ሓንቲ ምርጫ ትራሒኹም እምበር እቲ ከምዚ ዶክተር ኢብራሂም ዝብላ ዘንጭዐ ኩሉ ሰዶ ዝበሃል ንስኹም እውን እዚ ናይ ማጆሪታሪያን ኤሌክቶራል ሲስተም እዩ ነይርኩም እቲ እንታይ ክዝበልክያ ንስኻ ሓንትላ ጠርኒፉ ኩሉ ይውሰድ ገለ ትብል እያ ዝፈልክያ ሕጂ ከምኡ ዓይነት እቲ ዝተዓወተ በዝሒ ድምፂ ዝረኸበ absolute winner ይኸውን ፈፂሙ ይስዕር ከምኡ ዓይነት እዩ ነይሩ ናትኩም እውን ሕጂ ግን ቀይርኩሞ ሓንቲ ምርጫ በዚ ሓድሽ ስርዓተ ምርጫ በዚ ዝተመጣጠነ ስርዓተ ምሕዳር ምርጫ ዝበሃል ኣካይድኩም ንሕና ግን ገና ኣብቲ ናትኩም ናይ ቀደም ዝነበርና ኢና ዘለና ኣብ ኣሜሪካ በቲ ናይ ቀደም እዩ ዘሎ
ዘንጭዓ ኩሉ ይወስድ ያዘላ ኣብ ኣሜሪካ ዘንጭዓ ኩሉ ይወስድ ስለዚህ እዚ ናይ ማጆሪታሪያን ስርዓት ምሕደራ ኣብየት ዘንጭዕና ሓላሉ ዘንጭዕና ሓላሉ ኣብ ኣሜሪካ ዘንጭዕና ሓላሉ ኢና ዘለና ኣብ ካናዳ ግን ዘንጭዕና ሓላሉ ነይሮም ሲ ናይቶም ውፅዓት ናይቶም ዝተሳዕሩ ድምፂ ኣብ ፓርላማ ክስማዕ ይግብኦ እዩ ናቶም ክስማዕ ይግብኦ እዩ ኢሎም ኣብ ዝቐረባ እዋን ለዊጦማ እታ ዝተመጣጠነ ስርዓተ ምርጫ ዝብል ወይ ብእንግሊዝ ከዓኒ proportional representation ዝብሎ ንሳዮም ዝኽተሉ ዘሎ ኣሜሪካ ግን ጽቡቕ ዕድል ኣይገበርናን ኣብታ ዘንጭዕና ሓላሉ ኢና ዘለና ዋላ ንፕሬሲደንት ዝወዳደር ዘንጭዕና ሓላሉ ከምኡ ጥራሕ ክኸውን ዝኽእል ኣብ ንፕሬሲደንታዊ ስርዓት ንፓርላማ ክትወዳደር ከለካ ከዓኒ ዘንጭዕ ኩሉ ንሓላሉ እያ ንእሽተይ ክውስኽ ፕሬሲደንታዊ ምርጫ ኣብ ኣሜሪካ ዘንጭዕ ኩሉ ይውሰድ ንሓላሉ ንብላ ዘለና ግን ካብቲ ናይ ካልኦት ሃገራት ግን ፍልይ ዝበለት እያ ምክንያቱ ኣብ ገሊኦ ሃገራት እቲ ማጆሪታሪያን ንብሎ ዘለና ንፕሬሲደንታዊ ስርዓት እንተደኣ ኮይኑ እንታይም ዝገብሩ ናይ ህዝቢ ድምፂ ዝቁፀር እታ ወረዳ ናይ ስርዓተ ምርጫ ሲ ሃገር ብምልእታ እያ ትኾን ስለዚ እንታይም ዝገብሩ ኣብ ሃገር ሙሉእ ዘሎ ንኣብነት ሕጂ ጆን ባይደንን ትራምፕን ተወዳዲሮም በሃገር ደረጃ እቲ ስርዓተ ምርጫ ክትሕዞ ትኽእል ኢኻ እንታይ ማለት እዩ ክንደይ ሰባት ካብቶም ዝመረፁ ክንደይ ሚእታዊት ንጆን ባይደን ሂቦም ክንደይ ሚእታዊት ከ ንትራምፕ ሂቦም እዚ ደሚርካ እቲ ቀዳማይ ዝወፀ ፕሬሲደንት ይኸውን ክትብል ትኽእል ኢኻ ኣብ ገሊኦ ሃገራት ኣብ ኣሜሪካ ግን ከምኡ ይኹነትን ፍልይ የብልዋ ስለምንታይ እያ ትፍለየ ንትብል ብዙሕ ሰብ ኣይርድኣን እዩ ብዙሕ ሰብ ከም ንዲሞክራሲ ንምዕምፃፅ ኢሎም ዝገብርዋ ገይሩ እዩ ዝርዳእ ገሊኦም ስወረድ ዲሞክራሲ ኣይኮነን ክብሉ እውን ሰሚዐ ኣለኹ ዝተማጎቱን እውን ኣለዉ እዚ ኣብ ኣሜሪካ ዝግበር ዲሞክራሲ ይኮነን ዝብሉ እውን ኣለዉ ንዓኣ ኸነፅር ኣይደልየ ዘይምእኹል ስርዓተ ምሕደራ እንተይልካ ዘይምእኹል ስርዓተ ምሕደራ ተኸተልቲ ኮይንካ ነቲ ዞባዊ ምምሕዳር ስልጣን ሂብካ ኢኻ እታ ሃገርሲ ድምር ናይ ዘን ዞባዊ መንግስታት እያ ኢልካ ኢኻ ትሓስብ ዘለኻ ስለዚ ብዞባ ደረጃ ዝተኣከበ ቁፅሪ ኢኻ ደሚርካ ኣብ መጨረሻ ተምፅእ ሕጂ ኣብ ኣመፃፅኣ ናይ ኣሜሪካ እንታይ እዩ እዚ ኤሌክቶራል ኮሌጅ ዝብሎ ኣሎ እዚ ከመይ ጌርና ንወሰዶ እተን ዞባዊ መንግስታት ዝበሃላ ናይ ምርጫ ሽማግለ ኣላተን ኢልና ንውሰድ ናይ ምርጫ ሽማግለ እዚ ናይ ምርጫ ሽማግለ ዝበሃል እንታይ እዩ ቀደም ምክንያቱ ናይ ኣሜሪካ ዲሞክራሲ ቅድሚ 200 ዓመት ዝተተኽለ እዩ ቅድሚ 200 ዓመት ዝተተኽለ ምርጫ ዲሞክራሲ ስለዝነበረ መንግስቲ ከዓኒ ህዝቢ ድምፂ ሂቡ ቆፅሊ ኣውዲቑ ጥራሕ እዩ ዝመርፅ ይበሃል ስለዝነበረ ኣብቲ እዋን ተኻ ቴክኖሎጂ ነበረ መንገዲ ኣይ ከምዚ ናይ ሎሚ ስሉጥ ኣይነበረን መራኸቢታት ስለዚ ምርጫ ክካየድ ከሎሲ እቶም ኣብ ገጠር ዘለዉ ሓረስቶት ምርጫ ከም ዝካየድ ዘሎ ኹማን ኣይፈልጡን እዮም ምክንያቱ ሬድዮ ማእስ ተመስሪታ እንተልኪ ቴሌቪዥን ማእስ ተመስሪታ እንተልኪ መራኸቢታት ማእስ ማዕቢሉ እንተደኣልኪ ኩሉ ድሕሪ እዚ 100 ዓመት እዩ ዝሓለፈ 100 ዓመት እዩ ንሶም ግን ቅድሚ 200 ዓመት እዮም እዚ ዲሞክራሲ ተኸይሎሞ ሕጂ እንታይ እዮም መፅኡ ዘርከበ ምርጫ ይገብር ዝተዓወተ ኸ ይወስድ ነይሩ ንሓደ እንታይ ክብሉ ጀሚሮም ዋ ንሕና እዛ እታ ዞባዊ መንግስቲ ብብዝሒ ንሕና ንዓብየኩም ንኣብነት ንኣሽቱ ስቴትስ ኣለዋ ውሕድ ህዝቢ ዘለዎን ብዙሕ ህዝቢ ዘለዎን ከኣለዋ ሕጂ እንታይ ክብላ ዘሚረንተን ብዙሕ ህዝቢ ዘለዎን ብፍፁም ብመሰረት ሰንሱስ ተገብረ ናይ ሽዑ ናይ ብዝሒ ህዝቢ ድምፂ ንሕና ክንድኡ ኤሌክቶራል ቮት ክህልወና ክኽእል ኣሎ ህዝቢ ገጠር ስለ ዘሎ ሃገር ስለዘይ ማዕበለት መራኸቢታት ስለዘይ ማዕበለ ምርጫ ይካየድ ከም ዘለውን ክፈልጥ ስለዘይ ክእል መፂኹ መርፅ ዋላ እንተዘይክኢሉ ኣብ ክንድኡ ኮይኖም ሽማግለታት ይሃልወና እሞ እቶም ሽማግለታት ዝመረፅዎ ድምፂ ክንደቲ ናይ ኩሉ ህዝቢ ድምፂ ሒዙ
يتحاسب زبل كتمتا خلها ديمقراطياوي تانيرا تا أكايدا معناته نمتعرراي وحدات متان كي عبلن ناي تباهيلا زتقبل تانيرا دحراي امندمنت جيرو ما محايشم راديو مسمع بله مراخبيتات مسمع بله انتي جيرو ما اب كندتهم شماغلتات زمرصو نابنت حنتي جورجيا ستيت انت دعينا جورجيا ستيت بتبزح حزبي اب قمتي اتيا انت دعا 50 دمصي زوهابا كوينو قدم اتهم شماغلتات يوم تخافافيلهم نتن دمص زهو نيرو حجي انتي جيرو ما نو مراخبيتات معبيليو حزبي بعلو دمصي يهب اتناي قدم زنبرنا لمداو ባህልግን ከይጠፍእ ምክንያቱ ክብርናዩ ቀደም ንጥቆመሉ ዝነበርና ከይጠፍእ ንስኹም እቶም ናይ ምርጫ ሽማግለ ተባሂልኩም ዘለኹም ነቲ ናይ ቀደም ያታው ባህልና ንምጽብራ ኮፈሉቁ ህዝቢ ግን ዝመረጾ ጥራሕኩም ተዝድቁ ተባሂሎም ሕጂ ነቲ ያታው ባህሎም ክገብሩ ኢሎም መንበር አይልውጦን يوم لتنا حزب دمصي ابز حج زلنا اول اب جورجيا ستيت حزبي مرصمو زبصح حزبي نجون بايدن انت امريكو اتم ناي مريچ اشماغله زبحالو زلو او خلو طرح يزدقو قطل ينبرلو ماريحنا يلنا يبلو كل وطو يخولو ايكولو حجي اذا نسم سلازلوسي نتي مسرحنا ديمقراطي منم لوط ايغبرولون ግን እቲ ستيت حدا عينت قصر طرح يزلوها ام مጨረሽታ ዝበዝሐ ጆን ባይደን እንተ ዳረኺቡ እቲ ستيت በትብዝሕ ህዝቢ ተባሂሉ ተዋሂብዋ ዝነበረ ኮታ እቲ ድምጽቲ ተደሚሩ አውዩ ኸውድ ሕጂ ናይ አገባቢው ናይ አገባብ እንተ ዘይ ኮይኑ ብዙሕ ዲሞክራሲያዊ አይኮነን ኢልካ ክትዛረብ አይትኽእልን ኢኻ كردأك قرب يتأجم يخون بدحريقه جن انتايو زير كان تداري خيو بزح لوط أيمتشني ولا بحجر درجة تدميرون نيرون تزخون مسألة توزخون لوط بزح جزء أيمتشني بيجك أبز حالة 150 عمتشي أبز حالة 150 عمت 4 جزيات راح بتنسوم زتوق أمور زلوا الجبل نتي حزب بمول أزمرات عينة الجبل نيرو انت زخون لوط امسيو اذا حلفت غزيه تذكري اخي زي ترامبن كلينتون ميس كلينتون كتوادادر كلو ازي ناي امريكا زقتلو الكترال كوليج زي نبر انت زخون ببوبولار فوت راح نيرو انت زخون ميس كلينتون مسعرت نيرا ግን ኣብ ታሪኹም ኣብ 150 ዓመት 4 ግዜ ጥራሕ ከምዚ ምዝንባል ኣጋጢምዎም ዘሎ ስለዚ እቲ ባህልና ክንከተለለና ኢሎም ስለ ዝኸድዮም በር መሰረታዊ ዝኾነ ዓቢ ጋግ የብሉን ካብቲ ካልኦት ሃገራት ዝኽተልኦ በሃገር ደረጃ ተደሚሩ ሓደ ፕሬሲደንት ዝለዓለ ድምጽ እንተረኺቡ ጥራሕ ፕሬሲደንት ክኾናሎ ንዝብል ናይ ኣገባብ ሕቶይሞ ነቲ ያታው ባህልታቶም ከኽብርዎ አቦታትና ከምዚ ከማን ገይሮም ነይሮም ከምዚ ግን አማጻጻ ታሪኻዊ ነይርዎ ኢሎም ክብሪ ስለዝሃዎ እንተዘይ ኮይኑ ብዙሕ መሰረታዊ ዝኾነ ፍልል ኣይገብርን ይኽብል የደለ ስለዚ እዚኣ ትመስል ንምጥቕላላ ኣብ ኣሜሪካ አበባ ባይታዊው ንሕና ግን ፕሬሲደንታዊው ስለዚ ፕሬሲደንታዊ ይኹን ባይታዊ ክልቲኡ ዲሞክራሲ ክፈጥር ይኽእል እዩ ኣገባብ ጥራሕ እዩ ኣገባብ ሜላታት ጥራሕ እዩ ኢና ንብል ዘለና ውድድር ኣብ ስርዓተ ምርጫ ኣብ ኩለን ዲሞክራሲያዊ ስርዓታት ፖለቲካ ፓርቲ ዝዓበየ ስልጣን ይዘለዎን ሳተንን ቀንዲ ዝወዳደርና ኣባናን ኣብኦምን ኣብ ኩሉ ሃገራትን እቲ ስርዓተ ምርጫ ኣብ ፕሬሲደንት ኮይኑ ክልተ ምርጫ ከተካይድ ኣብ ባይታውን ተኮይኑ ግን ነቲ ባይቶ ዝኾኑ ሰባት ጥራሕ ክትመርጽ እቲ ዓይነት ምርጫ ግን ዝተመጣጠነ ስርዓተ ምርጫ ኣሎ ዘንጭዕን ሓላሉ ካላ ናትና አጋጣሚ ኮይኑ ታሕመቅ አዘላትና ዘንጨዐ ኩሉ ይውሰድያ ናይ በዓል ካናዳ ግን ድምጽ ውስዓት ሲ ኣብቲ ፓርላማ ክስማዕ ክኽእላሎ ናይቶም ሰዓሩ ጥራሕ ይኹነን ክኸድ ዘሎ ዝብል ዝተመጣጠነ ስርዓተ ምርጫ ዝኽተሉ ግን ክልቲኡ ዲሞክራሲ
ናይ ዲሞክራሲ ጥራሕ ዝተፈላለየ ኣገባብ ዝተፈላለየ ሜላዩ ኣይና ይሓይሽ ካብ ንሓደ ንዝብል ቀሲልና ክንሪኦ ንኽእል ኢና ኣብ ሕቶም ተመፂ ወይ ድማ ዝስዕቡ ክስታያት ክንሪኦ ንኽእል ኢና ምክንያቱ እታ ናይ ሕጂ ሕቶ ስርዓተ ምሕደራ ኣብ ኣሜሪካ እንታይ ይመስል ስለ ዝነበረት ከምዚ ኣየር ከተቃለና ያ ክሊር ጌርካ ተቃሊልካ ያ ኣኑን እኔ ሒዘ ፀኒሐ ማለት እዩ መድሓና ባኸለና ናብታ ሕቶ ዝበልካ ያ ዘይንቀፅል ካብ ሃብታም ተመክሮ ዓለምና ብውሕዱ ሰለስተ ዝተፈላለዩ ስርዓተ ምርጫታት ኣለው መን እዮም ዘመሳስሎምን ዝፈላለዮም ነገራት ከንታዮም ኣባና ባኺ ኣብ ዓለምና ሰለስተ ጥራሕ ኣይኮኑን ካብኦም ዝበዝሑ ኣገባብ ኣመራርፃ ኣለው ስርዓተ ምርጫ ኣለው ግን እቶም ፍሉጣት ወይ ከዓ ዓለም ትካየደሎም ኣላ ንብሎም ሰለስተ እዮም ማለት እዩ ሰለስተ ስርዓተ ምርጫ ኣለው እዚኦም ከምቲ ሰንጋል ክተወሰ ፀንሐ ኣብ ዲሞክራሲያዊ ሃገራት ዝካየዱ ኮይኖም ግን ፍልልያት ኣለዎም እቲ ፕሉራሊቲ ንብሎ እዚ ሕጂ ክንብሎ ፀናሕና ማለት እዩ እቲ ዝቀደመ ይወስድ ፈርስት ፓስት ዘ ፖስት ዝንጭዐን ሓላሉ ንኣብነት ሕጂ 100 ቁፅሪ እንተተዋሂቡ ናብ ሓንቲ ወረዳ ንበል እቲ 45 የምፅእ እቲ ሓደ 30 የምፅእ ሓደ 25 የምፅእ ወላ ካብ 50 ታሕቲ ማጆሪቲ ዊነር ኣይኮነን ትሕቲ 50 እዩ ዘሎ ቮትናቱ ካብ ህዝቢ ግን እሱ ስዒሩ ተባሂሉ መንግስታዊ ሓላፍነት ይስከም ማለት እዩ ኣብ ፕሉራሊቲ እቲ ማጆሪቲ ኣይኮነን ገለ ኣይኮነን ዝበሃል ነገር የለና ፕሉራሊቲ በቃ ንሱ ቅድሚ ልዕሊተን ካልኦት ዝተወዳደራ ፖለቲካዊ ማሕበራት እንተደኣ ኮይኑ ወይ ከዓ እንተደኣ ኮይና በዚ መሰረት ብፕሉራሊቲ እንተደኣ ኮይኑ እቲ ኣገባብ ስርዓተ ምርጫኦም እቲ ዝበዝሐ ቁፅሪ ዘምፅእ ወላ እቲ ማጆሪቲ ዊነር ኣይኹን እቲ መንግስታዊ ሓላፍነት እሱ ይቕበሎ ማለት እዩ ኣብ ማጆሪታሪያን ክበሃል ከሎ ሰለስተ እየን ሓደ ፕሉራሊቲ ሎ ከነፅሮ እቲ ማጆሪታሪያን ኣሎ እቲ proportional representation ክንብሎ ፀናሕና ማለት እዩ ዝተማዓራይ ስርዓተ ምሕደራ እዚ ዲሞክራሲያዊ ካ 50 ክትወስድ ኣለካ ድምፂ ህዝቢ ተኣምኔታ ናትካ ኣብ ልዕሊኻ እቲ ህዝቢ ዝውክለካ ድምፁ ዝህበካ ኣገልግለን ክትመርሓን ኢኻ ዝብለካ ኣብ ናይ ማጆሪታሪያን ስርዓተ ምርጫ 50 ክህልወካ ኣለዎ ማለት እዩ ኣብ ፕሉራሊቲ ከምቲ ዝበልናዮ በቃ ከምዚ ናይ ፈረስ ቅድድም እዮም ዘለዎ ብዛዕዲ በቃ ዝቀዲሙ ኣብቲ ቦርታ ድበፅሐ እሱ ይወስድ ማለት እዩ ኣብ proportional representation ድማ እዚ ክንብሎ ፀናሕና ማለት እዩ ኣብ proportional representation እቲ ሓደ 50 ማጆሪቲ እሱ መሳርሒ ማለት እዩ እቲ ኢንዴክስ ናይ ዲሞክራሲ ኮይኑ እንተዳኣታ ሓንቲ ወሲዳ ዘላ ወይ ከዓ ቀዲማ ህዝቢ ድምፂ ህዝቢ ረኺባ ዘላ ፖለቲካዊ ፓርቲ ንበላ እቲ ዘምፃቶም ተዳኣ ልዕሊ 50 ኮይኑ መሰረት ድማ ግን ዝተረፈም ተሪፎም ዘለው ቁፅርታቶም ካልኦት ተወዳደርቲ ማሕበራት ፖለቲካዊ ማሕበራት ንብሎም ማለት እዩ ኣብ ዝኾነ ሃገር መዕቀን ናይ ሓንቲ ሃገር ማልታይ ፓርቲ ሲስተም ክልሎ ዲሰንትራላይዝ ዝኾነ ዘይምእኩል ስርዓተ ምሕደራ ክልሎ ኣብዝሓት ተወዳዳርነት ናይ ሰልፍታት ከዓ ክልሎ ማለት እዩ ሕጂ እዚአን ድምፂ ህዝቢ እየን ማለት እዩ ነፍሱ ወኪል ይኾነ እንት ሰብ ድመፅእ ዘሎ ብድሕሪኡ ተጠርነፉ ኣባላቱ ኣለዎ ድምፆም ይሱ ድምፆም ስለ ዝኾነ ብኡ መሰረት ድማ በቲ ዝተወዳደሩ ቁፅሩ መሰረት proportional representation ረኺቡ ዝተማዓራረየ ውክልና ረኺቡ ድምፁ ኣብቲ ፓርላማ ይኸይድ ማለት እዩ ስጂ ተሰለስተ ስርዓተ ምርጫ ንብለን ኣብ ዲሞክራሲያን ሃገራት እቲ ሓንቲ ታ ፕሉራሊቲያ መብዛሕትኡ ግዜ ኣብ ፕሬዚደንሻል ዝኾነ ስርዓተ ምሕደራ ዝካየዱላ ፕላስ እቲ proportional representation ሕጂ ዝተኣታቶ ዘሎ ዓለም ዝመርፆ ዘሎ ዓለም ዝደልዮ ዘሎ ድምፂ ናይ ኩሎም ርስዓት ክህሉ ድምፆም ዘየህሉ ክኸውን እዘን ዝወዳደራ ከምቲ ክበሃል ፀንሐ ብውልቀ ሰብ ዝወዳደሩ ሃብታማት ክኢላታት ፍሉይነት ዘለዎም ክወዳደሩ ክእሉ ግን መብዛሕትኡ ግን ፖለቲካን ሰልፍታት ማሕበራት እየን ዝወዳደራ ንዕአን ከም ሊደር ኮይኑ ዝወዳደር ሽም የቐምጣ ዳ እምበር ማሕበር እየን ፖለቲካዊ ማሕበራትን ውድድራት የካይዳ ሶ ሕጂ ኣብቲ ፓርላመንት ኣብቲ ጉባኤ ኣብቲ ባይቶ
ዝተረእሰ ድምጽ የለን ኩሉ አቡ ያትሎ ይውዛሕ ይውሓድ አቡ ዝኾነ ይኹን ዘጋጥሞ ሽግራት ዲዮም ሓሳባት ዲዮም ርእይቶታት ዲዮም ፍሉይነት ዲዮም አቡ ውክልና ተኻይድሎም ኣሎ ማለት እዩ ከምቲ ክበሃል ፀንሐ እንተደኣ ንኣብነት ኣብቲ ናይ ማጆሪቲ ይሃትቢ ማጆሪተሪያን ከምዚ ኩሉ ግዜ ንብሎ ኣብዝሓ ድምፂ ኣብ 50 ላዕሊ ክኸውን ኣለዎ እቲ ንዓኻ ዝሰደካ ዝውክለካ ድምፁ ዝሃበካ እምነት ዝሃበካ ክተመሓድረኒ ትኽእል ኢኻ ዝበለካ እሱ ማጆሪተሪያን ኮይኑ ልዕሊ 50 ኣካይዱ ይኽሳ ይገብር ማለት እዩ ስልጣን ናይ ሓደራ ናይ መንግስቲ ስልጣን ናይ መንግስቲ ይቕበል ኣብቲ ፕሮፖርሽናል ሪፕሬዘንቴሽን እዚ ኣነ ዝርዳእኒ ናይ ካናዳ ዘሎ ማለት እዩ ኩሎም ክሳብ ናይ ወረዳ ደረጃ ኣብቲ ፓርላመንት ማለት እዩ ሜምበርስ ኦፍ ደ ፓርላመንት ተባሂሎም ኣባላት ናይ ባይቶ ኣባላት ናይ ኮንግረስ ኣብኡ ድምፅታቶም ይህቡ ኩሎም ሰዲዶም ኣለው ይብዝሑ ይወድሑ ይውሓዱ ምናልባት ሓደ ማጆሪቲ ክኸውን ይኽእል ሓደ ውሕድ ክኸውን ይኽእል እምበር ፎር ሹር ተረሲዖም ተዋሲሎም ከም ዘይከዱ ንዲሞክራሲያውነት ብዝያዳ የንፀባረቕ ብዝያዳ ስራሕ እዛ ዘለኻ ሃገርካ ብኸምኡ ስለ ትመሓደር ብጣዕሚ እዩ ፅባሕ እታ ዝሓልማ ኤርትራ እዚ ዓይነት ምሕደራ ክህልዋ ይምነ ማለት እዩ ከም ብዙሕነታ ኩሎም ድምፅታት ናይ ህዝባ ናይቶም ውሕዳት ተረሲዑ ተዋሲኑን ከይተርፍ እቲ ፕሮፖርሽናል ሪፕሬዘንቴሽን ድሕራይ ምናልባት ኣብ ገለ ተሓትዮ ትኾነ ግን እተን ፍሉጣት ወይ ከዓ ህቡባት ስርዓተ ምርጫ ዲሞክራሲያን ስርዓተ ምርጫታት መን እየን እንተኢልና እቲ ፕሉራሊቲ እቲ ድንጭዕ ወስድ ወዳድር እዮም ናይ ግድን ኣይኮነን 50 ፕላስ ክኸውን እቲ ማጆሪተሪያን ሃት ቢ 50 ፕላስ ካብ 50 ላዕሊ ክኸውን ኣለዎ ኣብቲ ፕሮፖርሽናል ሪፕሬዘንቴሽን ግን ኦፍ ኮርስ 50 ፕላስ እዩ ግን ካልኦት ግን ተረሲዖም ይተርፉ ወይ ከዓ የለውን ተዋሲኖም ይተርፉ ምናልባት ነቲ 50 50 እንተዘይማልእዎ ተቀዲሙ ዘሎ I think ካልኣይ ምርጫ ይግበር ካልኣይ ምርጫ ተገይሩ ግን ናብ ገለ እዋናት እቲ እንደገና ከምኡ ተዳጋ ተመሳሳሊ ድግማ መጪ ግን እቲ ፕሉራሊቲ ክጥቀሙ ይግደዱ ማለት እዩ ከም መሳርሒ ግን እዚኣቶም ዝኣመሰሉ ስርዓተ ምርጫታት ኣለውና ኣብ ዓለም ግን እቲ ንኣብነት ክንብሎ ፀናሕና ግን ኩሎም ዲሞክራሲያን ኣገባብ ኣመራርፃ ኮይኖም ስርዓተ ምርጫ ኮይኖም ኣምንታይ ይረኸቡ ብዙሕነት ውድድር ኩልሎ እቲ ገባብ ኣመራርፃ ግን እዚ ፍልልያት ኣለዎ ማለት እዩ ኣብ መንጎኦም እቲ ማጆሪተሪያን ከምቲ ኩሉ ግዜ ኣብ ዝኾነ ይኹን ቮት ወይ ከዓ ዝኾነ ሓላፍነት ክንህብ ከለና ድምፂ ካብ 50 50 ነዚ ዝደገፉ ንሱ ይወክሎም ንዝብል እሱ ዘማእከለ እቲ ማጆሪተሪያን ፕሉራሊቲ ከምዚ ዝበልኮ ደግሞ ዘለኹ ዝንጭዐ ንሓላሉ ማለት እዩ ከምዚ ናይ ባሊና ከምኡ ማለት እዩ ግን ኢትስ ዴሞክራቲክ ኣብቲ ፕሮፖርሽናል ሪፕሬዘንቴሽን ግን ኦፍ ኮርስ እቲ መንግስቲ ዝመርሕ 50 50 ክኸውን ኣለዎ ድምፂ ብዙሓት ዝወከሉ ክኸውን ኣለዎ ንበይኑ ሓደ ፖለቲካዊ ማሕበር እንተደኣስ ብኸምኡ ተዓዊቱ እንተዘይተዓዊቱ ከዓ እቲ ኩሉ ግዜ ልፍንታዊ መንግስቲ መስሪቱ እቲ ፓርላማ ዝበዝሐ ቁፅሪ ረኺቡ ሃገር ከመሓድር ይኽእል ማለት እዩ እዚአን መስላ ብዛዕባ እቲ ተን ሰለስተ ገባብ ስርዓተ ምርጫ ዘለኒ ሓሳባት ማለት እዩ ይኣነል ቴንክ ዩ ይኣነልና ኣባ ሰንጋን ናባኻስ ክነብላ እዚኣ ኣባ ከምቲ ተባለት ካይለ ፍትቀድሕ ካብ ኣበባ ኢሉካ ይቀድም ንዓ ዝህባ ዘለኹ ጽቡቕ ገበርኪ ከምዝናታ ገይረ ኣይምኽኣልኮን ነይረ ሰለስተ ስርዓተ ምርጫ ኣሎ ንብለሉ ምክንያት እንታይ እዩ ከም ልሙድ እዚኦም ሰለስቲኦም ኣለዉ ኢና ንብል ዘለና እምበር ኣብ ገሊኦም ዝተፈላለየ ስኩል ኦፍ ቶት ኣሎ ገሊኦም ክልተ ጥራሕ እዮም ዝብሉካ እታ ፕሉራሊቲን ማጆሪታርያንን ብመሰረቱ ዳርጋ ተመሳሰልቲ እዮም ስለዚ ኣብ ሓደ ይጠንፍዎም እታ PR proportional representation ዝበሃል ከዓ ከም ካልኣይቲ ገይሮም ወስዶም ገሊኦም ከዓ እንታይ ይብሉ ይዝርዝሩዎን እዘን ሰለስተ ጥራሕ ኣይኮነን ኣብ ውሽጢ proportional representation ከዓኒ መዓት ዓይነት ኣገባባት ኣለዋ ሰለስተ ኣርባዕተ ኣለዋ ንዕአን ከዓ ኩለን ገይሮም ይገብርዎን ስለዚ እንተደሊኻ ክልተ ክትብል ትኽእል ኢኻ እንተደሊኻ ሰለስተ ክትብል ትኽእል ኢኻ ኣብኡ ብዙሕ ዘባእስ ነገር ኣይኮነን ብመሰረቱ ግን ኣነ ኣብ ምንታይ መረፅኩ ኣብ ሰለስተ ምክፋለን ግን ፅቡቅ ኮይኑ ስማዓኒ እቲ ሓንቲ ከምታ
إذا نشعي نحلالو تبل نديا أبتو وردا نايت مريجا تقدم هاي زوجي وي أبغى تبغى يراق متعتنا كم زنا يفرس وددر كم زنا يفرس وددر تقدم هاي فرس زوجي بقى تعويت تإلكات هو قلت يفودي أتيو دونجي دي أتيو زبل حتى يتمسنيها قلت نايمجا مرتاحين نتدعى حليفوا أنا تامسمر فرس باز دو بوست يمزولو بقى نسو يعوت مالتي إذا خاني إذا قداميت زبلنا فرس باز دو بوست يعتبر كندي إذا أكل دمت أنا حزبي خارخيبك أي تجلسني معناته إذا هم سبعة زياتهم أنت خقوبر دينا نصدم زلنا أبارلما خوينهم كو أبكند حزبسي أبكند حزبي حق خوصلنا خوينا نصدم زلنا أبابا إذا هم سبعة زياتهم حزبسي مريج أجيو من حقي حقاق أكال يخون إلنا مريج أنقبر زلنا نمرت أمكن دانا خوينهم سي نتهاجر زم حضر له حق زوجو نمن إنا نهب زلنا إنا نبل زلنا حق إيدي يا أبابا أوكي تازل عادة زرخبت بارتي سلاسة خمية تطرح انت رخيبة بتا فرست باس دو بوست تدميرونا كله أبتو بارلما زلو ومبر بمول وترائيو منقص نسهم يمسلط اللو مالتي حجي اليوم ناي بحق دو سلاسة خمية دمص رخيب كاسي ناي حزب دمصي سلاسة خمية تطرح ناي تعقل دمص رخيب كاسي حزب دمص رخيب اللخومو أنا أبكند حزب خوينا حق خوص تفقيد الليل كاخت خيط خيليها زيا أتاخر أي تخ أنت يمزول زلو نو بوحدو حزب وكيل نختبل لعل 500 حزب خور كلا كانوا يعتبر تخلعتي تقدميتي بقى وريد وددر تخايدي زنجع كله سدينا عينا السوق قديمو زبزح دمص رخيبي نايب مبزحتهم مريضهم أي قد سنني تبر شعو سلطان قند كتبه تفتن نعمنت إذا خمزي practical example عند جلسنا نخن كيد أبجبت أنت يا قاتيمو حزباو نعبد تيجيبسي تزنبرة سرعة وريدو ديكتاتور أو سرعة زبحان زنبرة وريدو مريج أي جبر تباهي تودي بو زنبرة تي ناي مسلم برازر هوتي كم بارتي حيال نيرو ما عاد تودادر تمسيهم وددر مستخايده أتي مسلم برادر هود أبجبسي عسران شو عتن كام يتطرح ومبر رخيو وتم قانوت كلهم بزحات كأني قال يوم حمشته قال يوم شعات خميتي قال يوم قال ما لخينا من تم برلمان أتيما بل بتحقنا بتي قوام عسران شو عتن كام يتزرخ بدمت حاصل زخون تا كم يفرس قددم زبلنا عندها سخاء خازل على زلكا سلازم منقص مسلط تبايلو منقصتهم مسلط كله قوام قيري حجي حتى يتسامع معلو عندنا حزبنا بسلام وسلفكم متجمير وتحضرات شعوق انا زي مزميزم امصيو نعقم اسيرم نتسرعت عندنا ناب ديكتاتورشيب لو يطو حجي انت تمص زلا انت دعا بوحدو كاب 500 ناي حزب دمص زي رخيب كاسي كم يجيبوا دمص ناي حزب رخيب تباهيلو منقستي مسرت يعني ግን እቲ قوام ገይሮም ወጽንሑ ከም ኣስለ ዝነበረት በዓት ኸይ ብዙ ኸዱ ዓይነት ኣለው ስምምዕ قوامካ ትገልጸልካ ዘላ ግን ጽቡቕቲ ይኾነት ተራዳዲና ሓደ ሓቀይ ኣበባ ኣብዚያ ምክንያቱ ፈርስት ፓስ ዘ ፖስት ኢኻ ትብል ዘለኻ ከምዚ ናይ ፍራስ ቅድድም ኢኻ ጌርካዮ ናይ ክንደይ ሰብ ውክልና ረኺቡ ብዘየገድስ زبزح حزب دو مريض هو أي مرض أم بزي جدس أبكن دانا خوين كحق جبريل كا سلطان كحزيل كا أوكي أتا هر أي تجن ناي قدمنا لعل 500 تخرج خنانو ناي بزحد دمس أنت رخيبة ختبل وكلنا ناي حزبي رخيبة ختبل سي ماجوريتاري أنت بعد بوحدو 500 تخرج كابون لعل تخرج كوارنا كاتول زنا أتا هر شيء تجن أنت كاتول زنا وا عدكو ناي كلنا يلنا أخا نتا برنامج كا سوسة حميت ولا أنت دقيفهم كا حراي من قصصها مسرت دمص سلازرا خبكا زبزح أمينة أنا حزب سلازرا خبكا
معناته اتا بروجرام كا حزب صبقت يايلو امينوا اتن كالوت بوليتيكال سلفتات مسحات تودادرا امنا حزب امنيتا رخيبا كاب حدا خامئتن العلي دمص زرخباخه نايتوم نعن زوكلون حزب دمصي ابارلاما سلمتاي زي سمع يمزبل زلو تردن لغي نسخه سوسا خامئت خارخيتا ابارلاما خيتكا سوسا خامئت سيدات راح حاز اتن كالوت كاني ببتي ناي حزب دمص زرخبو بو مسارات كاساتن كاسيديا يحزا سلازي ساتن كانا يغليو حزبي دمص حيزن مسخا سلازلخا دمص نايتوم زتسعرو ابتو بارلاما خسمع كخلالو كتما غوتلوم متان يلوم زغبرويا سلازي مبزحتي غزي لزناي ماينوريتي رايت ماينوريتي وصعاتيوم وحداتيوم بتم مبزحتيوم زغبرو نتحساسباينا نمزلنا حجي بوليتيكال فتات ينزوادادرا زلو انت دايله ناي هايمانوت وحدات ناي بهير وحدات يكون كل زبل زلو التحساس لا تتحسس اوف كورس ساتنا حسابات ونالو نجي نتنا حسابات حيزو زمصه وحد ولا يكون البرلمان كن دمص خسمع كخلالو ككراخر عدل كركب كخلالو كابزب ذا بروبورشنال ريبريزنتيشن زتمطاطنه سرعه مرجع يكايرو لذي اذا زتمطاطنه سرعه مرجع بتزامادي خابتن كلن قلتين الساعات هذا حاشيتنا نبلدنا حج انت يعني حتى قلنا جنة كندي مهان النغور بدحري خاني زمدن انك ايو مساسلم جنة زفلاليومن زماساسلو من زفلاليومن زماساسلو من انتي اسكي زفلاليوم قليسنا هنا مثلا هو زماساسلو من تايو انت دايل كن جنة جن حد خلتيهم سرعه مرجعاتهم حزبي يمرض بزدليو سرعه مرجع خيط ابت قوامي يزفرو اوكي ويا حقي وص كلتيهم وددر يتوابعوا كلهم زم ثلاثه زبلنا وددر يتوابعوا وددر نايمن ناي بوليتيكال سلفتات حسابات حيزن مصل هاجر كميت محاضر كمين تتمحاضرت يا سني زوردنا كمي جمنا انت حزنايتهم حدرايو هاجر من نوابرو حزبك محايز خل إلهم أصنعهم أو وددرياتهم سلستين زماساسلو من تايو انت دايل كني وددر ناي بوليتيكال سلفتات وددر ناي حسابات معناتو زيرنا هاجر كمي جيرات محايشنا نوزلنا زيرنا أسلامي يكون كريستياني بهير تجرينيا يكون بهير عفر بهير كناما كم يجروا من نوابرو إيه محيشوا تحته سلز تم بوليتيكال سلفتات بحاجر درجة حسيبا سلز متى وددر كأطوال إنا نقول زلنا سلزي وددر تتابع خاطر حقا زبلت أنا جر كتركب تخل أو وددري بولس أنا جر كوت زخل سلز تم بوليتيكال سلفتات نوددر زفك جزي إذا سرعة مرج أقول جزي سرعة مرج أنت زي له وددر يفك دنيا زما ساسلن سلستين ببينن كله وددر ناي بوليتيكال سلفتات جن يفكر تا ناي مود تا مزيئن سرعه مرجع جن تخيد انت بايتاون تداخينكا اتي بارلاما زبزح ومبر زرخبه سرعه بارتي منغستي مصر يعني اباهم ايوه قبل على 50 حدا نكون له لا 50 حدا انت زي رخيبو قن بلفنت تطرح لفنت تصرح هو فهمت تصرح لفنت مالت قن ابتو بارلاما ناي حزب وكلنا رخيبا امنيتا رخيبا ابتو بارلاما مزلو امبر مستن تسعرا بارتتات لفنت خقبر قن اكرم ناي حزبي امنيتا زرخبا بارتتات زرخبا كم بقعش بارتتات تباهيلن زغلصا اجي بزح غزي ابز دغه بوليتيكال بقع سيديا بقعتي خونتن غلملنا نزاربينا نغاغينا حتى بوليتيكال سلفي بقع سيديا بقعتا ايكونتن اب عداغا مسوددت مريچا وصال حزبي مريچا مستغبره حزب خصا خدي دغيف واضح ازي تملكعتنا حنتي بقعتي خونتن انا بزحات ابارات اللون بزحات ابارات يبلين السو وسان انتاي
صباحنكم مريج مستقبره ناي بزبز حزب امنيتا زرخبت بوليتيكاو بارتي حزبي باجيلا بكا حليفكا تريفكا دولكا حزب طرح حليف كان تريف كان زبلتا نحنا فرادو ينخون هو ابي ابتا مريج مسمصت شق طرحنا نقول لازم قيحا تصليمكا وحيدكا بزيحكا قال من الزبحات زربا نقدفو انتينا خنبل زلنا اي زناتنا بوليتيكاو سلفتت مريج اخت مصني حنت معلتي كيتدالوا انتي حيزم كون قروان اي شعب وردو ويدما نفي انت باهيل زوص اصبلن زبلا بحال منين اندابلنا طرح نحسب اتو بوليتيكاو بروغراميني اتو بوليتيكاو بروغرامن حما انت غينو سوق نبل حج نغزيو صباح نقوم عداقه بولو زي كون حسابات حيزو زمصقو اب عداقه زغزو اي بولو بولو حسابات حيزن مصاجن حلافنا لنا كلنا حدث حقاقزن يقبعنا هم تجميرنا ابي زلو بروغرامكم انتي يزي سلام انتي صبو كوينو سلام انتي حما قال لنا كن اب ديالوج كناتو مسئن بروغرام زي بلكم صباحنكو سماع حزبي ترخبون يقوم إلنا كان تبابع عندن يقبعنا كوين سمعني لك جنة تحت تقي تملسة تبغى تملسة تملسة لا أبغى خلنا نجي عيناي سرعة مرجع أبيناي عين الديمقراطية سرعة مقدراي مرت تبت من البات مسنها هذه نوارد درون تايفشنا ويكان عيناي مرت حديتي أبزغان يكون سرعة محدرة إذا عينتيو زقبو إذا عينتيو مسؤول ماش تقبر زبها النجار يلا أبتي حقتاتك أبتي متكلاتك بزس فركاية مسارات خات خيد أمبر أبتي مجرشة أبتي كسايتي سرارها نايم رجع سرعة محدرة تهاجر بحسب نايت البرلمان تهاجر أنت عنت حقتات تكلات ويك أنت تعطيها إما أين سرعة من رجعيو نزهز بالزخوات وزخ الحالتي هزباوي من نباب رخان مثل خان أكامم تحن مبر تي كله ديمقراطياوي يكونن مالك يكونن جن ديمقراطياوي ود دراتنا بوليتيكان محبرات يفكريو طرح بيو تي تسقم زهلو مالتيو زي نزي أخت بلوت خليني حاجة أنا بيو تحجي تفل اللي يكرد أنا منت مالتي مرجع خكايد كله أنت عن سرعة مرجع إذا كايد له كنبل مالتي هم فلت أنت عن سرعة مرجع دما أنت أيو مخسرنا رابحنا أبزي plurality أنت أخينو نابنت سخبها سنة مالتيو بزو حزبي أي وكلون كابتن كالوت توارا دارتي زلا بوليتيكال محبرات إذا حاشقت بسلزم تجن بمولو absolute power يوسد مالتيو بق أخلو بحيتو نتي تهاجر توم عصاش عتن كم مئتاويت زوالوا يخون مالتيو توم كال percent يلون أي سمع عني دمته يخون مالتيو يا بركة الله خير جنتها أوكي الله أتي سرعة مرجع أنت يخون نبل مالتي حجي كلها تنازل حجي كفوتو نردوز لنا مالتي ديمقراطية نقول كلنا أنتي plurality زلوا سرعة مرجع خبها الكل أنتي تقوم أنتي ربحوا زحجي حتى هاجر مع عبد زوات من قدي أنتي يخربوا حزق نزناتنا قمامتات ناسنا دليتنا هلاوي أنتي كربوا حزق الكتوم وزخل بزبل حتى هاجر بعلا بمزنع ثاوي مثال بس من نباب رخامنا الواتاب حدي زي ما حصل حسب زلوا هزبي كل الودي على ما يدونه زي ما حصل زلوا كل عالم كله كده of course دليل هاتنا هزبي افعل عليه كما يفعل عليه راح يقطعته وتصالهم بر حادث حسب حادث دلي حادث مرت هزبي كقات مايكلين يلا احط زي كنا ما يقربوا زي حنم مالتي سبات حسابات فعل عليه ስለዚህ تجارب مرجع نيناي محدرة انتي يواز اللي خانتي حزب انت هاجرن بدوات اصو حجه انا مرص تزبحال اتا proportional representation تا استماطات سرعه محدرة سرعه مرجع يخمرص مالتي انا يراين لوتي proportional سرعه محدرة انا منتاي مرص زلخو حدا حزباوي زي واسنيو
ናይ ውሕዳት ድምፂ ዝስማዓሉ ኣጋባብ ኣመራርፃ እዩ ተባሂሉ ሕጂ ክንውስን ንኽእል እምበር እቲ ንኣብነት ሕጂ ከምቲ ክበሃል ፀንሐ እቲ ኣብቲ ፕሬዚደንሻል እቲ ፕሉራሊቲ ይሰርሕሉ ኣለዎ ዲሞክራሲያውን ኣይኮኑን ክንብል ኣይንኽእልን እቲ ረብሑን ጠቕሙን ካናዳ ሕጂ ንኣብነት ግን ኣነ ሕጂ ንኤርትራ ምረፅላ ተዝበሃል ከም ድሌተይ እውን ካብ ዓቕመይ ከም ምንየተይ እቲ ፕሮፖርሽናል ሪፕሬዘንቴሽን የዋፅእ እዩ ይሰርሕ እዩ የድምዕ እዩ ይብል ማለት እዩ ስለዚ እቲ ሃገርን እቲ ህዝብን ብዘዋፃፅኦን ብዝደለዮም ክስማዓሉ ዝኽእል ድምፅታቱ ከይወሓጥ ድምፅታቱ ከይዋሰን ድምፅታቱ ከይንፀግ እቲ ሃገር ኣብቲ ምርጫት ሒዙ እቲ ሰራርሓት ሒዙ እንድሕሪ ዘይሰሪሕሓሉ ከምዚ ዝሓለፍናዮ ከምዚ እንዲ ሓሲበ ነይረ ድሓር ሰሪቖምኒ ከምዚ እንዲ ሓሲበ ነይረ ድሓር ጨውየሞ እንዳበልና ሂወትና ክውዳእ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ኣብ መጨረሻ ድሓር እንታይ ሽንብልዎ ግን ሓደ ምዕቡል ህዝቢ ንቑሕ ህዝቢ ዝደልዮ ዝፈልጥ ህዝቢ እንታይ ዓይነት ምሕደራ እዩ ዝካየድ ዘሎ ዝተምሃረን ዝተመራመረን ህዝቢ ኣይስረቕን እዩ እቲ ህዝቢ እዩ ዋናት ሃገር እቶም ዝመፆም መራሕቲ ብኸመይ ዝምረፁ እንታይ እዩ ተኻይድኡ እንታይ ዓይነት ምሕደራ እንታይ ዓይነት ናይ ስልጣን ምፍሕፍሓት እዩ ዘሎ من يوعب لي نزي خصاي زغرو زول دحال حدين وعلوتي proportional representation كبحال كله نحنا بقى مامطانا بمثلنا بقلي ايكونن حدا ناي حسابات في اللي حسابات في اللي حدا ابنت انا ابز زلخو محدرا بهايمانوتي بحبري بخصاي دي وصل الله هاجر تدلين الله انت لكو حسابكم حسابي مثاليو حسابي سبعه مثالي حسابي اذا حساب زي حجي كم دلاي تخيتوسن أبو دمت الله مالتي موت دمت أيكت أتينا عيك زخوات عند خيل زبل حسابات أبو سلزل قبو مالتي سلزي حديتي زي كم زي سرح زي عينة عقاب عمرات أي سرح كبها لاي كالني جن بتحق ساتك متكراتك حنساتك كل اللو مثلك زخوان خسه قبرات خيل سلزي تتعرنا عمنا حسابنا እንታይ ይኸውን ዘሎ ነዞም ነገራት እዚኣቶም ዲሞክራሲያውነት እንታይ ማለት እዩ እዚ ዓይነት ኣመራርፃ ማለት እንታይ ማለት እዩ ዓለም ቀሲና ስቴብላይዝድ ኮይና ፍሪ ኮይና ባላንስድ ኮይና ትነብረሉ ዘላ ምክንያት እንታይ እዩ ካባና ዝበለፀ ነገር ዝገበሮ እንታይ እዩ ኢልና ክንመራመር ከለና እዚ ዓይነት ኣሰራርሓታት ዩና ዓለም ኣብቲ ዝለዓለ ደረጃኦም ኣብፂሑ ወነንቲ ነብሶም ኮይኖም ዓለሙን ደስምዑ ንቋፅር እንደለው የኽብል زيارة مثل ريتي بزعتها زغرت يا حتى thank you سنقال نباها alright أيناي سرعة مرجعي أبيناي سرعة محدرة يخيب نقوله ناي مرجع حتى صل زخله ناي مرجع حتى صل زخله زي مزيز خيط كنبلا ينخلنينا أب كدان نيرون تزخون عبابا مجلساتنا نيرا و على جنة كأني كمزيان كدان مس كمز خدا سأنا خمز تجورون لك كان سخاء أزي استايكا بورسخا زو مثلا لو قلم بلنا نيرنا مثلني بزح مجلس كنا نيركن كل تسعة أكل مجلس كنا لنا نيركن سأنا مستي بورسخا مستخدانكا مستي مشاشت أخا بزح أو أبزي سرعة مرجع حمد سخلنا جن ناي مرجع حتى ترحيل أب سرعة مرجع حجي أنا خابتم سلستي ميلاتاتي ناي ديمقراطية وميلاندي معناته حزبس وكلتو بعلو خمرت على وينا ديمقراطية معناتكم ناي حزبي بحزبي نحزب نديا سلازي ناي حزب زخون سبات نحزب زوكل حسابات حزام زموت وتواداديرهم سلطان زحزولين عن بنزلنا سلازي سرعة مرجع سرعتي كم سرعتي ميلاتاتن اللو أبون بزح زباس هاي مثلاً معناته كندينينا قبولنتنا حدا سرعة مرجع أبابا مسايد سامع تقولي قبولنا سرعة مرجع سلسة خايدة رح يكون وي أنت عينة ميلا سلسة تقام كيكون تقند ملليو ملكيو أتي سرعة أتي مرجع سي نزع دونيرو نزع معناته نزع مالتها مالتي أب تهاجر زلوا
ዝተፈላለየ ኣረኣእያ ኣለኒ ዝብል ርኢትኡ ናብ ህዝቢ ከቕርብ ብዘይ ገለ ፀገም ዕድል ረኺቡ ዶ ነፃነት እተን ፖለቲካዊ ውድባት ብለን ዘለና እኮ ናይ ህዝቢ ተሓሳስባ ሓቂፈን መፅአን ዘለዋ ስለዚ ናይ ህዝቢ ተሓቋቁፋ ናይ ሓሳባት ሒዘን መፅአን ዘለዋ ፖለቲካዊ ሰልፍታት ሲ ብዘይ ዝኾነ ተፅዕኖ ብልዕሊአን የብለን እንጂ ብዘይ ተፅዕኖ ኣብ ውድድር ቀሪበን ድን ንህዝብን ሃገርን ይጠቅም ዝበልኦ ፕሮግራም ንህዝቢ ክገልፃሲ ዕድል ተዋሂቦ እንዲ ብዝተፈላለየ ኣገባብ ጌርካ ካብ ፀወታ ከም ዝወፃ ተገይረን እየን እዚኣ እታ ቀዳመይቲ እቲ ኣብ ስልጣን ዘሎ ስርዓት እንደገና ድምፂ መታን ከዕብልን ንዓአን ኣዳኺምዎ እንዲዩ ከዳኽመን ፈቲኑ እንዲዩ ዶ ነፃየን ነይረን እቲ ናይ ፖለቲካ ምሕደራ ናይቲ ሃገርሲ ንዓአን ከም ልበን ክፃወታ ከም ልበን ክንቀሳቀሳ ናብ ህዝቢ ከይደን እምነተን ከረድኣ ይፈቅደለን እንዲዩ ዶ ዋላ ብዝኾነን ብዘይኮነን ገይሩ ከምዚ ኣብይ ዝገብሮ ዘሎ ከይመፅእ ከሎ ገበን ፈፂሞም እዮም እንዳበለ ነቶም ዝፈርሖም ናብ ቤት ማእሰርቲ የእትዎም ኣሎ እንድሕር ከምኡ ጌርካ ዳሕራይ ምርጫ ካይደልካ ንበይንኻ ትወዳደር ዘለኻ ንበይኑ ዝተወዳደርካ ንበይኑ ዕወት እተን ድኹማት ጥራሕ ሒዙ ተወዳዲረ ብል ኣብ መወዳእታ ይዕወት ስለዚ ነፃነት ነፃ ድዩ እቲ ምርጫ ስርዓተ ምርጫ ነፃነቱ ዝሓለወ ድዩ ነይሩ እዚኣ እታ ቀዳመይቲ ክንጥንቀቐላ ዘለና ምርጫ ስለዝተኻየደ ይኮነን ነፃነት ነይርዎ ዶ ነፃ ምርጫ ተኻይዱ ተኻልኣይቲ ከዓኒ ርትዓዊ ንብል ሕጂ ኣብዚኣ ምፂ ርትዓዊ እንተይልካ ነቲ ሜላ ኢኻ ነቲ ሜላ ትጥቀመሉ ዘለኻ ዘንጨአን ሓላሉ እንተይልካ እሞ እንድሕር ተሰማሚዕኻ ንሶም ሓንቲ ሜላ እያ ምክንያቱ ተሰማሚዕኻ ኢኻ ርትዕ ኣብኣ ዘላ ኢልካ ሓሲብካ ከም ሕብረተሰብ ከም ኣከባቢ ተሰማሚዕኻ ኢኻ ማለት ውድድር ኢኻ ትገብር ዘለኻ ከምዚ ናይ ፈረስ ውድድር ቀዲሙ ዝመፀ በቃ ንሱ ተዓዊቱ ኢልካ እንድሕር ተራዳዲእኻ እዚኣ እውን ምክንያቱ ርትዒ ኢና ንብል ዘለና ርትዒ ክስታይ ኣይኮነትን የብላን መምዘኒ እቲ ሕብረተሰብ ዝተቐበላ ኣካይድኡ ሃይማኖቱ ፀልዎ ኸውን ባህሉ ፀልዎ ኸውን ኣብኡ ዝፀንሐ ኣካይዳ ኣለዎ ርትዓዊ ተያይሉ ከም ልምዲ ዝተቐበላ ክወስዳ ይኽእል እዩ ስለዚ እንታይ ንበልኩ ኣነ ዋላታ ፕሉራሊቲ ዋላታ ማጆሪታሪያን ዋላታ ሪፕሬዘንታቲቭ ፕሮፖርሽናል ሪፕሬዘንቴሽን ንሰን ሜላ ስለ ዝኾና ሰለስቲአን ርትዓውያን እየን ኢልና ክንወስዳ ንኽእል ግን ፌር ዝገብሮ ሕጂ እዚ ኣብ ሓደ ዓይነት ሕብረተሰብ ተሊና እዩ ሰለስቲአን ክሰርሓ ክእላ ንብለን ከም በዓል ኤርትራ ብዙሕነት ኣለና ብዙሕነት ኣብ ዘለዎ ሰዓት ግን ነቲ ናይ ብዙሓት ድምፂ ክስማዕ መጠን ኣብ ፓርላማሲ ዋላ ውሕዳት ኮይኖም ማይኖሪቲ ኣለውና ናይቶም ማይኖሪቲ ከማንሲ ኣብቲ ፓርላማ ድምፆም ክስማዕ ኣለዎ ናይ ውሕዳት ድምፂ ክስማዕ ኣለዎ ክቃላሕ ክኽእል ኣለዎ ዕድል ክረክብ ክኽእል ኣለዎ ንዝብል ግን ከም ኤርትራ ንኣብነት ብዙሕነት ኣብ ዘለና ግን ናይ ግድነት እታ ሓንቲ ምርጫ ክትኸውን ዘለዋ እንታይ እታ ዝተመጣጠነ ስርዓተ ምሕደራ እንተጌርና ጥራሒና ፍትሒ ነንግስ ርትዒ ከዓ ኣሎ ክንብል ንኽእል ምክንያቱ እቲ ምርጫ ነፃን ርትዓውን ክኸውን ኣለዎ እንዲና ንብል ርትዒ ማለት ሕጂ ነቲ ኩነታትና ዝሰማማዕ እዩ ናይ ብሓቂ ንዕኡ ዝገልፅ እዩ ምክንያቱ ብናይ ብዙሓት ድምፂ ይኺድ እንተኢልና እኮ ሕጂ ምናልባሽ እታ ዘንጨዐ ኩሉ ይውሰድ ኩሉ ዘንጨዐ ንሓላሉ ክመርፁ ክእሉ እዮም ሰባት ግን እስቲ ኣካውናና ኣብ ባይታ ዘሎ ኣካውናና ርትዓዊት ኣይኮነትን እየ ዝብል ዘሎ ተረዲእኽኒ ንምርጫ እንተንህባ ሰርቨይ እንተዝግበር ማጆሪቲ ምናልባሽ ዘንጨዐ ኩሉ ይውሰድ ክብሉ ክእሉ ኮኑ ህዝቢ ከምኡ ስለ ዝበለ መብዛሕትኡ ግን ርትዓዊት ኣይገብራን እዩ ርትዓዊት ማለት እዩ ነቲ ባይታ ዘሎ ሓቂ ኣንፀባሪቑ ናይ ውሕዳት ድምፂ ከዓ መታን ኣብቲ ፓርላማ ክስማዕ ድምፆም መታን ክስማዕ እዛ ፕሮፖርሽናል ሪፕሬዘንቴሽን ዝተመጣጠነ ስርዓተ ምርጫ ኣብ ከም በዓል ኤርትራ ዝኣመሰለ ብጣዕሚ ኣገዳሲት እያ ኣብ ኢትዮጵያ እውን ኣቀዲሙ ከምኡ ተገይሩ ነይሩ እንተዝኸውን
ተላኣኽት ነርና ዝብል ሕቶ ኣይመጽን ማለቱ proportional representation ተዳለ ኮይኑ ፓርላማ 99 ካሚት ሓደ ፖለቲካዊ ውድብ ጥራሕ ኣይ ጠቕሊሉ ይሕዞን ተረዲእኽን ትበሃለይ እቶም ዝወዳደሩ እቶም ካልኦት ናይ ህዝቢ ድምፂ እውን ዝረኸቡ ኣብቲ ፓርላማ ምሳኻ ማዕረኻ ዋላ እንተ ዘይኮነ ብመሰል ብብዝሒ ናይ ህዝቢ ድምፂ ዝረኸብዎ ነቲ ሰድያታት ክትማቆሎ ትኽእል ነርካ ግን ዘንጨዐ ንሓላሉ ስለ ዝበልካ ሓንቲ ፓርቲ ነቲ ፓርላማ 99 ካሚት ዋላ ተደሚሩ ነይሩ ተዝኸውን 50 ካሚት ጥራሕ ድምፂ ረኺባ ነይራ ትኾን ኣብቲ ፓርላማ 50 ካሚት ጥራሕ ይሰድያ ዝግባእኒ ግን ካብ ነፍሲ ወከፍ ወረዳ ቀዳመይቲ ስለ ዝወፀት ቀዳማይ ዝወፀ ከዓ ዕውቲ ስለ ዝተባህለ ነቲ ናይ ፓርላማ ሰድያ ብምሉእ ሒዞሞ ስለዚ ኣብ ብዙሕነት ኣብ ዘለዎ ርትዓዊ ይኮነን ከምኡ ዓይነት እቲ ዝተመጣጠነ ስርዓተ ምርጫ ብጣዕሚ ንሰላምን ርግኣትን ናይ ተሃገር ኣገዳስነት ኣለዎ ስለዚ ምሳኽብ ኣሰማማዕ ክብለክ የደልየ ኦኬ ያ ታንክ ዩ እታ ሳልሰይቲ ዝኾነ ምርጫ ምስተኻየደ ነፃ ክኾን ኣለዎ ኢልና እቲ ኣገባብ ርትዓዊ ክኸውን ኣለዎ ኢልና ኣብ መጨረሽታ ከዓኒ እዚ ምትላል ዘይብሉ ምዃኑ ምክንያቱ ንስኺ ዝሃብክዮ ኣብ ጓሓፍ ደርብዮም ናቶም መሪፁ እቲ ሓያል ዝበሃል ኣታሊሉ ክኸይድ የብሉ ደንቀነ ኣብ ቴሌቪዥን ናይ ኢትዮጵያ ኣብዚ ዩቲዩብ ዝረኣኽዎሲ ፕሮፌሰር በየነ ጴጥሮስ ዝበሃል ኣሎ እንታይ ብል ነይሩሲ ተሸሊሙ ቶምናቱ ኣካባቢ ቶምናቱ ፓርቲ ሓንቲ ሓዳሽ መኪና ዓባይ ሸሊሞሞ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ እንታይ ጌርካ እዚ ሽልማት ረኺብካ ኢሎሞሲ እዚ ጌርና ንህዝብና ከምዚ ገይረ ወኪለና ኣካባቢኡ ዘሎ ህዝቢ እንዲሁ በታ ፓርቲ ገይረ ከምዚ ገይረ ብል ነይሩ ሕጂ እንታይ ነው እዚ ኩሉ ጌርካ ኣብ ሞድኣኒ ህዝብኻ ከኣፈትዩካ መኪና ከምዚ ኣምሰለት መኪና ከኣሽልመካ ኣሎ ኣብ ፓርላማ ግን ሰድያ ክትረኽቡ ይኽኣልኩምን ኢሎሞ ሽዑ እንታይ ኢሉ ዋ ምርጫ ዶ ነይሩ እዩ ነፃ ርትዓዊ ቅቡልነት ዘለዎ ምርጫ ዶ ነይሩ ኢሉ ኣነስ ኢሉካ ናቱ ኣሚነ ዘይኮንኩ ዝዛረብ ዘለኹ እታ ዝበላየ ዝደግማ ዘለኹ ንዓና ዝተዋህበ ድምፂ ካብቲ ከረጢት ኣውፅኦም ኣብ ሽቓቕ ጉሒፎሞስ ካብኡ ኣውፂና ገፊፍና ናብ ቤት ፍርዲ ኣቤት ኢልና ከማን ኢና ፋይል ኣሎ ክርአይ ይኽእል እዩ ኢሉ እዛረብ ነይሩ ስለዚ እዚ ምጭብርባር ዘለዎ እንተደኣ ኮይኑ ምትላል ዘለዎ እንተደኣ ኮይኑ ኣብ መጨረሽታ ዋላ እቲ ትብልዮ ዘለኺ ሪፕሬዘንታቲቭ ፕሮፖርሽናል ሪፕሬዘንቴሽን ዋላ ገይረ ኣለኹ እንዳበልካ ምትላል እንተደኣ ኣብዚሕኻ ግን ኣብ መወዳእታ ትርጉም የብሉ ስለዚ ነፃ ርትዓዊ ቅቡልን ዝኾነ ምርጫ ክሳዕ ዘይተኻየደ ትርጉም የብሉ እታ ሜላ ንበይን እታ ትጥቀመላ ሜላ ጥራሕሲ ንበይና ዓባይ ነገር ኣይኮነትን ምስ ኩለን ተተሓሒዘን እየን ዝኸዳ ስለዚ እቲ መለክዒ ሰለስተ እዩ እቲ ምርጫ ሰለስተ እዩ ከማልእ ከላሎ ነፃ ርትዓዊ ነቲ ኩነታትካ ከም ዝቕበል እንደገና ከዓኒ ኣብ መወዳእታ ተዓዘብቲ ዘለዎ ከምቲ ዝበልክዮ ናይ ውሽጥን ናይ ግዳምን ዘለዎ ተዓዘብቲ ምትላል ኣይነበረን ቅቡል እዩ ነይሩ እዚ ስርዓት ምርጫ እዚ ኢሎም ከዝብዎ ክኽእሉ ኣለዎም ንበልኩሞ ንበይኑ እቲ ስርዓት እቲ ምስቲ ምሕደራ ዘይኮነ እቲ ምርጫ ንበይኑ መልክዕ ጌር ኢኻ ክትጥምቶ ዘለካ እቶም ቀንዲ ረቑሒታት ከዓኒ ነፃ ምርጫ ፍትሓዊ ከዓ ክኸውን ኣሎ ቅቡል ከዓ ክኸውን ኣሎ ኣብ መወዳእታ ምትላል ዘይብሉ እዚኣቶም ገይሮም መወዳእኹም ልክዓልካ እንታይ ጀናተይ ምተሰማማዕ ክዶ ዋላ ኣነ ሰማዕ ምክንያቱ እቲ ቀንዲ ነገር ሓደ ዝኾነ ይኹን ነገር ዝመላለሰና ዘሎ ትሽግር ኣብታይ ኣድማዒ ስራሕ ናይ ዲሞክራሲ ስለዘይኣተና እዩ እምበር ተረገምና ክደቃተል ተፈጠርና ህዝቢ ስለ ዝኾና ኣይኮነን you know it's just that's what it is እዚ ድማ እቲ ንሕና ዘለና ብቕዓት ኣፍልጦ ብዛዕባ ዲሞክራሲ
ስጋዕ ንዚ ዝዓመቀ ይኮነን ደሎ ስለዚ እዚ ኻነ እዚ ጅነቲ እንታይ ዲሞክራሲ ዲሞክራሲያውነት ብኸመይ ዝለለ እንታይ ብኸመይ ጌርካ ዝትከል ተን ነዚ በዚ ተኣማሚነን ዝመሓደራ ዘለዋ ሃገራት ንዓታተን ከይደረፈን እኮ ዕንቅፋት የጋጥመኒ መለለይ ግን ገብራልየን ማለት እዩ ስለዚ ሕጂ እቲ ቀንዲ ንሕና ክንበገሶ ዘለና ክንፈልጦ ዘለና ማለት እዩ እዛ ፅባሕት መፅእ ኤርትራ ህግደፍ ዘይትመስል ህግደፍ ዘይትደግም ከምዚ ሕጂ ዝኸዶ ክንብል ከለና እንታይ ማለትና እዩ እቲ ቀንዲ ክንለልዮ ዘለና ነገር እዚ ማለት እዩ እንታይ ኢና ንፈልጥ ዘለና እንታይ ዲሞክራሲ ማለት እንታይ ምርጫ ማለት እንታይ ሓደ መንግስቲ ከማል ኣሎ ዲሞክራሲያዊ ተባሂሉ ክልለ ከማልዎም ዘለዎ ነገራት ንምፍላጥ ማለት እዩ ዓቕሚ ሓይልና ዓምታቱ ዝሓየለ ህዝብኻ ኣይስረቕን ኣይሽጠፍን እዩ ኣይዳናገርን እዩ ብፍላይ ነዚ መጻኢ ወለዶ እቲ ቀንዲ መሰረቱ ዓቕሙ መለለይ ክኸውን ዘሎ ኣፍልጦ ብዛዕባ ዲሞክራሲያውነት እንታይ እዩ ዲሞክራሲያውነት ማለት ህዝባውነት ማለት እንታይ ማለት እዩ ምርጫ ንበይኑ እኹል እዩ ኣብ ምርጫ ከምዚ ክበሃል ፀንሐ እውን መዓት ኮራፕሽን መዓት ፍሮድ ኣሎ ምዝ ኩሉ ምዕባል እዮም ከማን ኣብ በዓል ኣሜሪካ ንሰምዖም ኢና ሰራረቑ ከምዚ ተኣሽሙ ተባሂሎም ዋላ ናይ በዓል ኣልጎር ዝነበረ ናይ በዓል ቡሽ ዝነበረ መዓት ክትዓት ክካየድ ርኢና ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ነዚ ዘበቅዕ ሕብረተሰብ ክሰርሕ ከለካ ነዚ ዘበቅዕ ኣካይዳ ክትከይድ ከለካ እቲ ነፃ ዝኾነ ኣድልዎ ዘይብሉ ፌር ዝኾነ ምርጫኻት ክትካይድ ከለካ እዩ ተኣማሚንካ እዚ ኩሉ ግዜ ስራሕን ምምሕያሽን ዓቕምን ዝግድዩ ስጋዕ ሕጂ ተን ብዲሞክራሲያውነት ንኸይድ ኣለና ዝብላ ሃገራት ከማን ንሪአን ኣለና ሓደ ግዜ ከምድላይ ዋይት ሃውስ ክወርድ መፅእ መራሒ መፂወን ኣብዚ 2020 ዓመተ ምህረት ማለት እዩ ግን በቲ ዝፀንሖም መሳርሒ ተቋፃፂሮም ክህድዎ ክኢሎም ማለት እዩ ሶ ሕጂ እዚ ኩነታት እዚ እቲ ቀንዲ ንሕና መሳርሒና ክኸውን ዘለዎ ህዝባ ዓመታት ምሕያል ብዛዕባ ዲሞክራሲ ዘለና ሌላ እንታይ እዩ ኣፍልጣና ስጋዕ ክንደይ እዩ ኩላትና ንመሃር ኢና ዘለና ኣነ መሃር ዘለኹ ኩሉ ሰብ መሃር ዘሎ ወላ ሰንጋሉካ ትኸነት መምህረይ መሃር ኢና ዘለና ዋቃ ንመሃር ንመሃር እየ ዘለኹ ሕጂ ክትመሃር ይደለካ እንታይ እዩ ኢልካ ብፍላይ ኣብዚ ምዕበል ዓለም ሕጂ ናይ ግድና ኣይኮነን ኣብ ቤት ትምህርቲ ክትከይድ ነዚኦም ነገራት ብኩሉ ዓይነት በሸናኻት ብኩሎም ዓይነት ቋንቋታት ተዘርጊሖምልካ ኣለዎ ብኩሉ ማለት እዩ ስጋዕ ክንደይ እዩ ኣፍልጦኻ ናብዚ ከመይ ኢልካ ኢኻ ተኣማመነላ ሃገር ክስራሕ ትብል ከለካ ንሓንቲ ሃገር ዘተኣማምና ነገር እንታይ እዮም እቶም ዓንድታት እንታይ እዮም እቶም ረቑሒታት እንታይ እዮም እቶም ኣካይዳታት ሽዑ እውን ዝተኣማመነ ነገር ዝበሃል የለን ኩሉ ግዜ ብቐፃሊ ስራሕ ክትገብሮም ብቐፃሊ ወለዶታት ድሕሪ ወለዶታት ኣብዚ ነገር እዚ ከስተባህለሉን ክፈልጦን ከለልዮን ዝግብኦ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ነቲ ዝበልካዮ ጥራሕ ዝዘራግሎ ደለኹ ማለት እዩ ራይ ቀኒልና በቃ ኩሉ ፅቡቅ መብርሂ ፀኒሑ ንቁርብ ደቃይቕ ኣብ ዕረፍቲ ክንወፅእ ኢና ተመሊስና ክንመለሰኩም ኢና ክብራት ተኸታተልቲ ንክልተ ደቂቕ ዝኸውን ዕረፍቲ فالقلب عليك يزيد ضنا وأعالج دمعي تفديك يا ريت يا ريت اشهدوا لي أبدا وبدون
صبا مدندن حيسرنا ريالي يشهد ربي أبدا مقدور سلام خبرات هذا تملسناكم علينا نقعد حنصنحكم حتوتاتنا خنقصلينا مالتيو حتوتات ندحر لكم ابت كومنت سيكشن صحفوا لنا ناي زحالفه حتوتات ونالنا كاب إسياس ودش مزمص ثانك يو اوكي اعرفكم دو اشتي واو هاي بسيتكم اوكي اوكي ما خلينا خنقصلا دحري كله سرعه مرجع بالجاتاتون غدلاتاتون ناي استفلالي حاجات كتردونا صنحكم كتمهرونا صنحكم مالتي حجه عملسلنا دحر لاي سرعه هقدف ابيرترا مرجع مكيادي كال انت تخيلها انتي بالجو وكان انتي غدلاتون بالجو وما نعرف حجيتي مواطر مالتي كمرجع خنا حد ما نخلينا مرجع خغبر خلاق مرجع خغبر كال الله تي مرجع مغبر حدا تي اونتاو نغرو كنعتو لناتي ملافاتنا ديمقراطي ግን ኣብዚ ዝጸንሐ ኩነታት ንሕና ንሪኦ ነገር ኣሎ ማለት እዩ ብሓቂ ናይ ኤርትራ ነገር መዓት ዝተፈላለየን መዓት ዝተሓናኸረን መዓት ፀገማትን ፍልልናትን ዘለዎ እዩ ማለት እዩ ሕጂ እቲ ምርጫ ክግበር እንተኮይኑ ካብቶም ኣብ ውሽጢ ዘለዉ ደቂ ሃገር ክካየድ እንተኮይኑ ማለት እዩ ካብቶም ኣብ ውሽጢ ዘለዉ ደቂ ሃገር ጥራሕ ክካየድ እንተኮይኑ እዚ መዓት ሽግር እዩ ዘለዎ ኢለ ኣነ ዝኣምን ማለት እዩ ንባዕሉ እዚ ንክንደይ ዓመታት ብሓደ ሰብኣይ ኢና ክንብሎ ማሕበር ፓርቲ ከማና ያኔ ክብሎ ኣይደፍርን ማሕደር ብፀንሐ ህዝቢ እሞ መዓት ዝኾነ ሽግራት ዘለዎ ናይ ክዛዕ ክንዲ ዝኸውን እውን እቲ ነፃ ኮይኑ ዝኾነ ይኹን ነገር ክካየድ ዘይክእል እዩ ማለት እዩ ስለዚ እዚ ንባዕሉ ምርጫ ኣይገበር ኢልካ ክትዓፅዎ ዘይኮነ ግን እቲ ፀገማት ይኹን እንታይ እዩ ነዚ ክነካይዶ ተኾይና ኣብ ውሽጢ ዘለዉ ደቂ ሃገር ጥራሕ ክኽየድ እንተኮይኑ እዚ ምርጫ እዚ ንፈልጥ ኢና ኩላትና ንኣብየናይ ዓይነት ፀልማት እቲ ሓሳባት ናይ ህግደፍ ደሳሲ ዝወረሶም ዝዓብለሎም ሕብረተሰብ ይዳርጋ ምሁሩ ዘይምሁሩ ኣነ ከምኡ ክብል ይደፍር ማለት እዩ ንምንታይ እዩ እዚ ክንደዛ ዓመታት ዝኣክል ሓንቲ ሃገር ብከምዚ ዓይነት ኩነታት እንዳተሓመሰት ክሳብ ክንድዚ ብዘይካዚ ሓደ ነለልዮ ከም ናይ በዓል ወዲ ዓሊ ዝኣመሰሉ ነገራት እዚ ኮይኑ ዳርጋ ብዙሕ ተዳኺሙ ብሙእዝዝነት ክኸይድ ፀንሐ እዩ እሞ ብኡ ጥራሕ እንተካይድናዮ እንደገና ኣብ ካልእ ሰልሚ ከዓ ክንኣቱ ኢና የድብል ኣነ ብወገነይ ማለት ክሪኦ ከለኹ ካልእ ሰልሚ ካልእ ሽግር ኣብ ካልእ ሕሰብ ክንኣቱ ኢና ወላ ሓንቲ ከምዚ ኢንሻአላህ ካጽርቅ አብልካ ካብ ገዛ ሓጽሪካ አስተጓሓፍ አፍ ደገ ምግባር ይድሓር አፍ ደገ ዘሎ ወሓፍ ይምለስ ማለት እዩ ተሓሳባት ኣሎ እቲ ናይ ደቂ ሰባት ነፃነት መሰላት እዚኦም ዝበሃሉ ኩሎም ነገራት ኣብ ህግደፍታዊ ዓለም ዳርጋ ተሓኺኾም ተረጊፆም ተባሕጊጎም ጠፊኦም ኣብ ዘለውሉ ሃገር ሞደቂ ሃገራዊ ውሽጢ ዘለዎም ምርጫ ክካይዱ ወልካ ክትካይዶ ኣሸጋሪና ፀጋሚ ይኸውን ማለት እዩ ግን ምርጫ ክካይድ ክኽእል ኣለዎ ኣይብል ተመሊሰ ማለት እዩ እሞ በዞም ኣብ ደገ ዘለና ኣብ ደገ ፀናሕና ፓርቲታት ኣቂምና ማሕበራት ኣቂምና ፖለቲካዊ ሰልፍታት ኣቂምና ዘለና ከመይ ይኹን ንሕና ጥራሕ ንገብሮ እንተኮይኑ ከመይ ይኸውን እንታይ ትሽግራቱ እንታይ ትሽግሩ ትፀገሙ ክኸውን ሓደ ምእኩል ኣይኮነን እንደገና ፖለቲካዊ ፓርቲታት ተባሂሎም ዝቆሙ እቲ ዕላዊ ዝኾነ ኣሰራርሓ ዝሓዙ ከኣለው ድዮም ኢልና ከዓ ሕቶ ነቕርብ ማለት እዩ ከመይና ክንገብር ዳ ኣብ ዝኾነ ይኹን እዋን ግን መሰጋገሪ ነገር ግን ክህልወና ኣሎ ማለት እዩ ከም ህዝቢ መሰጋገሪ ንብሎ እንድሕዘይ ዘይቀይምና ግን ንባዕሉ እቲ ሽግርና እንደገና ክመላለስ እዩ እቲ ዘሎ ናይ ዕግርግርን ህውከትን ካልእ ዝኣመሰሉ ነገራትን
ኩሉ ግዜቶም ንሰብኦም እንደሻቀሉና ነገራት ከዓ ክረኣዮም ማለት እዩ ተመሊሶም ክመፁና እዩ ስለዚ ኣነ ብሪተይ እንታይ ይብል ነዚ ኣብ ደገ ዘሎ ሓይልታት ዘማእከለን ነቲ ውሽጢ ዘሎ ህዝቢ ዘማእከለን መሰጋገሪ ዓቕምታት ኣለዎም ዝበሃሉ መራሕቲ ሃይማኖት ድዮም ክኢላታት ድዮም ኣፍልጦ ዘለዎም ፀለውቲ ዝኾኑ ንምክንያቱ ሓደ ግዜ እተን ፓርቲታት እውን ብገለ ፓርቲ ገለ መሪሕነት ናይ ፖለቲካ ሰልፍታት ኣለና ንዝበሉኻ ማለት እዩ መሰጋገሪ ግዜያዊ መንግስቲ ተባሂሉ ምስራኤ ብፍላይ ኣብ ኣፍሪቃ ከም ልሙድ ተወሲዱ መሰጋገሪ ኢሎም 30 ዓመት ፀንሑ ክትወርደሎም ትኽእል ኣገባብ እውን ይጨንቀካ ድሕራይ ተመሊስካ ከዓኒ ኣብ ካልእ ሽግራት እውን ኣብ ካልእ ፀገማት እውን ስለተኣቱ ማለት እዩ ስለዚ ሕጂ ኣነ ምናልባት እንታይ ይብል ካብ ክልቲኡ ሸነኻት ዝተዋፀአ ናቱ ድሕረ ባይታ ኣብ ድሓን ዝምባሌታት ዘለዎ በቲ ዘለና ድምድን ባህልን ዓበይቲ ዓዲ መራሕቲ ሃይማኖት እዚኦም ዝመረፀን ዝሓረየን ምስግጋር እንተንገብር ይብል ማለት እዩ እዚኦም ዝሓረየ ምስግጋር ሰሪሕና ብፍሪኡ እቲ ሕንፃፃት ናይ ዴሞክራሲን ትካላት ናይ ዴሞክራሲን እቲ ዝዋዳደራ ፓርቲታት ዝዋዳደራ ፖለቲካዊ ሰልፍታት ኣብ ውሽጢ ይኹን ኣብ ደገ ኣብ ዝተሰርሓሉ ግዜ ድማ እቲ መሰጋገሪ እዋን ኣብቂዕና ኣብ ምርጫ እንደገና ሓደ ሃገራዊ ዝኾነ ንኩሉ ከማእኸል ዝኽእል ምርጫ እንተነካየድ ይብል ማለት እዩ ከምርኢቶ ኣይ ቲንክ እዚ ሓሳብ ዝኸማን ክልቲኡ ሓሳባት ኣብ ስኒት ኣሎ ኣነ ክሪኦ መስለኒ ግን ብዝያዳ እንታይ ይብል ኣነ ሕጂ ስጋዕቲ ናይ ፖለቲካን ሰልፍታት ተወዳዲረን መፅአን በቂዐን ከምዚ ሕጂ ክንጠቕሶ ፀናሕና ማለት እዩ እንታይ እዩ እቲ ክንምስርቶ ዘለና መንግስቲ እንታይ እዩ ክንከደሉ ሓሲብና ዘለና ፖለቲካዊ ትካላዊ ምርጫ እንታይ እዩ ዝብል ነዚኦም ኩሎም ኣፃፊፍናን ሓንፂፅናን ሽዑኡ ከም ዓለምና ተተይ እንዳበልና ኣብ ዲሞክራሲ ኣቲና ግን ነታ መሰጋገሪ ትኸውን ግዜ ግን ኣነ ምናልባት ከም ሓሳበይ እንታይ ንበልኩ በቃ ንኩሉ ካብ ኩሉ ቦታታት ዝተዋፅኡ ኣህዲኦም ከሰጋግሩ ዝኽእሉ ብድሕሪኡ ኣብቲ ልሙድ ዝኾነ ነፃ ዝኾነ ናይ ፖለቲካን ማሕበራት ውድድር ኣቲና ምኸድና እቲ ዘይምምራፅ ግን ኣዋፃኢ ኣይኮነን ምርጫውን ኣይኮነን ካብ ውሽጢ ጥራሕ ተገበርካዮ ፀገም ኣለዎ ካብ ደገ ጥራሕ ተገበርካዮ ርእሱ ዝኻለ ፀገም ኣለዎ ካብትን ኣዛሪዕካ ግን ካብ ክኢላታት ደቂ ሃገር መራሕቲ ሃይማኖታት ከምኡውን ኩሎም ፆታታት ዝውክል ርእይቶታት ዝውክል ነቲ ሃገር ከሰጋግሩ ዝኽእሉ ዝተባህሉ ደቂ ሃገር ከሰጋግሩ ክህሉ እንተዝኽእል ይብል እቲ ምርጫ ግን ክንገብሮ ዘለና እዩ ክንከደሉ ዘለና እዩ ምክንያቱ ኣብ ብዙሕ ሃገራት ኣብ ናይ ምስግጋር ግዜ ኣብኡ ጠፊአን ብኡ ቢለን ናብ ምልክን ዲክታተርሽፕ ኣትየን ዝጠፍኣ ሃገራት ስለ ዘለዋ ብዓለም ማለት እዩ እዚኣ ትመስል ርእይተይ ብዛዕባ እቲ እንታይ ኢና ከመይ ክንከይድ ንዝብል ማለት እዩ ምርጫ ዝሰርፍ እዩ ጥራሕ ንዕኡ ከመይ ጌርና ተጋግሮ ዘፅንዑን ዘካይዱን ክህልውና ኣለዎም እያ ምስለኒ ሰንጋር ዝበዝሐ ክፋሉ ምስ ኣበባ ሰማማይ እንታይ ትብለና ዘላሲ ኣብ ዴሞክራሲያዊ ኣብ ዝኾነ ዴሞክራሲያዊ ንሕናሲ ዕላማና ናይ ቃልስና ዴሞክራሲያዊ ስርዓት ኣልዒልካ ምትካል ምፅእ ኢልናስ ዴሞክራሲያዊ ስርዓት ክንተክል ኣይንኽእልን ምክንያቱ ኩሉ ነገር ኣይትማልእን ስለዚ ቅድም ናብ ንቡር ክንምለስ ስለ ዘለና መሰጋገሪ እዋን ከድልየና ሕጂ ነታ መሰጋገሪ እዋንሲ ብኸመይ ንዕለያ መን የመሓድር ሕጂ ኣብ ርትዓዊ ዝኾነ ናይ ፖለቲካዊ ሰልፍታት ውድድር ዘይብሉ ምርጫ ተኻይዱ ዘይብሉ ስርዓት እንተደኣ ኮይኑ ኩሉ ግዜ ወካል ጥራሕ ኢኻ ዝህልወካ ብውክልና መንግስቲ ዘመሓድር ጥራሕ ኢኻ ትገብር ብፈረንጅ እዚ ቴክ ኬር ጋቨርንመንት ዝብሎ ቴክ ኬር ጋቨርንመንት ጥራሕ ኢኻ ክትፈጥር ትኽእል ምክንያቱ ፖለቲካዊ ሰልፍታት ነይረናና እንተዝኾነ ተወዳዲረን ምርጫ ተኻይዱ ድሓር መንግስቲ መስረታ ንበልና ኣብዚኣ ሓንቲ ጥንቃቐ ተድሊ ነገር ኣላ
أنا بوليتيكاو سلفتات يلوانان وددر كايدا كأليني زول زلخو ننفسن بوليتيكاو سلفتات يلان زسو عيبنان ويبو عتا يخونان أيخون كن زول زلخو قل ناي بوليتيكاو سلف زوستن حقية ليكا حانت بوليتيكاو سلفيها تبلسي انتاين تمالي أيو زبل حقي يدلينا نزي حق زوز ايلن ساحج ولا ابتناي شحن تعتم ايتن 50 كلتن قوام يكون ولا ابناي شحن تعتم ايتن 9 شعتن قوام بوليتيكاو سلفي خمي جريز مسرت زبل يلا حج خابز تبقيسنا ازي بوليتيكاو سلفي ازي ايكونتن كنبل اين خلينا اب حد اوان اب اريترا جن امامه زقرب له نزانايت 9 شعتن نخت تغبر تباهيلا حنت كوميتي تمسريتان يرا تا كوميتي إسياس أطوار بيلوا أبارلما قريبو خاني تزتيو زيت أدق أصل زخونة كم إمامات بحنكو خاقلقلنا يخير كم ودو نقرقرنا حجيقن كم زاربولي نخير المخانات توكلت هزبي قدم كزدق والله جن كم حدا أسد قرنا جن كنوصدو نخيرنا أب انتزي تقاقي شعو انتايم زبل نيربتي بوليتيكاو سلفتات زجز حقي لهم إمام زقروه حنت بوليتيكاو ود بيختبل بوحدو خاب حمشتي وبهيرات وأوراجات زحقفت كتخون الله زبل نيروه حجي زي أنا أمنت كم قبلتي أب حزب إيرتان حرتو شيدا إذن حجي أبدأ جزلوه نزام لك احتجاج أخو مال أي خلا سلازي قدم حقي مس حزبنا خوينا طحينا نوصو حق خي وصو خلو بوليتيكاو سلف الله يلن يلنا خنزارب سلازي نخيل تتصقم بوليتيكاو سلف تاع تواداديرن سلطان كحزا اي كلان ينسو بسلو حقي وصن بوليتيكاو سلف مالت انتاي ختم على الله انتاي ختقبر يبلان انتاي ختقبر الله زبل حق سلازي بلنا مصي الناس سرعه زمستعليه بوليتيكاو سلفتات اللو أنا مو يوادادرا خنبل كتصقمنا سلازي اب تيكر غفرمنت كل جزء تم بوليتيكاو سلفتات خونا خلال والقسبات كوادادرو خوليو جن منشي سلطان كل جزء اتي بوبولار سوفرينيتي زبل نعو غسينا يكون كيد تلعفتنا طفينا مالتي خمسه ابابات بلنا صنحت بوبولار سوفرينيتي اتي لولاونت ناي حزبي غسيخا نجزيو الكاتيجوري نجر كل جزء أبحد قطع يزتوك. سلزي هزبا جنبار مساعتوه popular sovereignty نقولنا نيرنا نتنخون أبزي مودعنا نيرنا. سلزي حجون قال أي سال ساجي تجاينا خينبل ناي حزبي لولاونت حزب راح يخمر زلوه. سلزي ناي حزب مريج تجيرو بولكي وكلتي زبلهم أمشيو أبلما أتوخلانه. بزعبات take care government زبحان زلوه. سازي مس أبابا أو السماء معنا حزبي أو وشتو زلوا يكون أبدجة وكلتي زولهم بقول كسب مريضو أبارلما أتيم نتام السجا جريت أول ناي حدرا من قست خمسرتنا عدل كنوبهم نخير كويس معانيك take care government ينزل بزلنا أبابا انتهيلاتنا أو وشتو زلوا حدا سلف له مس أبابا عبزي أزفال عليه لانتا قال يوم سبت ناي حدا سب ملكي زلو اتملك جن سرعة فتيري حدا جنا يزخون سرعة فتيري كله دللا يبعلو أي جبرني السرعة جن أبتحتي يزقات أطول سلز سرعة يزلو نت سرعة هنا هنفرز زلنا نسو مسكدة السرعة كقطن دي كقطن خيري أبو زخها جرات ملخت مسموتو سي تاريخ موننبب ملخت مسموتو أبسلت أن كلهم تمويتم لعل 83 كميتي نعوم زتقوم سي عندنا ملخت يوم قيمة سلازي ناي حادث أي مجزأتي زلون دابنا أي نجاجة خجاجية نايم ولا نسو بحمام تزموت كابت هابتم تموكرون عالم زرعنا 83 كميتي كساعة 9 كلتن زبلونا له قل إيه مزرعتي لحن 8 كلت 3 وصلنا قال ملكي بملكة راح يتتركي زبلونا سلازي السرعتي نحن حسب زلنا اتنسو زو مسرته السرعات بدحريون كقصل كم زخل جن كنرد أخن كلالنا
حجي أبتصعوا عاي مس أبا تفعل يمبر ناي حادث أي ملكي زلو زبالتا already تحادث أي شيء سرعات فتيريه زلو حجي ناي هجدف سرعات هالو أنت نبل حاشي سلز إساس ولا مسكدي أنت ناي هجدف سرعات نتي إساس تخيلو زخد أتحساس وحيزو ناي مقصد بخال اسم تتكيو عابع عبدالي زلو تموكراني عالم سطرح يزم هرانا كمزي كم ناي تمن انقاحو ريقبي تاي تصباني خا سلازي سرعات تخيلو زخدي أتحساسبان سرعاتن سلازلو ولا نسو يلقس تمن انديو كابتا تمن ناي تمن انقاحو ريقبي تاي نصبايا زلو سلازي سرعات كمي جرنا مسعرو مسات تحساسبو مريج أمستقبري عبليلهم كيموتوا نتناتو تحساسوا زلهم معناته أبقوا تعفيني يسألني سوفوكيتد يخوين يسألنيهم سلازم معه تشيك اند بالانس زقبر زمات أطن كأني إذا أبدأ جزنا بلا دلاي فتح له نسخ مريج أجيرو خأني أو خأتو خلانه كلته بليج أتاتي هلو حدا زتمات أنا يقبره زتمات أنا يقبره مخنياتو أوش تعدو زلو انتينا نحسب زلنا مبزحتي ونتتحساسوا بقى دارغا خم بحر غير وشيدو يزلو خيتردو زبده غزلو اب ديمقراسياو عدي زلو عدل رخيبو بزعبا ديمقراسي انتي مخانو زحاشه خنبب ككاتع كفلط عدل رخيبي سلازي ابت بارلاما ازي اب دغزلو خاني انت زساتف يحيلو بزعبا ديمقراسي بزعبا اتي زغودلو اتحاده كمالالا يخيل يمو كم تازبلكيا مريج انا يقدنت كون خلالو معناتو popular sovereignty people sovereignty زبحال ابزو خنا ساعات غوسينا يكون كيدا ينخلنا توكلتي كلونا لو تيك كير غفرمنت خنقبر كنكلالنا قاوشتن كابدغن زتمرص خاني امنيتانا حزب زرخوبو خاني نتي تيك كير غفرمنت نتا مسغاغر اوان كمرحوا خلو لهم الى جن يحسب احنا بزحت فلالنا تا حسابي وحسب نا يغرف نور توسيدو ابزلو على الهاجري نازلنا سلازي حسابنا يغرف دما عامل صن ملكلي سلازي راحنت تبع لها لا سلازي في مريج اجن شعو عين سرعه مريج اي كايد ندينا نقول زلنا اتم تجن proportional representation زتمጣጠነ سرعه مريج اخن غبرو تخولو لنا ابيدنا يو صقم አይኮነን معناته بزحنت علينا نتو بزحنتنا زنصبارق تيك كير غفرمنت كم نفطر غيرنا كنحسقلون كنسرحلون كن يغبعنا معناته سلامن مرغاءن كنرغاغط انتلا خوينا تعلمانا مسغاغر وان سلامن مرغاءن كنفطر كلاي غزي نملك خين ملس انتلا خوينو اتا زتمጣጠነ سرعه مرجع كن بطعم اقداسيتيا مع خدقفك انا عايز دفاز اتن بوليتيكاوي سلفتات حجز اللواجن حق مسوصه ابت مسغاغر اوان اتتيكر غفرمنت مسوصه نسلفتات زملكت كتع تخايلو انت عينت بوليتيكاو سلفتات حقي يوص مستباهله شعو كلن تازنبرت نبين عنده بعمص وصنيحه نسات تفرس اتا هغدف بعد كتفرس كتخلا معناته عماص نخالوس كلان وين حسب صنحتيا إسا وديقة كلهم كأني بحبار شعو كم بحدش زمسرته لقناتات كفت خلا له معناته تعنفي زبنا انت مريجة هنا كايت كوينا نتأخونا له تمريجة رتعوخ أخونا له فير مالتيو هقدف حجي ناي حزب ገንዘብ عميصو سريقو أبيلو معت هابتلو صباحنكو وددر مساناكو مستنقالو توادادر تدعلكا بتزلو عقمي ناي ገንዘብን ناي بزح حسابن وددر حقኛ وددر زبحال كتغوراي تخلنيها سلازي حق وص نبرت ناي كلن بتحقي يغزا ناي حزب نبرت زبلخ انا بحزبي يملس
ንዓን ዝምልከት ከኣነ ክወዳደራ እንተደኣ ኮይነን ኣብቲ ፌር ንብሎ ዘለና ፌር ውድድር ክህሉ ኣለዎ እንተደኣና ዓቕመን ከዓ ተመጣጣን ክኾን ክኽእል ኣለዎ ኣብ ውድድር ክቐርባ ከለዋ ገንዘብ የድልየን እዩ ናይ መንግስቲ ገንዘቡን ናይ ህዝቢ ገንዘብ ክረኽባ ክኽእል ኣለዎ ግን ዓሚፁ ዝመፀን ገለን ክኸውን የብሉን ገሊአን ናይ ገሊኡ ሃገራት ተለኣኽቲ ክኾና ክእላ ብሽም ፖለቲካዊ ሰልፍታት ፅባሕን እኮ ክቕልቀላና ናይ ካልኦት ሚልዮናት ገንዘብ ሒዘን መፅአን ኣብቲ ውድድር ብሓይሊ ገንዘብ ከይስዕራ ኩሉ ንፅሩነትን ተሓታትነትን ዘለዎ መታን ካብ ካልእ ከይረኽባ ከዓኒ ውድድር ከዓኒ ናይ ብሓቂ ኩሉ ከዓኒ ናይ ህዝቢ ገንዘብ ባጀት ተገይሩለን ከኣንሳተን ተመጣጣኒ ዝኾነ ካብ ውሽጢ ዘሎ ካብ ኣባላት ጥራሕ ገንዘብ ዝረኽባሉ ሕግታት ኣሎ ንዕኡ ዝምልከት ፌር ንክኸውን ተዘየለ ግን ፌር ኣይክኸውንን እዩ ገሊአን ሃገራት ኣሜሪካ ድልየታ ንክትገብር ንገሊአን ፖለቲካዊ ሰልፍታት ብሚልዮናት እንተሂባተን ገሊአን ሃገራት ዓረብ ንገሊኦም ደግፈን ብሚልዮናት እንተዳሂበኖም ብማዕረ ክትንቀሳቐስ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ንዕኡ ዝምልከት ሕጊ እውን ኣሎ ብኡ እዘን ፖለቲካዊ ሰልፍታት ብቕዓተን ጥራሕ ዘይኮነ እቲ ኮምፖዚሽን ሒዘንኦ ዘለዋ ጥራሕ ዘይኮነ እቲ ፕሮግራም ኣዳልየንኦ ዘለዋ ጥራሕ ብቁዕ ኣይኮነን ጥራሕ ዘይኮነሲ ፌር ውድድር ንኽካየድ ክማላእ ዘለዎ ብዙሕ ነገራት ኣሎ ስለዚ ንሱ ብሕጊ ምስ ኮነ ሽዑ ኩለን ብማዕረ ዕድል ረኺበን ማዕረ ሓይሊ ረኺበን ብማዕረ ተወዳዲረን ዝኸዳሉ ኩነታት እቲ መሰጋገሩ እዋን ኣብ ዝውዳእሉ ግዜ ግን ንዕኡ ኣጣጢሕና ኣለን ክንፀንሕ ክንክእል ኣለና ሕጊ ተወዲኡ ምስ ህዝቢ ተላልየን ተንቀሳቒሰን ማዕረ ናይ መፃወቲ ቦታን ማዕረ ናይ መፃወቲ ሕግን ሃልዩ ሽዑን ጥራሕ ሰስርአን ተራእዩ ኣይናይ ናይ ህዝቢ ኣመኔታ ረኺባ ፓርቲ መንግስቲ ትመስርት ክንብል ንኽእል እምበር ሕጂ ኣቐዲምና ብዛዕባ ፖለቲካዊ ሰልፍታት ክንዛረብ ኣይንኽእልን ኢና ክሕይላና ንፅባሕን እኮ ግን ኣገደስቲ ባእታታት ኮይነን ኣብቲ ምህናፅ ዲሞክራሲ ከገልግላና ግን ሎሚ ከነሐይለን ክንክእል ኣለና ኩልና ሎሚ ከነሐይለን ክንክእል ኣለና ዲስካሬጅ ክንገብረን ዘይኮናሲ ኤንከሬጅ ኢና ክንገብረን ዘለና ብዙሕ ሰብ ብዛዕባአን የጉረምርም እዩ ሕፅረታት ናተን እዩ ዝገልፀልካ ኣብ መወዳእታ ግን ኩልና ካባይ ጀሚርኪ ካብ ኣበባ ኩልና ዘለና ነተን ፖለቲካዊ ሰልፍታት ፅባሕን እኮ ኣበርክቶ ኣድማዕ ዝኾነ ኣበርክቶ ኣብ ምህናፅ ዲሞክራሲ ኣብ ኤሪትራ ክፃወታ ክንተሓጋገዘንን ክንደጋገፈንን ግን ግቡእ ኮይኑ ስማዓጂ ክሊር ጌርካ ኣብሪሂካ ኢኻ ኩሉ እቲ ዘውፅኦ ሕግታት እውን ምስ ህዝበን ኮይነን ዘውፅኦ ሕግታት ይኸውን ዘለዎ ማለት እዩ ህዝቢ ዘውፅኦ ህዝቢ ኣውፅኡ ንዓአን ዝቕይደን ሕራይ ፅብቕቲ ሓንቲ ኣብ ኮመንት ዝፀሓፈልና ከለኹ ከንብብልኩም ሞ ሰላም ከመይ ኣምሲኹም እያሱ ዮናስ እዩ ሰላም ከመይ ኣምሲኹም ኣገዳሲ ትምህርቲ ክትምህሩና ኣምሲኹም ይቐኒየልና ሕቶይ እታ ሃገር ኣላ ድያ እዩ ዝብለና ዘሎ እሞኒ ምስ ኣቐፅል ኣቢለ እትያ ዘዳልኽዋ ሕቶ ክገብራ እሞ ክልቲአን ኣተሓሒዝኩም ክትምልስዎን ዝበዝሓ ብዙሓት ፖለቲካዊ ሰልፍታት ዘየፍቅድ ፖለቲካዊ ስርዓት ምርጫ ብምክያድ ከረጋግፅ ዝኽእል ረብሓ ኣሎ ድዩ ትብል እያ ንክልቲአን ኣተሓሕዝ ኣቢልኩም እቲ ኣብዝሓ ሰልፍታት ዘይብሉ ምርጫ ኣይኮነን ጨሪሱ ናይ ዲሞክራሲያውነት መግለፂ እውን የብሉ ፓርቲታት በዚሐን ኢልካ ሻቕሎት ናይ ዲሞክራሲያዊ ባህሪ እውን ኣይኮነን ፓርቲታት ምብዝሐንን መውሓደንን ናይቲ ህዝቢ ነፀብራቕ ናይቲ ህዝቢ ዓቕምታት እየን ማለት እዩ ኣብ መጨረሻ ዝኾነ ይኹን ፖለቲካዊ ሰልፍታት ክወዳደራ እንከለዋ መደብ ዕዮን እዩ ክወዳደር ዘለዎ ማለት እዩ እቲ መደብ ዕዮታት ድማ ንኣብነት ኣብ ዝኾነ ይኹን ዕዳጋሲ ክልተ ዓይነት ሰለስተ ዓይነት እንተዳ ቫራይቲ ምርጫ ሕርያ ኣሊካ ብዙሕ ትመርፆ ነገር የለን ከይፈተኻ እቲ ቀሪብልካ ዘሎ ምርጫ ንዕኡ ኣብ ሰለስቲኡ ካብ ክልቲኡ ሓደ ሒዝካ ኢኻ ክትከይድ ማለት እዩ ኣብ ዝተፈላለየ ምርጫታት ብዘለካ ግን ዝኾነ ዓይነት ምርጫ ክትፈጥር ክትወስድ እቲ ዕድላትካ ሰፊሕ ይኸውን ማለት እዩ ምርጫ ብዙሕ ምርጫ ይህልወካ ማለት እዩ ስለዚ ኣብ ዝኾነ ዓለም ኣብዝሓ ሰልፍታት ፀገም ኮይኑ ኣይፈልጥን
اتزلو قند ነገር እንታይ ይኸውን ኣብ ገለገለ እዋናት በቃ ሓደ ድስቲ ከማን ጠጢኣና ክደጥወን ንሓስብ ኢና በቃ ሓደ ኾና ንባዕሉ እዚ ናይ ዲሞክራሲያዊ ባህሊ ናይ ዲሞክራሲያዊ ኣራያ ከማን ኣይኮነን ማለት እዩ ኣብዚ ሓሰልፍታት ኩሉ ነው ኣብዚ ሓሰልፍታት ኣብ ዘይብሉ ሃገር ዲሞክራሲ ክዕንብብ ኣይክእልን እዩ ምርጫታት ናይ ህዝቢ ሕርያታት ናይ ህዝቢ ውሱን እዩ ዝገብሩ 00 ድማ እዚ መግለፂኡ እቲ ምልኪ ማለት እዩ ዲክታተርሽፕ እዩ ካልእ መግለፂ የብሉን ካልእ ዛንታ የብሉን ማለት እዩ እንታይ እዩ ትቐንዲ ሓደ እቲ ስኬል ማለት እዩ እቲ ኢንዴክስ ትምዕቀኒ መን እዩ ህዝቢ እንተልና ህዝቢ ኣቕምታቱን ሓይሉን ኣብ ዝሓየሉሉ እዋን ነተን ፖለቲካዊ ፓርቲታት معك أنا خلوي مالك مدبات خلوي مدب عياني زستبهل حساباتني زستبهل نزح جرزئة زلوانا بدقاو بوليسي زلوانا وشقاو بوليسي زلوانا بما حدا درا سرارها انتهي اللي شد عدلوا انتهي اللي شد عدلوا حجيتها كتعوز دليت بارتي بوليتيكال بارتي زشيات كتقرب الله مالك زشيات حساب زبلا حساب زوسد حساب كتقرب الله مالك حجي نوعلو زي اتي قدامنتك سريعها مصبابون حدا حزب زطلبو ነገር ካብ ኮነ ነዚ ክትግደር ያለ ፖለቲካል ማህበራት ተዳ صاحبتن ኢለን ተነት ህዝብ መጨነኦ ኣነኮ ስኽንታይ ፍልል ናይ መደብዒ ይረክብ ስለምንታይ ዳኽል ትኾንክን ስለምንታይ ዳሰለስ ትኾንክን መደብዒ ኹን ሓደ ተኾይኑ ብሓደ ክሰርሓሉ ዘይትኽእላ ብሓደ ሃገር ክትድሕናሉ ዘይትኽእል ሕቶ እዚ ዝለዓል ዝመጽእ ዘሎ ሕቶታት ማለት ህዝባዊ ሕቶታት እዚ ህዝባዊ ሕቶታት ኣብ ዝማዕበለን ኣብ ዝሓየለን ህዝቢ እዚ ማለት ግን ፖለቲካዊ ማሕበራት ክህሉ ኣለዎን ሓደ ሃገር ምርጫታት ክህሉ ኣለዎ ሓደ ህዝቢ ባራይቲ ክህሉ ኣለዎ ዕዳጋ ሸሚቱ ከምድላይ መሪጽ ክወስደሉ ዝኽእል ህዝቢ እሱ ከውሕደን ካብ ዝሕን ዝኽእል መን ኢማ እንተይልና ሕጂ ህዝቢ ንቑሕ ህዝቢ ትምዕቡል ህዝቢ ኣብ ተሓሳስኡ ዝዓበየ ህዝቢ እዩ ነዘን ፖለቲካዊ ውድባት እዚኣተን خصح قبرن كوحدن كرزحن زخل مالتي عم يجرش أتون بوليتيكا ودبات بوليتيكا محبرات دما عقمن حيلنا أبز حيلولو أبز توات أبز بعرفعلو وان عداق إنك شوتا كما حيشالون كان زي مش هالو مثالي أو درس خالك مكرمبر إني لهم كدر بيه خايب هزبي خدر بيه نخلي ترى نتيز بيزخون عداقان نتيز بيزخون مدبن زي قريبا مالتي حجيس خا عم حيلتات كان هزبي خاطرحها كتعبن كتمعبلن زلكا مالتي نجازا رسو حجيز حتى هذا خابز بيمصالو ندا خصوص بحال ودب كسيس بحال ودبسي مدب امنا مدب عي اصل بزح في الليله تالا ما كنت خوينم تالا ما وصلت خوينم قدام لكم سريعا بتي كومن زخونه جراوند اب هاجر زلوم ربحاتات تقدموا ما هزو زلوم قدامنات تقدموا نابت حزب خقرو خلو بزحت حزب برابري تسي يطلبوم يو يسعبوم يو حجز انتهي مالتيو تطلبات نايت حزب دلاتات نايت حزبي يمالو له مالتي يسمعوا له مالتي زقرب عداقاتهم حساباتهم حزب زغزو يخون مالتي سلازي حج من يزوي حد زبزح تعامتات نايت حزبي ግን እዚ ክንብል ከለና ግን ኣብዛሕነት ናይ ፖለቲካዊ ሰልፍታት ዘይብሉ ሃገር ከይዱ ኣብ ጸልማት ኣብ ሓደ ባእቲ ኣብ ሓደ ህድሞ ኣብ ሓደ ጸልማት እዩ ክኣቱ ማለት እዩ እዚ ኩሉ ግዜ በዚሕን ንማለቱ ንሕና ሪፍሌክሽን ትንሕና ንጠልቦ ሓቶ ከምዝቢ ብቕዓትና ዓቕምና ኣብ ሓየለን ኣሎ ማለት እዩ እንደን ደፍደደይ ግን ብዙሕነት ናይ ፓርቲ ዘይብሉ ምርጫ ዲሞክራሲያዊ ይኮነን ናይ ዲሞክራሲያዊ ባህሪ እውን የብሉን ዕብለላ ስለዚ እቲ ምብዛሕ ናይ ፖለቲካውያን ሰልፍታት ከም ፀገም ኣይንረኣዮ ጥራሕ ኣብቲ ኣገዳስነት ክሕተት ዘለዎ ሕቶታት ግን ንሓንቲ ፖለቲካዊ ሰልፊ ክንሓታ ከለና መደብዕያ ኢና ንሓታ እንታይ መደብዕያ ኺ ፅባሕ እንታይ ከመይ ጌርካ ከተመሓድርና ኢኺ መደብዒ ስከ ዘለኺ ኣብ ከምዚ ዘለኪ ኣብ ሕብረተሰባዊ ምንብባር ዘለኪ ኣብ መሬት ዘለኪ ኣብ ሓሳባት ናይ መሰል ናይ ደቂ ሰባት ዘለኪ ብዛዕባ እቲ ምሕደራት መፅዮ እንታይ እዩ ዝብሉ ዓይነት ሕቶታት ዝምልሽ ሽዑ ንሕና ክንስዕብ ንሕና ክንገዝእ ግን ናይቲ ህዝቢ ተራ ይኸውን ማለት እዩ ግን ኣብዝሓ ናይ ፖለቲካውያን ሰልፍታት ዘይብሉ ምርጫ ግን ምርጫ ኣይኮነን ዲሞክራሲያዊ ኣይኮነን ውፅኢታዊ እውን ኣይክኸውንን እዩ ማለት እዩ ስለዚ ቀንዲ ነገርና ክኸውን ዘለዎ ሓደ ናይ ሓሳባት ውድድር ኣብዚ ሃገር እዚኣ ክዓቢ ኣብ ዝኾነ ዓለማት ኮን ንሕና ዘይንፈልጠ መዓት እየን ተሰሪዐን ዘለዋ ኣብዞም ክልተ ገጀፍቲ ዝወዳደሩ ፖለቲካዊ ፓርቲታት ማሕበራት ኢና ንርኢ እምበሪ ብዙሓት ንኣሽቱ ዝኾኑ ታሽሙ ኣለዉ እቲ ሓንቲ ይንብሎ ዝነበርና ማለት እዩ ሕጂ ማልቲ ፓርታይ ሲስተም እሱ ትሕሪ ዘየለ ኮይኑ
ዲሞክራሲያዊነት የለን ማለት እዩ እቲ ነፃ ዝኾነ ውድድር ንኹሉ ሪፕሬዘንት ዝገብር እንተዘይሃልዩ ዲሞክራሲያዊነት የለን ማለት እዩ ብኡ ቢሉ ናብ ካልእ ክኸይድ እዩ ማለት እዩ ስለዚ ሓደ ንባዕሉ እዚ ናይ ኣብዝሓ ሰልፍታት ዘይብሉ ዝግበር ምርጫ ኮምፕሊትሊ ናይ ዲሞክራሲ ካይዳ ይኮነን ዲሞክራሲያዊ ምዕባለ እውን ከምፃእ ይክእልን እዩ ቀንዲ ንሓደ ሃገር እቲ ሓሳባት ሸይጡ ነቲ ሓሳባት ኣቕሪቡ ናብ ህዝቢ ዕዳጋ ዝረኸበ ምርጫ ዝረኸበ ይሓልፍ ህዝቢ ደትረፉ ኣይተርፍ ኢለ ይኹዳ ብዛዕባታ ናይ ኣብዝሓ ፓርቲታት ፖለቲካዊ ማሕበራት ዝብል ማለት እዩ ያኒ ኣረ ቴንክ ዩ ሰንጋል Alright, نابتن حتى خفيد ناي إياسو يونس ناي حاو إياسو يونس ها؟ قتل يا صعبة الله كده أنا عملت سنقال go ahead طبعا سنقال سنقال Alright, هاجر الله دي هاجر يزول النازل لهم وا دعي تفلت امبر انس الله اريتراس الله ግን ብርጉማት ተረጊፃ ሓሳረ መከራ ዝበልዓ ሃገርሲ ኣላ ዝብል ነዚኦም ከዓ ክንስዕር ከዓ ንቃለስኩም ዘለኹ የዝርዳእ ስለዚ ብወገነይስ ኣላ ዝብል ኤሪታት በኋላ ኣላ ኣብ ሕቡራት መንግስታት ተኸይድካ ሓቲትካ ኤሪታት በኋላ ሃገር ኣላ ዶ ትልካም ወይ ኤሪታት በኋላ ሃገር ኣላ ሁሉኻም ኣብ ሓድነት ኣፍሪቃ ኸይድካ ኤሪትራት በኋላ ሃገር ኣላ ዶ ትልካም ወይ ሁሉኻም ተዝምዝኾነ ሰብ ሓቲትካሲ ኣላ ዝብሉኻ ኣተሓላልዋ ኣጥራሕ ይሕማቕ ዘሎ እምበር ኣተሓላልዋ ኣይሕማቕ ዘሎ ስለዚ ንቃለስ ዘለና ከዓ እዚ ንቕሓት እዚ ንወስዶ ዘለና እውን ንዕኡ ክጠቕመና ኢልና ኢና ስለምንታይ ሓሚቓ ዴሞክራሲያዊ ስርዓት ክትተክል ስለ ዘይከኣለት ኣብ ክንዲ ዴሞክራሲያዊ ስርዓት ምልካዊ ስርዓት ስለ ዝገበረት ፅባሕ ከምስዓርናዮ ነዚ ስርዓት እዚ ንሕና ኸ ካልኣይ ግዜ ኣብ ከምኡ ከይነውድቓን ሃገርና ዴሞክራሲ ኢና ንገብር ዘለና እሞ ዴሞክራሲያዊ ስርዓት ክንተክል ኢና ክንሃንፅ ኢና ንቃለስ ዘለና ንብል ኣለና እሞ ንርድኦ ዲና እቲ ዴሞክራሲያዊ ስርዓት እንታይ ምዃኑ ንዑ ኢና ንገልፅ ነብርህን ዘለና ስለዚ መታን ፅባሕ ንኮ ከዓኒ ታራና ምስ ኮነ ንሶም ታርኦም ርኢናዮም እንዲና ውድቀት ጥራሕ እዩ ታራና ምስ ኮነ ኸ ወይ ታራኹም ምስ ኮነ ኸ ንሕና ድሓንዞም ኣረብቶሲ መንእሰይ እንተኮይንካ ታራእቶም መንእሰያት ከዓ ታርኦም ክሕዙ እዮም ስለዚ ዴሞክራሲያዊ ዝኾነት ሃገር ሃኒፆም ሰላምን ምርጋእን መነባብሮ ዕብየት ዝመሓየሸሉን ኩነታት ክፈጥሩ እንተደኣ ኮይኖም እታ ቀዳመይቲ ክትገብርዎ ዘለዎም እንታይ ድሕሪ ለውጢ ዴሞክራሲያዊ ስርዓት ንምምስራት ውሕዝ ዝኾነ ዴሞክራሲያዊ ስርዓት ንምምስራት ክሰርሑ ኣለዎም ስለዚ እዞም ንገልፆም ዘለና ከዓኒ ኣገደስቲ ባእታታት ይኾኑ ናብታ ካልኣይቲ ሕቶ ከይደ ብዙሕነት ፖለቲካዊ ሰልፍታት ዘይብሉሲ ረብሓ ኣለዎ ድዩ ረብሓ ከፍሪ ይኽእል ድዩ ትብል ሕቶ እያ ነይራ ሓቀይ ገነትኩም ኣደ እወ ኣብዝሓ እወ ታሽም ኣለዎ ድዩ እተን ኣብዝሓ ፖለቲካዊ ሰልፍታት ወይ ከዓኒ ዘይፍቅድ ፖለቲካዊ ስርዓት ዘለወን ምርጫ ብምክያድ ከረጋግፅኦ ዝኽእላ ረብሓ ኣሎ ዶ ኦኬ ምርጫ ብምክያድ ቀዳመይቲ ብዙሕነት ፖለቲካዊ ሰልፍታት ዘይብለን ሃገራት ኣለዋ ድየን ታሕተይ ንፅርቲ ድያ ገነት እወ ንፅርቲ ኣለዋ ኣብ ዓለምናሲ ሕጂ ብዛ ዘለናያ ሰዓት ብጀካ ኤሪትራ ናይ ኣብዝሓ ፖለቲካዊ ሰልፍታት ዘይትፈቅድ ዓዲ ኣላ ድያ የላን ንብል ዋላ ኖርስ ኮርያ እንዲያታ ክፍእቲ ትበሃል ዕፁቲ ከምዚ ዘይትዓጥነ ቤተክርስትያን ዓይነት ዕፁቲ ስኢላ ዘላ ኖርስ ኮርያ ዋላ ኣብ ኖርስ ኮርያ ሰማዊ ናይ ሓሶት ናይ ፖለቲካዊ ውድድር ኣሎ ብዙሕነት ናይ ፖለቲካዊ ሰልፍታት ኣሎ ግን ናይ ሓሶት እዩ ምሻለኪ ኢኻ ክትብል ትኽእል እምበር የለን ስለዚ ተሕቶኺ ብጀካ ኣብ ኤሪትራ ኣብ ኩሉ ዓለም ብዙሕነት ናይ ፖለቲካዊ ሰልፍታት ኣሎ እንተልዓልና ረብሓ እንታይ ከምፅእ ይኽእል ዘይብሉ እንትሕር ኢልክኒ ዘይብሉ ማለት እኮ ኤሪትራ ማለት ጥራሕ እያ ስለዚ ኣብ ኤሪትራስ እንታይ ንሪኦ ኣለና እሱ ጥራሕ ኢኻ ክትረክብ ትኽእል ስለዚ እታ ካልኣይቲ ግን እንታይ
ብዙሕነት ፖለቲካዊ ሰልፍታት ምህላው ንበይኑ ዲሞክራሲ ይኮነን ኣበባት ሰምዓኩም ኣላ ብዙሕነት ፖለቲካዊ ሰልፍታት ስርዓተ ምርጫ ንበይኑ ዲሞክራሲ ኣይገልጽን ኢላትኩም ያ እቶም ሸሞንቲኦም ምስተማሉ ጥራሕም ስለዚህ ብዙሕነት ፖለቲካዊ ሰልፍታት ካ ካብቶም ሸሞንተ ኣዕኑት ሓደ እዩ ነፃ ርትዓውን ተቀቡልን ዝኾነ ምርጫ ከኣኒ ካልኣይ ዓንዲ ኢላትኩም ስለዚህ ሸሞንቲ ተራእዚየልዮም ረብሓ ዝበሃል የለን እያ ትብል ፀኒሓሞ ሓቀ ኣነ ምስ ኣሰማማዕ ዲሞክራሲ እንተዳእዚ ሃኒፅካ ልምዓት ከተምፅእ ትኽእል ኢኻ ልምዓት ባይዘወይ ዋላ ፋሽስት እኮ ፋሽስታዊ ስርዓታት ኣብ ጀርመን ፋሽስታዊ ስርዓት ናይ ጣልያን ፋሽስታዊ ስርዓት ናይ ጃፓን ኣብ ሃገር ምዕባለታት እኮ ኣረጋጊፆም ነይሮም እዮም ልምዓት ኣብ መወዳእታ ግን ኩሉ ዝገበርዎ ናብ ካልኣይ ኩናት ዓለም የእትዮማና ዓለም እንደገና ኩሉት ዝገበርዎ ከኣኒ ናብ ሓመድ ተለዊጡ ንህዝቢ ናብ ሓሳረ መከራ እትዮማ ስለዚ ዲሞክራሲያዊ ዝኾነ መንግስቲ ከይተኸልካ ልምዓት ናይ ሃገር ከተረጋግፅ ትኽእል ዶ ቶም ንፉዓት ይኽእሉ እዮም ሕማዓት ከም ኢሳያስ ኣይክእሉን እዮም በዓል ሲንጋፖር በዓል ሳውስ ኮርያ እኮ ምልክይ ነይርዎን ግን ንህዝቢ ዝሓልዩ ዲክቴተርስ ነይሮም ቀስ ብቀስ እንዳገበሩ እቲ ዲሞክራሲ ሃኒፆሞ ልምዓትን ዲሞክራሲን ዳርጋ እንዳተሃንፀ ይኸይድ ኣሎ ሕጂ ኣብ መወዳእቲ ደረጃ ኣይበፅሑን ግን ህንፀት ዲሞክራሲ ኣብ ንድሕሪት ክምለሰሉ ዘይክእል ደረጃ ግን ኣብፅሖሞ ስለዚ እንታይና ክንብል ንኽእል ኣብ ብዙሕነት ናይ ፖለቲካዊ ሰልፍታት ዘይፍቅድ ምሕደራ ከም ናይ በዓል ኢሳያስ ልምዓት ኣብ ሃገር ከረጋግፅ ይኽእል ዶ እወ ግን ውሕስ ድዩ ኣይኮነን ምክንያቱ ዲክታተር ክሳዕ ዘሎ ኣብ መወዳእታ ዕግርግር ክመፅእ ይኽእል እዩ ኩሉ ተሰሪሑ ዝበሃል ክፈርስ ይኽእል እዩ ኣብ ኢትዮጵያ ኮርኢና ኢና ዝሓለፈ 27 ዓመት ክንደይ መንገድታት ክንደይ ህንፃ ኢትዮጵያ ብዳብል ዲጂት ተዓብላ ተባሂሉ ክንደይ ተገይሩ እታ ዲሞክራሲ ስለዘይ ደለለት ግን እንደገና ኣብ ኩናት ኣትዮም ባክ ቱ ስኩዌር ዋን ናብ ድሕሪት ናብታ ዝነበርዋ ከዓ ተመሊሶም ስለዚ ዲሞክራሲ ከይረጋገፅካ ምዕባለ ከተረጋግፅ ትኽእል ኢኻ ግን ቀፃልነቱ ነባር ዝኾነ ልምዓት ከተረጋግፅ ኣይትኽእልን ኢኻ ኣብ መጨረሻ ፈሪሱ እዩ ዝተርፍ ምክንያቱ ዲሞክራሲ እንተዘኣዘየለ ዕግርግር ክህሉ ኣብ መወዳእታ ስለዚ ብዙሕነት ናይ ፖለቲካዊ ሰልፍታት ኣገዳሲ እዩ ሓንቲ ዓንዲ ናይ ምህናፅ ዲሞክራሲ ስለ ዝኾነት ምርጫ ኣገዳሲ እዩ ሓንቲ ካልኣይቲ ዓንዲ ናብ ምህናፅ ዲሞክራሲ ስለ ዝኾነት ሰፐሬሽን ኦፍ ፓወር ምቕራሕ ስልጣን ናይ መንግስቲ የድልዩ ሳልሰይቲ ዓንዲ ስለ ዝኾነት ዘይምእኹል ስርዓተ ምሕደራ የድልዩ ራብዓይቲ ዓንዲ ስለ ዝኾነት ቼክ ኤንድ ባላንስ ምቁፅፃርን ሕድሕድ ምቁፅፃር የድልዩ ሓሙሸይቲ ዓንዲ ስለ ዝኾነት እንዳበልና ዝገለፅናዮም ነፃን ሓላፍነታውን ፕረስ ከድልየና እዩ ሻውዓይቲ ሻድሸይቲ ስለ ዝኾነት እዚኦም ኩሎም ተዳእዘየልዮም እታ ህንፀት ዲሞክራሲ ዝተማልአት ክትኾን ኣይትኽእልን እያ ሓንቲ ካብኦም ጥራሕ ወሲድካሲ በቃ ዲሞክራሲት እያ ኢሉ ምልክት ክበካ ይክእልን እዩ ኣብ ሸሞንቲኦም ተማዒኑድ ደልዲሎም ጠጠው ክብሉ ኣለዎም ነታ ገዛ ክሕዝዋ ሓንቲ ካብኣቶም እንተደኣ ፈሪሳ እታ ዲሞክራሲ ከም ህድሞ ብሸሞንተ ዓይኑት ዝተደኮነት ህድሞ ሓንቲ ካብኣሞ ካብተን ቀንዲ እንተ ኣውፃያ እንዶ እታ ገዛ ረማዕ ትብል ስለዚ ዲሞክራሲ ከዓ ልቀቶም እዩ ንሓንቲ ወሲድካ ወይ ብዙሕነት ሰልፍታት ጥራሕ ንበይና ወሲድካ ወይ ስርዓተ ምርጫ ጥራሕ ንበይና ወሲድካ ወይ ምክፍፋል ስልጣን ጥራሕ ንበይና ወሲድካ ዲሞክራሲ ኣሎ ዝብል ኣየስማዓካን እዩ ድምር ናይ ኩሎም ጥራሕ እዩ ዲሞክራሲ ክሃንፅ ዝኽእል ዓንቶይ ገሊፀያ ነይረ ንምድጋማ ዝኣክል ወዲ ሰብ እንታይ ኣለና
ابزي هيمان بودي كندي زاخلو سرعتات اللونا اب هيمان بودي respiratory system muscular system skeleton system nervous system endocrine system cardiovascular system እንዳበልና ንከይ እዚኦም ኩሎም እዮም እዞም ስርዓታት እዚኣቶም ንወዲ ሰብ ጠጠው አቢሎሞ ጥዕና ሙሉእ ጥዕና ኣለዎ ክበሃል ሓንቲ ካብኣቶም እንተ ደኣ ተባላሽ ሓሚማ respiratory system ደም ሰዳል ሳምቡኻ እንተ ደኣ مسرح سئنا كلن ካልኦት ጥዕያት كلها تموت معناته دمرنا كلن ጥራሕዩ ንዓኻ ከም ሰብ ገይሩ ክንቀሳቀሰካ ዝኽእል دمرنا كلن ዞም ስርዓታት እዚኣቶም ጥራሕዩ ንስኻ ዘተማልአ ጥዕና ኣለካ ክትበሃል ትኽእል ስለዚ ብኸምዚ ይሰርሕሞ ዲሞክራሲ ልክዕ ከም ናይ ሰብ ኦርጋን ጌርና ንሕሰቦ እዚ ሲስተሚክ አፕሮች ዝብሎ እዞም ኩለን ስርዓታት እዚኣተን أبصورنا زلوا سرعة مستنفاس سرعة دم سرعة جلس نبلن كلن تدميرا ترحل ملوت عنا خباها زخنا ناي كلن تعي مخان ترحيو تعي سب والكسب كله زخير سلازي انت دا ابزحا بوليتيكال سلفتات زي فقد كوينو يلا مويتا مالت كوين كم ذا ريسبيراتوري سيستم مويتا ناي بلاد سيركيليشن سيستم يلا بلاد نحن أبصورنا كازين كاساقس كوينو كلهم ካልኦት ኦርጋንስ ጥዒ كلو يلا خان تموت ስለዚህ ዲሞክራሲ ካለክ ከምኡ እዩ ስለዚህ እዚ አንተ ጎዲላ ኢልና ክንሐስብ ተጀሚርና ዘተማልአ ነገር የለን ንኣብነት ሓያል ሓይል ዝበሃል ዘሎ ሕጂ ሰለስተም ቶም ኣካላት ናይ መንግስቲ ፈጻሚ ሓጋጊ ፈራድምሽ ንብል ነፃን ሓላፍነታውን ዝኾነ مراخب وزحت انت زي بالعدق ديمقراطي خطو حساي تقدنيا سلازي بخومو جيرنا نرايو حد انت غديلوسي غديليو يلا انت ديمقراطي كمزي كاب سيستم ناي ودسب حنت انت حبتن سيستمز فيل انت جيرا ودسب يموت نبلو زلنا بخومو جيرنا نرايا بخومو جيرنا نتمتا ابابات سلام عيدهم سي يا يلكا صبا ملسكم معكم ملسلات كديا إيرترا لا ديا إيرترا دخمت إيرترا أمبر الله إيرترا جغرافيكالي تتوز ولد هاجر الله كله سلمتا كله زحرما إيرترا الله نتاز الله إيرترا جن كابز حجز الله توسينا انتايز عينتو إيرترا نسرها يتي حجي زقبر زلو ساعرتات مالتي إذا مالت حجي تهزباي تبع سبب ناي تبعتنا نفحي ولا ناي كفن ناي سنتني دلوا مالتها يكون السو مالتها خنا لأن إيش تيكون صحنا جنة أنت فقيت كلي عرفت أب حدا حبرة سبسي زبوز حنة ناي بوليتيكال سلفتات زي اللسي انتاي ربح آخر كبير كأل نديروني أب حدا حبرة سب عداقا زبحال تزيب ولو تحبرة سب عداقا تزخل كل انتاي مخوني كربي حقل أتا أبغى زخاب وفخذ أتخيط راح خبل عياك أخذ ولا زلقة إذا كان ما نتكو تشمتوا ليها سلازي بوليتيكا وحساب سلفتات كأني حسابات حجر كم يجرو أو ينزوا دادرا حسابات كو ينزوا دادرو لبايتا يلن تلكاسي ميتكا كو حسابات يلن تلكاكو حجر كم يجرا موت معبر يا ستردي خان حوي مخناتوسي أبزحها بوليتيكا سلفتات أمارات أنا حسابات تزيبلك بولس حساب كوت سايكلي بولس حساب تزيبلك خاني لمعت كترغاقص أي تخرجها سلازي ناي قدمنتيو بزحنة ناي بوليتيكا سلفتات thank you تاتي ودي الله كن حط لنا خاب تعذبتي كاب داويت أسقدم زمزهنا حطلا هاجراونت تقندن وسانن ممزنو خينو تم كلنا بحاجر زلا على من كعززا ودبات قسقاسات حبرتسبا وخفلتات وزته زمبالياوي خبرتاتن نحارا إيرترا ونزيفن بهاجراوي ديمقراسياون مسرح ويكاني ببعال درب عمام تمازينن سمر جنبار فتيرن هاجر أب معقابن
ናብ ዓድና ናብ ምስጋር ተራ ክፃወታ ዘኽእለን ምኽንያታት እንታይ ይኸውን ትብሉ? ብርህቲ ድያ ዋላ ስብርብር ኣቢለያ? ኦኬ ኣይ ሰባበርትያን ሃገራውነት ንበይኑ ትርጉም የብሉን። ሃገራውነት ማለት እኮ ሃገርካ ምፍታው ማለት እዩ። ንወለድኻ ክትፈትዎም ትኽእል ኢኻ። ወለድኻ ከመይ ገይሮም ይሕገዙ፣ ከመይ ገይሮም መነባብሮኦም ይመሓየሹ ሓሳባት ተዘይብልካ ግን ብሉፅ ሓሳባት ተዘይብልካ እሞ ከዓ ንዕኡ ኣብ ግብሪ እንተዘይ ተርጉምካዮ ግን ወላ ሓንቲ ትርጉም የብሉን። ስለዚ እተን ፖለቲካዊ ውድባት ንብለን ዘለና ፖለቲካዊ ሰልፍታት ፖለቲካዊ ጥርናፈታት ንብለን ወትኤቨር ሃገረይ ፈትየ ኢለን ክዝምራን ክጭድራን እንተወዓላ ብዙሕ ትርጉም የብሉን። ትርጉም ዝህልዎ እንታይ እዩ? እቲ እንስሳተን ሒዘንኦ ዘለዋ ዕላማ ኣብ ሃገርና ዲሞክራሲያዊ ስርዓት ንምምፃእ ስለ ዝኾነ ነቲ ቃልሲ ዘቃላጥፍ እንደገና ከዓኒ ዲሞክራሲያዊ ስርዓት ኣብ ሃገርና ንክንመስርት ዝሕግዝ ደን ዝሰርሓ ዘለዋ እዩ። ስለዚ ሓሳባት እዩ። ሃገራውነት ዘይብሉ እሞ ኣብ ቃልሲ ኣቱን እዩ። ስለዚ ብዛዕባ መን ኢና ንዛረብ ዘለና? ነዞም ደለይቲ ፍትሒ ንዛረብ ኣለና። ሃገራውነት ዘይብሉ እሞ ብዛዕባ ውልቃዊ ነብሱ ጥራሕ እዩ ዝሓስብ። ብዛዕባ ውልቃዊ ነብሱ ዝሓስብ ከዓኒ ደገ ምስ ወፀ ከመይ ገይረ ነብር ጥራሕ እዩ ዝሓስብ። ከመይ ገይረ ይህብትም፣ ከመይ ገይረ መነባብሮ የመሓይሽ፣ ከመይ ገይረ ደቀ የምህሮም፣ ከመይ ገይረ ፀፅቡቑ ይበልዕ ይሰቲ ጥራሕ እዩ ዝሓስብ። ስለዚ ሃገራውነት ንብል ሃገር ምፍቃር ማለት ጥራሕ እያ። ሃገር ምፍቃር ንበይና ግን ትርጉም የብላን። ሜላ ጠፊኡ እኳ ኮለል ክትብል ትውዕል እንተኮንካ ሃገር ትፈቱ ኢኻ፣ ግን ሜላ የብልካ። ኣካይዳኻ ልክዕ ኣይኮነን። ብሉፅ ኣተሓሳስባ ሃልዩ ነቲ ስርዓት ክትስዕሮ ክትክእል ከለካ ክልተ ሓይሊ እኳ እዩ ዘሎ። ሓይሊ ብሓይሊ እኳ እዩ። ንሱ ብሓሳባት እኮ ዝቃለሰካ ዘሎ። ንስኻ ከዓ ሓያል ሓይሊ ሓያል ስትራቴጂ ጌርካ ከመይ ጌርካ ተትኩሞ ንዕኡ ኢኻ። ዓመታት እንተቆፀርካ ትርጉም የብሉን። ንዕኡ ከመይ ጌርካ ስዒርካዮ ጥራሕ እዩ። ስለዚ ስሙር ግንባር ፈጢረን ክኸዳ ፅቡቕ ዋላ ሓንቲ ፀገም የለን። ነዚ ስርዓት እዚ ክሳዕ ነውድቆ ስሙር ግንባር ኣይፍጠራ ኣይበልኩን ኣነ ኣበባውን ከምኡ ክትብል ኣይሰማዕኹዋን። እንታይና ንብል ዘለና ግን ማዕረ ማዕሪኡ ፅባሕ ንኮ ስርዓት ክዕለዩ በዚ ይኹን በቲ ማዕረ ማዕሪኡ ከዓኒ ናብ ህዝቢ ቀሪበን ዝሓሸ ኤሪትራ ብኸመያ እንተተመሓዲራ ዝሓሸት ክንብል ክንክእል ኣለና። ምክንያቱ እዚ ሰብኣይ እዚ እዚ ስርዓት እዚ ናይ ህግደፍ ስርዓት ንኤሪትራ የዳኽማ ኣሎ እንተይልካ ስርዓት ስኻ እንታይ ዓይነት ስርዓት ክትተክል ደሊኻ ኣለኻ እያ ትመፅእ። እንድሕሪ ንዕኡ ዘይትፈልጥ ኮይንካ ቃልስኻ ከማን ትርጉም የብሉን። ዕላማ ንፁር ኣይኮነን። ዕላማኻ ንፁር ተዘይኮይኑ ኸ ተኣኻኺብካ ሓንቲ ስጉሙ ምስከትካ ኣፌርማታ ከዓ ክትባታተን ኢኻ። ሓንቲ ኣጀንዳ ትመፅእ ትባታተን። ሓንቲ ካልኣይ ትስጉሙ ትኸይድ ሓንቲ ኣፌርማታ ምስ በፅሓኻ ከዓ ካልእ ኣጀንዳ ትመፅእ ትባታተን። ከምኡ ከይትባታተን ኣብ ፈቐዶ ፌርማታ እታ ፅባሕ ንኮ ንደልያ ኤሪትራ እንታይ ትመስል ኢልካ ኮፍ ኢልካ ተሰማሚዕካ ሰሪሕካ ኺድ መታን ኣብ ፌርማታ ከይትበኣስ። እንድሕሪ ኩልካ ተሰማሚዕካ ኣላ ብዝርዝር ኣቐሚጥካያ ግን ኣብ ፌርማታ እንዳተበኣስካ እንዳተፈላለኻ እንትኸደሉ ኩነታት እንዳወገድካዮ ትኸይድ ኣለኻ ማለት እዩ። ስለዚ ስሙር ግንባር ገይረን ክፈጥራ ዋላ ሓንቲ ፀገም የለን። ስሙር ግንባር ኣይፍጠራ ይበልናን። ዋላ ብልፍንቲ እኮ መንግስቲ ትምስርት ኢኻ ፀገም ኣይኮነን ንሱ። ብስሙር ግንባር ገይረን ነቲ ስርዓት ከውድቕኦ ክሰርሓ ኣለወን ኣሰና ክሕይላ ኣለውን። ግን ሃገራውነት ንበይኑ ፍቕሪ ሃገር ጥራሕ ንበይኑ ሲ ነቡኻን ነዲኻን ክትፈትዎም ትኽእል ኢኻ። ሃገርካ ክትፈቱ ትኽእል ኢኻ። ናይ ብሓቂ ነቲ ሽግር ተረዲእኻ ንዕኡ ክፈትሕ ዝኽእል ሓሳብን ንዕኡ ክፈትሕ ዝኽእል እስትራቴጅን ኣቐሚጥካ ዶ እያ ተሓቶ። ኣነ ብከምኡ ገይሮም ረኣኽዋ። ስለዚ እዚ ትብሎ ዘለካ ኩሉ ቅቡል እዩ። ግን ካብኡ ንላዕሊ ሓያላት ኮይነን ክወፃ ናይ ግድነት ስሙር ግንባር ምፍጣር ጥራሕ ኣይኮነን ክብል የደለ። ናይ ግድነት ኣይኮነን የዋፅኣናዩ የርባሓና ኢልካ ኣብ ስሙር ግንባር ክትኣቱ ትኽእል ኢኻ። ስሙር ግንባር ስለ ዝገበርካ ጥራሕ ግንሲ ኣድማዕ ስራሕ ትሰርሕ ኣለኻ ማለት ኣይኮነን። እቲ መደብካ እቲ ስትራቴጂካ ንዕኡ ናብ ምትግባር ዘለካ ዓቕሚ እዚኣቶም እዮም ዝውስንዎ ክሳዕ ክንደይ ብቑዕ ምዃንካ መረጋገፂ እምበር ሃገራውነትካ ምፍታው ሃገር ጥራሕ ኣይኮነን። ሃገር ተዘይትፈቱ እሞ ኣብ ደንበ ፍትሒ ኣይትህሉን ኢኻ እምበልኩም። ተወሳኺ ለክ
هو بقاتي إذا ما قدر فكوا هاجرنا عن فوتين أنا إيران فتوى أنا قل إمزلنا أنا جن أب حزبنا ندلوا مرة يا حالتنا حزبين قدامنا ما حزبين زلا مرة يا فتم مقلصون أيركبوني مالتي حجي تي زد الله زلا مالتي زين خارج زلا ناس كلنا ولا زلا حجي أبي دخلنا أبي عمنا أبي حيلتنا إحنا بلو كم يزبي إتراجي وبزعبها هاجروا زقدس كويلني من قد التفي وجن أو عجر جرزر كم سنة ثلاثة ساعات 10 عامات زغدي سلازي حجين تايو تي قندي نازي مدرة هي كوين زلوا حدا نبعلو تقدمنت كمسرع مالت حلفنت هاوي أقرال ساي قدمنت هاوي أقرال ساي كموز عينتو حساب مفتقر نوعلو سلازي حجي زي طلباتنا حزبي مالت تعامتاتنا حزبي ابز حيلو الوان زي ابز عينتو طلبات يقرب حزب مالت زي مالت جن معري زي حجي نبلو زلنا مالت زي جوجله هقدف سرعات هقدف ابز سالي له غزي انتا يقربناتنا حجي كلاي غزي እንደገና خفيلنا እንደገና كاين تحلل كاين سرع كاين الدناجر مالت كلتيو معري زي خيز حجي إذا حجين بعدكو أبزحها بوليتيكال بارتيات هاي حلو خبار كله ندات بأسان دا عجر جرا ننحد ندات واقع كخدايا بلنا نكاي ودسمع سني حجتنا ولا صنحنا مدبعيه كله ولا زرا خبر كله ولا قدامنا تنكفل قالون هنا حزب طلبات كملش خلالون حزب ما بزيناتو مرتعو امطيو دنصك نصك تشخيتا ترف بحلافنتنا حزبي تركيبه كيت خلكا دفيو نابتي بوتا خصها مالتي تقدمنت جن of course نوري أزر الله حج زمزلوا حتى تاي أما قدف كم زي لنا عندي زقبرنا دولة يتفقنا ندلو ما إثيوبيا اللي بحوس هذا دولة الله اللي هتهاجر كي زعينته شغلات هاتي حج زي عليه السمعة وزلوا حتى هذا كابو سوما بقص زقبري أما جرشة of course تيكون هذا تايو زتلا خانة هاجر سريحو أساس سرعة الدف نزخنا نجر قرب مخانو دلو مخانو نريء لنا مالك قلنا مجرشة في عالم مجزي حد سلز اللواء نزا هاجر زي نزا بسماعات دمسك هاجر جن حجز الله تجن أدرع زخنا هو تحلف زلا هاجر نحناون وإنفستين نتفينا جزينا عمنا حيلنا خصينا نتفينا جن زوجد لنا نجارات هلو خبز بلي حجز استمرت هذا زوج جز الله مالك انتهيو نبعلو حزبي أنا انتهيت قلنا نايد خبنا نتصورا كويس حجز كايدنا نحنا يبقى عنا ذاك حزبي يسأل ريفلكشن قبل على زمت أنا وهقدر بصراحة قال ما له إلا نزاربه قلنا ناثنا نتصورا كلنا جرز حجز قات منا دولة سقبا سلز حياة حزبي قالسو يحيلو قدام إنه تسرعوا تتصبح خوم زلوا خاطر دليلو صني في سجاجر مالتي زيتي كنقبر زلنا خن حسب زلنا مالتي كل زمان عليه الرأيات تحسسات ندفترنا له خنكيز زلنا مالتي جن العلاونة هاجر كبها كله of course العلاونة تزبي خا العليز خيدي مالتي العلاونة تزبي خبيو كراجا جزلو سخا ودبات سريحة انت رأى السود حزب يكون قدامنتك صباح مزاني خا تعكاني خا تي نرسخها كامل قرض تدري أخونا قلت مني لو كنت بيخايم شو سو زي حجز حزبي من يزدر بيه حزبي مي حزبي قنك حيل خلاله زي حجنا متصل لنا حسابات زي حجنا زاروا ولا حسابات 14 عمت تقبلنا تاي أي مهلو مخناتو وأقدر ناس ريحنا أبكال مود الدار متفنان أثينا سلاز دبرنا عليك سو حجز عينات وزنجرات زقن كم يجرو سبب كم يجرو حجل كم يجرو عامتنا يتمر of course نذا أبقى الله أكاد زل هجر كلنا شغلتنا زرعنا زل شغلت نسوس توجس حتى هذا مثلا نذا بشغلت تشمي ما دلا هجر حزب أبد الرعودي قلا زل هجر بخمينا الحين بخميك أتصبح بدحان زخنا من جراتنا إذا حلفنا يا صقاي كيدقن كن قبل من خل من قد انت يزبني ما يزيعتها أنا مع حسابي مالتي thank you سؤال حتى لا تني قبل حلفة سومن زمان سهلنا دحنكم ده حنكم بس أوكي إذا حلفة سومن زمان سهلنا حتى قاب إسياس ودشماء مالتي سلام أبلا السني كلتا ود عاوز هنا ملسز سان كلن حتى تعالواني
ቁፅሪ ሓደ ንሕና ኤርትራውያን ሓደ ጥርናፈ ንምፍጣር ቁልጡፋትን ንፉዓትን ኢና ቀጻልነት ናይ ዝፈጠርናዮ ጥርናፈ ኣብ ምርግጋጽ ግን ንፉዓት ኣይኮናን ከም ሳዕቤኑ ድማ ዝፈጠርናዮ ጥርናፈ ነዊሕ ከይሰጎመ ክሩኽመሽ ንርኢ ኣለና እቲ ምኽንያት እንታይ እዩ ትብሉ ያ ቀዳመይቲ ካልኣይቲ ንሕና ኤርትራውያን ለውጢ ከነምጻሉ ንኽእል ዕድላት ክፍጠሩ ከለዉ ነቲ ዝረኸብናዮ ዕድላት መዝሚዝና ናብ ረብሓና ኣምሳያ ምቕያር ብሃንደበት ገለ ነቲ ዝተረኽበ ዕድል ንጥቀመሉ ንብሉ ይብሉ ገለ ድማ ኣንጻር እቲ ዝተረኽበ ዕድል ደው ንብል እቲ ምኽንያት እንታይ እዩ ትብሉ ተገዲስኩም ኣብ መጽናዕቲ ዝተመርኮሰ መልሲ ክትህቡኒ ተስፋ ይገብር ኢሉና ኣሎ ካልኣይ ትሕተውና ኣላቶ እዚአን ክንምልሰን እሞ ድሕሪኡ ናብኣ ክትሰግር ዝቐደመ ውሰዳሕ ማይክ ተንጋል መልሻ حراي حاو إساس أحد ربي لك من الشركة. عبد مصنع تستمركوسة خاصة زبالني. ناي ريسيرش معات ولا عطهم تعرضي خيني. أنت يزبل زلوا. أرنا في أم مسرات أم نفعتنا. ناي مرقات وجن بقعت هبلنا. ناي بقعت حتو. بعلها قط حتو حتى تكستم اللي شانها. ناي بقعت حتوي. مخناتو حدا خمسرات كله حدا ترنافه ولا حدا اورغانيزيشن بولو تعنتو يزب لازم وركو كا ننوح جزي خيدين تدعيلو اوالاتو نوح جزي مسؤول قاساوس انت خينو لك خمسه ناي جي بي اس كابيت بيجيسكا نابيكا ختبصح لك زبل كتقمط الله ختكل لك خلتي نسخه خابيت بيجيسكا طرح انت راهيب كان جي بي اس بالخيدي مش والكا ماكينه مزوركا ابي كم تبصح كتفلط شخر تطرح كتبلكا معناتي يلن امتا كم تعلب يتفلطني خا سلازي اذناتنا كل غزي اتححزانا حطوتات يلعلمو ازي دحراي معلتي اريترا نصا مسكونت سرعات مستعاله زملش حطو ينبل صبو تملش مش ابزو خونه فقدو خاشعو اجندا تلع الحنتا تمص اقدمك سلازي تلع زي تسمع خلا أو خاني حسابات في اللي متص. سز نايبق عتنا حتويو. شوبو غيرنا نحنا ما نيجي كنقول رأيك علنا. بقعت نايبق عت قدلت علنا. السيخ أني أبد خامنات راح يزنبر زر ليلاتنا أبا بحفتنا حجي. إذا سرعت زي أبد خامنات راح يزنبر زر ليلاتنا. حق أنا مسألة سلامة. أبد خامنا يزنبر زر له. معناته بقعت يبلنا. إن حرت بقص على خاقينك. كابيت بقيسه نبيك بتصحي. اتنا مجرش علامه كله زرزيركا تساماميخا ديالوج غيركا تخراخيركا تراداديخا تامامينكا انت داوصيخا سيرفيسكا تريسكا كله كتفالاله زلكا عدل صبيبي معناته تراداديخا قدمكا برو اكتيف ميجر زولولو نحنا قل رياكتيف ميجرينا نقبر رياكتيف ميجر انت معناته ددحر خوناتنا نخوي ددحر زيناينا نغوي وسنداندو كستوخم زغيرو تايلو هذا دحري اخيت تسب حج انتايو ددحر خنت تخيت تخينكا او وحز تبهلو بوتا توعل انت اخينكا از تبلو زلها نسي زغاط منازلو اب زوم عرب زمشلو ان شاء الله اتي قلبي ينبح اتا جمل جن غعزو اخت قصليا زبل اتحساسبات تحيسكا أمن قد مسي وحم الزبالة خلبي من حيسكا خت الدراب انت او عيلكا نسخاي خات اقام زلكا اتخلبي خونن اتخلب مو وحنا خبلي تفتيرو كعنقفا كاي زلو صلا اخانديو اتم صلاتنا خمو كاي كفيلهم نعنا زموسلو غيرهم اب فقودو بوتا وحكم لو علو نحنا من حزنا نتوح زباله نتقند صلاينا قديفنا نتوح زباله كنبقى اسمو علي سلازي انت خنبل كنكلالنا كنا نصر كنكلالنا اذا نصبح زقدفيو اب هاجر مساعتنا زخونيو اندابولو زداناغرونا نزخن ردو كنكلالنا اب كمزي شنكولل كنبل زدلينا سباتيو قاليوم بغرنتهم كون كوليو قاليوم كن كونيلوم تقامت تمثيلهم نحنا شخرتت متان كنبل اذا قدف اللي تلعلو اذا دحرا محلتي اذا ليجيريو اندابولو معناته خمت أزبالك نقول نقول كي تسمع مع خمت تصريحة أب غعزو أب نفس وقت فيرماتا عندها تتبعت أم كافت خيدها
እዚኣታ ቀዳመይትያ ነታ ካልኣይቲ ከዓ ምስኣት ተሓሓዝያ ዕድላት ይመፅሞ ዕድላት ክንጥቀመሎም ኣይከኣልናን ብቕዓት every opportunity every business እንታይ ኮይነ እንደንገሊን ቢዝነስ ሰማይ ስቀላ ገሊን ቢዝነስ ከኣኒ ዕድላት ምጥቃም ሲኢነን ከዓ ይወጥቃ ባንክራፕትድ ይኾና ለካ ከምኡ ጌርና ንወሰዶ ምስ ዓቕሚ ዝተኣሳሰር እዩ እተን ንፈጥረን ዘለና ጥርናፈታት ዓቕሚ ዘይብለን እንተደኣ ኮይነን ንዝመፀ ኣጋጣሚታት ዕድላት ክምዝምዝቆ ይክእላን እየን ስለዚ ይወጥቃ ሒዘናና ከዓ ይወጥቃ ስለዚ ናይ ኩልና ፀገም እዩ ኩልና ዓቕምና ነደልድል ንጹር ዝኾነ ኣካይዳ ይሃለወና ዝኾነ ትካል ክትምስረት ከለኻሲ ሎሚ እዚ ኸፍርየ ድሓር ከምዚ ክበፅሕ ገለ እንዳበልካ ክትሓስብ ክትክእል ኣለካ ዋላ ዛ ኮካኮላ ትበሃል ኩባንያ ኮካኮላ ምስ ጀመረሲ ኣብ ዓመት 25 ጥርሙዝ ጥራሕ ሸይጣ ኣበባ ክንደይ ይብላ أبي 25 ዘለኹ ኣብ ዓመትሲ 25 ጥርሙዝ እያ هاي شيء أنا نرى بعلات ستو نرى ما ግን ተስፋ ይቆረፁን እንታይ ገይሮም ከመይ ጌርና ኢና ሃመን ቀልብን ናይ ሰብ ንስሕብ ምዛ ኮኮላ እዚኣ ፍቅሪ ከም ዝሕዞ ሰብ ከመይ ጌርና ንገብር ኢሎም ሓስቦም ሪኦ ኣለኹም ኮኮላ ኢኻ ክሰቲ ኢሎ ቀዲሙ እያ ዘሎ ሕጂ ኸ ክንደይ ሸጥለው 25 ቢልዮን ጥርሙዝ ሸጥለው ስለዚ እንታይ እዩ استراتيجيها كمي غير كهمن قلبنا حزب تحز تكال كتمسرت كلها تكالي كمي غيرو زلاق يخون يلك قدم كتحسب عليك ام حالات تايم زبلو يروطو يتاطقوت يروطو يفتالو እንዳ ወይ خان ድሕር ተዓጢካ እንዳ ወይ أفتح ጠውይልካ ስለምንታይ መጀመርታ ዘይተዓጠቕ ታዊ ይኸልኹ ትብል ኢመርጀንሲ በቃ ገለ ተርክብ መስለካ ዓጢኻ እንዳ ጎይኻ ዝተዓጠቕካ ኢኻ ገና ጉያኻ ከይወዳእኻ ከለኻ ከዓ ይፍታሕ ስለዚ እዚ ኩሉ ምስ ዓቕምታትና ዝተኣሳሰር እዩ ምስ ኣላ ሃዊኻ ንደፍኦ ተመሊሰና ሓፍስ ስለዚ ኩሉ ግዜ ሾርት ተርም ናይ ሓፂር እዋን መደብ ጥራሕ ኢና ንፈልጥ ንሕና ናይ ሓፂር እዋን ናይ ነዊሕ እዋን መደብ ማዕሪኡ ክንገብር ስለዘይንኽእል ኮይኑ ስማዓኒ ስለዚ زيركا ግን ናይ ዓቕሚ ጉዳይ እዩ ኣብ ሞዳታ እንተ ዝርዳእና ነይሩ ወይ ስትራቴጂ ተጋጊ ካለኻ ወይ ከኣኒ ናይ ሓፂር እዋን ጥራሕ ኢኻ ጌርካ ናይ ማእኸላይ ናይ ነዊሕ እዋን መደብ የብልካ ንጹር ስለዚ እቶም ናይ ማእኸልን እታ መረዳእታ እንታይ እያ ናይ ሓፂር እዋን መደብ ከም ዘለዎ ግደፎ ዝን ዝሓረ መዓልቲ ድሕሪ ለውጥ ኢና ንሓስበሉ ህዝቢ እዩ ዝገብሮ እንዳበሉ ዝዛረቡ እዚኦም ኩሎም ናይ ሓፂር እዋን መደብ ጥራሕ ዘለዎም እዮም እዞም ናይ ሓፂር እዋን መደብ ዘለና ከዓ ኩሉ ግዜ ከይተበገስና ከለና ኣብ ዝኾነ ፌርማታ ከዓኒ እንዳተንጣዋጠምና ንኸይድ ምክንያቱ ክንረዳ ኣይንኽእልና ኩሉ ኢሹስ ዲስካስ ጌርና ናይ ሓባር መረዳእታ ኣይጥረናሉን ስለዚ ክትፈላለ ኣነ በዘን ብኡ ምበልኳሞ ናይ ዓቕሚ ጉዳይ እዩ ንፍለጥ ننقح أصدقنا نتام دلدل زخنة طرنافة كلنا أباتوس خلالك هو قاسا كوعتي ون دقاقي من بتيلنا نخي سرح نخي حال فلو ديمقراطي خي لما مستفدر حزبي له ترى حياة الحزبي حياة الهاجر سرح حياة الحزبي قبض كتبها له يجمر يقارض دخام ناي عامي دخام ناي طرنافة دخام فلوتو يتي قندمبر كل حزب قالوا يخاف بالكباب بحدث تحته انت حد الكلكا وانا دا حرا ارترا بقى حجز الله ارترا بحجه محاضر ارترا حزبات خبر ارترا كويس لك دا حر انتي يخونه بتصررحنا بتعامل كن تقدم النزوها وقديفو بتخمتو بها صنحي ابت زيد اللي تخلاوي بتنع غرغر ابت حساب صلعت خامد يوم بسددلكا حساب قاعد خمت قاد فطرهم شجرات او تشخيتكا عين كليل تبل مالتي سو عندنا بدي ولا تحنت تحالاي تخمان نزخنا قط امسات تطقم دلوا يصنحكا اي وقعها نزخنا قط امسات تطقم اندحر زي دلو دي صريحكا كم قط امسات يحلفوا خايل بزي قلبي حام بحلفوا بزي شو لا الخدو لحرسها هاي استبحال خالهم كيف لتكايم كي تدال خالهم سلا زخنو اي تسرح لهم ما يتقم لهم
سو مجرشا حجي انتاي تقاندي حجي زي نايز مدام زي كمان وعرو كما يجري حيال حزبي دفتر بسماي دي تمريو لي ما تصد حيال حزبي كلهم كون معاد خمات ابقل وانا بزل هو هاجرتي دك انسيو زي مرصالو عدل نيرو اقاطعو نيرو قال انسي سبقعتي خونتن كتمرص راي تخليها زبهر له غزي نيرو وحد عمتات يوم كمان تي مصنعت زريو ولا خميت عمت زي وحد كالوت بزخون يكون عينت مقدي تمالي أبزر أنا يبساوز أفريقيا بحبرهم صلمتي أي مرزون نيرا إذا عزي يتشجرات مالتي سخون حجي تحايلي نا هزبي حايلي نا هزبي قد انتاي قبرو نزر ما زي دربيو مالتي يقحفو زي عينتو هاجر كسرح تخيل مانيو نزا هاجر سرحان تلقى أنا سخا كل حدا عقمو من قدم الزفلتي قد قوي وعلكا حدا قراب بوتا قداد فيستهي قومها بزي خليتي خفات أبزوت أتوه بزي فسس تخينو وتسرحني هذا اللي حملتي عجسي دامج أرشا زيرو حيال عقمي ناي حزبي حيال أفلطونا حزبي بنقدو زفلت حزبي خمسة ولوز اللي حشقرات يقاتمو خون قن يوحدو يقواتر تي دامج أرشا ساعة thank you تقصن حتى ون كاب أزمتات يا بزحالة جزية مالتي كاب إسياس ودشمة سلام سنيد تقدسكم ملسس لذهبكمني لباو مسجانا يقرب يغني لي بزعبا أورجا هايمانوت بيهير مركز بمقبر بوليتيكا ودب ويمن كسر أس مفتر قونا عيكونا زبل ترير مرقزي يزلني نزل ما أبو حاشم بعمق أطبق غيرو سلازقلتو بلبي خمس قنو يدلي أبو حاشم زحالف مزي خلو بسنيد بزقلتو مالتي كم أول مس أبو حاشم أفتم معرنتنا يقوم قاتات كهلا اللو زبلو ملؤ بملئ إز السمامع كم مرقز قل كلن بهيرات نتزن برالو كبابي بقوم قوان كم محادرة ندك أنون أب إلمنتاري بقوم قوان كمهرة كخيلا اللون نتي كم نايسرح قوام قوات بحيلو زتوسنه قوام قادما كم سبجكت كم مهارة اللون زبل مرقزي يزلني قوام قوات غرنيان عربن يو هاقراو قوام قائلكا تتعنو مقبارقن مسل اتنكالوت بهيرات مقهاس يو يزبل زلوكم حتى دا ولا مقلسي اتهب لا رئيتو لكم تقينو حراي قدم دو يا واحد عبتا قداميتي بأوراجا بهايمانوت بقلا غير كاسي بوليتيكاو سلفتات مسرح قناع يكونتن إلو أبو حاشم زبالا بزحاي تردأتنن زخانو قينو أبو حاشم إلو نحرد أبو حاشم قابتهم زدنو قم سباتي بطعمي عابو خبرتها لني يدنو ايه أما بزحتي أجيزي لعلة تسعى خامي تقاني أبد حساسبا ساما معينا أوراجا هايمانوت قالي غيركا بوليتيكاو سلف أي تمسرتني خاقن نعيك نعيتو خينا يتسمعنا قلنا انتهي خاقن حتى تزلنا أبيناي أوان أبيناي بوتا اتو كونتكست أبقمت كأتخا اتو أبايتا زلو خناتات أبقمت كأتخا أنا قنعتو خينا يتسمعنا أبنت كقلت دنمارك نوروي قال مدن توسيناين دنمارك نوسدا دنمارك سي بديمقراطي اب عالم بتديمقراطي اندكس تباهيلو اب كلتا شحن خستاين تمصي زلسي قدايت وي سالسيتي اب عالم دنمارك خديا زلا let me check it حجي قد ابتي قوامهم دنمارك كابتن عسرتي عبيت ديمقراطي العالم الرقاقيت انزل واز بحال حاجرين دنمارك كن هاي اتمنغستسي هايمونوت هادلو لوتران زبحال ناي بروتستانت هايمانوت نايت منغست هايمانوت يو إيلومسي اب قوامهم اويجم يسرحوا له خالو حجي تردوا اموزيا انت يزبل زلخو ناي قدنت ايكونن مخنياتو لعل 7 لعل 9 خميتي 8 انقدملن 9 خميتي زخونو ناي حنت هايمانوت تختلت انت اخوينم ات منغستي نت هايمانوت انت تقبلوه انت يصقمالو وانا حنت صقم يلا ويو حزب ريمو تقبلوس
እንደገና ይኸዳ ግን እንታይ ዝብል ዘለኹ ዋላተን ፖለቲካዊ ሰልፍታት ሃይማኖት መሰረት ገይረን ተመጽየን ይፈቅዱለን እዮም ምክንያቱ ሃይማኖት ንባዕሉ ንናይ ህዝቢ ኣተሓሳስባ ይልውጥ እዩ ይገዝኣካ እዩ ይድርኽ እዩ እቲ ሕቶ ሕጂ ዘሎ እንታይ እዩ እንተ ደኣ ሓንቲ ሃይማኖት ኣብ ብዙሕነት ዘለዎ ግን ኣብ ብዙሕነት ዘለዎ ብዙሕነት ናይ ብሄር ብዙሕነት ናይ ቋንቋ ብዙሕነት ናይ ካልኦት ፊዚካል ዳይቨርሲቲ ኣብ ዘለውሉ ሰዓት ግን ሓንቲ ሃይማኖት ወይ ሓንቲ ቋንቋ ሓንቲ ገለ ንህዝቢ ክትወክል ግን ኣይትኽእልን እያ ኣብ ኣልጄርያ ንወስዶ ካልኣይቲ ኣብነት ኣልጄርያ 98 ካብ ሚእቲ ኩሎም ልዕሊ 98 ካብ ሚእቲ ሞስለምስ እዮም ስለዚ ሸሪዓ ናይ መንግስቲ ሃይማኖት እዩ ሕጂ ኣብ ከምኡ እዋን ይሰርሕ እዩ እንታይ ኮይኑ ዘይሰርሕ እሞ ምክንያቱ እቲ ኮንቴክስት እዩ ዝውስኖ እቲ ዘለኻዮ እቲ ባዕላዊ ኩነታት እዩ ዝውስኖ እየ ዝብል ዘለኹ ኣብ ከምዝናትና ዳይቨርሲቲ ዘለዎ ግን ኣይሰርሕን እዩ ጥራሕ ኢና ክንብል ንኽእል ስለዚ ኣነ እንተዘይተጋጌ ምስ ከምዝናትና ኮንቴክስት ኣብ ግምት እትዩ ኣብ ሓሽም ዝዛረባ ኣሎ እምበር ነዚ ይጠፍኦ ኢለ ኣነ ኣይሓስብን ንሓን ከነረጋግፅ እንዲና ዝኾነ ኮይኑ ግን ታናተይ መረዳእታ ከምኡ እያ ብዙሕነት ናይ ኩሉ ዘለዎ ናይ ሃይማኖት ናይ ቋንቋ ናይ ገለ ዘለዎ ሓንቲ ቋንቋ ወይ ሓንቲ ሃይማኖት ሓንቲ ኣውራጃ ንኩሉ ክትወክል ስለዘይትኽእል ብከምኡ ጌርካ ፖለቲካዊ ሰልፊ ጌርካ መንግስቲ ክትምስርት ኣይትኽእልን ኢኻ እዚ ይቕበሎ እየ ኣነ ኣብ ገሊኡ ሃገራት ግን ከከም ኩነታቱ ተቐባልነት ኣሎ ኣብ ገሊአን ሃገራት ከዓ እንታይ ገብራ ነቲ ዞባ እቲ ዞባዊ መንግስቲ ንብሎ ዘይምእኹል ስርዓተ ምሕደራ ምሽ ገብራ ነቲ ዞባ ናይቶም ዝበዝሑ ህዝቢ ዘለዎ ቋንቋ ናይታ ዞባ ቋንቋ ክኸውን ይፈቕዳ ኣብ ላዕሊ ግን ናይ ኩሉ ዝሰማምዓሉ ቋንቋ ከዓ ይገብራ እዚ እውን ካልእ ዓይነት ኣገባብ እዩ ኣብ ንዞባዊ ባይቶ ሃይማኖት ወይ ኣውራጃ መሰረት ዝገበረ ፖለቲካዊ ሰልፊ ተወዳዲሩ ኣብ ኣውራጅኡ ጥራሕ ኣብቲ ባይቶ ክወዳደር ይፈቕዳሉ ንሃገር ግን ክትወዳደር ኣይትኽእልን ኢኻ ብልኦ ምክንያቱ ንኣውራጃ ወኪል ኢኻ ትብል ዘለኻ ንኣውራጃ ወኪልካ ስለ ዝኾንካ ውክልናኻ ካብ ኣውራጃ ክሓልፍ የብሉ ንብልዎ ንሃገር ዝወከለ ሃገር ከመይ ጌራ ትመሓደር ዝብል ፕሮግራም ዘለዎ ንሱ ጥራሕ እዩ ግን ሃገር ክመርሕ ዝኽእል ስለዚ ዜርና እንታይ እያ ዜርና እቲ ሃገር ሆሞጂነስ ተኮይና ሓደ ሃይማኖት ሓደ ባህሊ ዘለዎ እንተደኣ ኮይኑ ስለዚ ፖለቲካዊ ውድብ ትብሎ ዘለኻሲ ነቲ ሃይማኖት ወይ ነቲ ባህሊ ነፀብራቅ ገይሩ እንተመፅዩስ መሰረት ገይሩ እንተመፅዩ ክሰርሕ ይኽእል ዋላ ሓንቲ ፀገም የለን ምክንያቱ ከምቲ ዓንቶይ ዝበልኩኹም ዴንማርክ ተኣክል ኣብ ዓለም ዓባይ ዴሞክራሲያዊት ዓዲ ትበሃል ከማን ከይተረፈት ሃይማኖት ኣለዋ ኣልጄርያ ሃይማኖት ኣለዋ ካልኦቱም ከምኦቱ ሃይማኖት ዘለዎን ኣለዋ ስለዚ ሃይማኖት ምህላው ዘይምህላው ዓብ ነገር ኣይኮነን ምክንያቱ እቲ ኮንቴክስት እዩ ዝውስኖ ጥራሕ እንታይ ኢና ክንጥንቀቕ ዘለና ከምኡ ዴንማርክ ከምኡ ስለ ዝገበረትሲ ኣብ ኤርትራ ከምኡ ክህልዎ ኢልና ግን ኣይንሕሰብ ምክንያቱ ኣብ ዴንማርክ ዘሎ ኩነታትን ኣብ ኤርትራ ዘሎ ባይታን ዝተፈልየ ስለ ዝኾነ ንሕና ብዙሕነት ኣለና ብኣውራጃ ብሃይማኖት ብዓሌት ብብሄር መሰረት ገይሩ ዝስራሕ ፖለቲካዊ ሰልፊ ኣብቲ ኣውራጅኡ ኣብቲ ኣከባቢኡ ጥራሕ ተወዳዲሩ ባይቶ ክወዳደር ይኽእል ኾኑ እምበር ንሃገር ዝውክል ኣተሓሳስባ ሒዙ ስለዘይቀረበ ንሃገር ክውክል ኣብ ዝግበር ምርጫ ክሳተፍ ግን የብሉን ምክንያቱ የብሉን መደቡ እኮ ከምኡ ይኮነ ንሃገር እውን ኣይብለካ ድዩ ዘሎ እያ እዚኣ እታ ናተይ መረዳእታ እታ ካልኣይቲ ማዕርነት ናይ ቋንቋታት ናይ ግድንነት እዩ መሰል እኮ እዩ መሰልን ክብርን ወዲሰብ ክሕሎ ክኽእል ኣሎ ስለዚ ቋንቋ ማዕርነት ናይ ቋንቋታት ኣብ ኣዋጅ ኣብ ቅዋም ተነፂሩ ክግለጽ ኣለዎ ኩሎም ቋንቋታት ናይ ኤርትራ ከዓኒ ብማዕረ ሃገራውያን እዮም እዚ እንታይ ዘረጋግፀልካ ኣይኮነን ዶ ኣብቲ ኣከባቢኡ ኢሳያስ ከም ዝበልካዮ
أبا كبابيو زي كونسي أب كانوا بوتا ولا بزي كبابيو خيلو نتنسو الزاربو قنقا زي سمعو قل هزباو تكالات انتدى اليوم كوينو من محدارات أو خيلو خمانسي بتو قنقو خزارب نساتهم يم حلاف النزلو ترغوان خمسولو معناتو السوس الزاربا زلوسي إريتراويت قنقايا سيز بتانا يديو بتا إريتراويت قنقايا معرنة تحليلا أبزو خونة بوتا أبزو خونة صفحي خيدو كزاربلا أبيت فرد خيدو كملش كحتت بخم أطرح كتحون كفقدوا لله إذا نايمسل حتوي نايمسل حتو سلازخونه أواقع عداقة أتونيو إزبل زلو سلاز أبا حاشم حوقيو إذا معرنتنا يبقى أمقاتات سلة الرغاقت كلهم أمقاتاتنا إريترا حجو زلو أطرح زيقونا بدحري حجو ولا انتمسين كلن معرين معر أفلوت أخاني أب حق كلون كخلالو نايسرح أمقاتات نبلنجن كلوان اللون معناته نايسرح أمقات ترى زي بالكا كم حدا حبرة السب كم حدا هاجر ننحت حد كختراخ بايد خليني خا نوصل دام حجي أب إريترا خندي بينتوتات الله كلهم بينتوتات أنت زفرسا هزب خراخ مخالي نهزب خطراخبو الكاكو أخا بينتوتات تقبر بينتوتاتن سرقاتاتن مراخبيتاتن زباهلو كلهم تليفون قال ملو كله تقبركو نتهزب خطراخبو معناتو حدا هاجراو كوم عليكا كم هاجرسي أب حدا كوم يخا كم هاجر أب حدا كوم عليكو أب حدا تقرنو فعلكو انت دايلكا ننحد حدكا زراخبكا هاردوير and software عنه هاردوير سرقيا ناي نفارتي معرفو قلمة زبهالو زيهم تليفون زيهم كلهم نعنا نخلنا كرهونا خلولو كم حدا كوم سلازخونا نتأ من قصاصنا زيهم كم ماي كم زينا خندلنا خم ننقصاص شو يطرحينا حدا كومينا خنبل نخيل لك كم زي physical infrastructure نقولو زلنا أبت software كأني وسنات قنقاتات كلنا خنفت انزلنا كن كلوا خلالون وسنات انت بزيحن يتصق ما خاين وسنات انت تخايلو حنتي انت زي كونه كاب حنتي كاب كلتا زي بزحه نخلنا نراخبلن مراخب زخنا كم تعنتو يزلو زنوركو دلدل كوينن زراخبانا صرغا كوينن زراخبانا communications كوينن نحددنا زراخبانا قد ناي قدنتين سلازي نعانون قليس اوني مسلني تافللينا مس ابو حاشم انت يخونا تنكلتي مراخب زخونانا نزبل قد نحنا اريترايانينا نمرصن سلازي مريقا ابوتاتنا قد نحجون مراخب خوناناسي كلتي ان يخونا يلوم يوم معناتو كلتي ان لينغوا فرانكا كويننا اجلجلن ننوح عمتات اب اريترا ناي عداقا قنقا كوينن اجلجلنا ناي سلازي ابوتاتنا تسامامي عملن يوم اب هاجرنا نبزح علون سلازي خلتي ان انا يمرص لو ما جن مرج انا خنجلص كنكلالنا يزبل مرج انا كلنا خنجلص علنا مخناتو اب كتعاتينا متان كنرادا حدا خمص خيلي كلن دفع انجليز كبلنا خيلي صبو امالاص يزون انجليز راح نمهار كبل خيلي صبو امالاص يزون انتي تقمن انتي غداتنا لو طرح نزهت يلو شعو ولا بريفرندوم غيرنا خنموص خلنا نصبحنا طرح ينقدف انتي يصبقو انتي يحمقو لومي اب ديالوغ اتينا نزارارو ولو طرح يزبل زلهو ابو حاشم كم سمعوا ግን እዚ ንዳሓር ከግደብ ዝኽእል እዩ ህዝቢ ዝመርጾ ይንዲሉ ልክ ኩልኮ ህዝቢ ዝመርጾ ካብሎም ጀሚርና ግን እንታይ ይጠቅመና እንታይ ጎዳና እንዳተራዳዳና እንተላኺና ጽባህ ተማዓልቲ ምስ መጸት ኣይንባኣስን ኣይኮነን ንሕና ከም ህዝቢ ተበታቲናን ተዘርዚርናን ዘለና ናይ ዩኒቨርሲቲ ሌክቸረርስ ኣኪብካ ሓንቲ እሽትዎ ክባልዑ ውዕሉ ጽባህንኮ ክንገብረይና ምባል ጸገም ጥራሕ postponed مغوار مالتي حمام كطرح ندحراي معلتي مسغغار طرح مالت كوين سمعني اتانو قنقا تمرت زبلكا اتانا يسرح قنقا زبلنين كل سبك مهارنا الله كل تمهراي اب كل بوتا ملو اريترا زولا اب معناتو خطرخو اند خدل زلا حدكم كتغبرو دلي خانت اخوينكا ناي قدنت وسنات حنتو وي كل قنقاسي كل سبك مهارنا الله اتي كاريكولوم ناي تمرت جن بمنتاي كخونا لو تبل جن بنادي وانق اندا ولو بعل شعبيه زومصوا
جيجا زخونت ردئت الله ناديو أنقا ريسيرش استقالوا أب إلكترا خنوغركم ريسيرش زغبره بهوت الله أب إيروب الله نسو زنغرني زنغركم زلهم أب بهذا تقرن دابلنا نقولش تقرايت أو خيرو نتم عبيتي أبوتات دوقكم شي بمنتايكم مهارو تدليوم مسبولهم شي مبزحتيهم بعرب يوم دك أنا هم مهارون دليوم أبزخون أبوتا خيدهم متان كسرحو من نغابرهم كم محيشو خبزن إحنا زلنا مقواسي وصيهم زحشنا برا متان كرخو عرب يخون تدليوم عد عرب خدون تدليوم سودانو مخدون تدليوم عبد الله مخدون إيلون كم ريسيرش استقبره مصنعتي زنغركم زلنا سلازم إحنا أين وصل الحبرتسب بعد خوصن خلالو حج انتهينا خلنا بالزلنا سدرابيت ودا أبي تمهر بمنتهي أنقاهم مهار لا تدلي اتا سدرابيت توصلني لنا نقدوفو أما راس إتاتكم كل خفوت كهونا له ناتنا بوليس انتهي كهونا له أما راس إتات خفوت كهونا له أبا باسمار عندي خي عبيخي أب نحنا زنبرنا الأوان ولدنا ملوء مرج أنيرو زدلي كومبون سديدو خفيلو دوق يمهر كومبون تخيلك اتناي بملوء خاب إلمنتال جميلك بإنجليز رحاتهم مهر تقرينيا زبحال يقلن زدلي أمناي منقص سديدو بتقرينيا مهر زدلي جاليا سديدو بعرب طرح مهر زدلي جزا خنيشا سديدو مس تمرت خرستوس مهر زدلي أبكال سدي سلازي اتم نحنا كومبون خلناسي بزحات أسلام مسانا مهرون يرون بزحات أقام يقولون جاليا قديفهم أب إنجليز كم مهرون مسيهم صدرهم إزي زرب حكا سواحنوكو إزي نعخد تقمكا يلوم قالي أمكي إذن أي فرنجن إذن تقديفهم أب جاليا يخيد أب جاليا يخم مهر زدل وديهم سلازي نتا صدرا بيتون دون نقدفاتي تمريجا تمريجا كل خفوت كون تخلالو منقستي ناتو يقمت بتنكل تقانقاتات غيرو يسرع ناي قدنت برايفت سيكتور قل خالي يهلو ببت زدليو سب بخوم غيرو خاني نصانت ناي سب اين خلكل يزبل زلو خاني سلازي انت دا ودي بعربكم مهار اللي يزدللو خوينو ناي عرب تمرت بيت تمرت نخفت تاي مصقمالو تزدلي او مهار ناي طليان بيت تمرتي كفت او مهار زون كلهم جميتراتات كوينهم حجي خاب انجينير نلعلي اب ايثيوبيان اب افريقان زغلغلو زلو ابتناي طليان بطليان تماهيرهم كوين جميتراتات كوينهم قائلاتات كوينهم كندي صرح زلو سلازي سي اينو عصو مرجعتاتنا كل غزي خفوت نغدفو كم عداغا غيرنا نوسدو ابا حفتي كابزازري اكزلخس قيح تتفوتو اخي قيح حبري كاب عداغا قيح حبري زبحال يطفى انت زبل منقسط امريكا نكندا حوم اتخلا مالتي معناتو سلمنتاي نسناتك مرجع لكي نسو انتاي قدشو يخي زدلي يسد لا يو قطيل تيلو قطيل يغزا صعدا زدلي صعدو يغزا جنة ريخانا صعدا قصاي بزح غزي فستا قولنا زي نقول فانا تسرابيت مرجعو زي نهبو سلمنتاي نكوننا ديكتاتورز كون ندلي سلمنتاي قلعت بناديون قنقهم مهرلوم نبل ديكتاتورشيب كو انسا سلمنتاي اديو ابون نتقلعه مساتهم دم حلفنا زوزدلو ابز مرصو يمهرو مرجع كله خلالو بكل قنقاتات زي نبل تردي خني سلازي أنا كمزي آية مردعتها يا بزي كين وحا بزي أتأخلني أوه بقى معلسي سويسي أنا خو بزح في الليل أنت بزي خي وسد نعهتكم من كين وحالكم أما جرشا زخون يكون أوراجا أنا هي منوت نصانة نايتزوي مثلو خوني زلو بأوراجو تتبلفو أوراجو خمعبل بأوراجو خلله نأوراجو خدمق تي من نتنا ندت في سرعات نسو خيم لسنا ازي زفرحن زسكفنا يكون لنا بستعمل من كارلو هاجر مالتي
ጥራሕ ኣብቲ ምሕደራ ክኣቱ ኣይክእልን ንምንታይ ብዙሕነት ዘለና ማለት እዩ ዓብላሊ ዝኾነ ሓደ ኣውራጃ ዝውክል ንሓደ ሃይማኖት ዝውክል ኣባና ክሰርሕ ስለ ዘይክእል ማለት እዩ ከምቲ ክጥቀስ ፀንሐ ከስርሐን ዝኽእል ሃገራት ኣለዋ ብኡ ከዓ ሰሪሐናሉ ህድኣት ኣምፂለን ተጠቒመናሉ ክኸዳ ኣለዋ ማለት እዩ እቲ ካልእ ግን ከምቲ ክበሃል ፀንሐ ክነናይ ገዛኻ ጉዳይ እዩ ኣብዚ ዓብዮም ሕጂ ኣለዉ ኣብ ናይ ፍሬንች ስኩል ዝኸዱ ወላ ክሳብ ናይ ደቂ ኣንስትዮ ብፍላይ ገርልስ ስኩል ተባሂሉ ዝፅዋዕ ኣሎ ኣብዚ ካናዳ ኣብኡ ክሰድድ ዝደለየ ደቁ ዝሰድድ እዩ ኣብኡ የምህሮም እዚ ቫራይቲ ምርጫታት ኣለዎ ጥራሕ እቲ ካሪኩሎም ናይቲ ሃገር እቲ ህዝቢ ካብ ትምህርቲ ከይድሕር ደቆም ንበት ትምህርቲ ከይሰለዱ ከይተርፉ ትምህርቲ መሰል ኮይኑ ሕጊ ዝፈቅዶ ኮይኑ ዝኾነ ህፃን ኣብ ዝተወለደ ይወለድ ናይ ትምህርቲ ዕድላት ከይሕፀሮን ከይውሰኖን ብፆትኡ ብዓለቱ ብክስታዩ እዚኦም ዝኣመሰሉ ነገራት እዩ ሓደ መንግስቲ ክቆፃፀር ዝኽእል እምበር ኣበይ ወሲድካ ደቅኻ ተምህሮም እቲ ናይ ማደር ታንግ ድማ ናይ ግዴኻ ቋንቋ ናይ ስድራ ቤታት ጉዳይ እዩ ክመሃሩሉ ክሰርሕሉ ክፈልጥዎ ካልእ ሰብ ክፈልጦ ግን ከምታ ትበሃል ፀንሐት ማለት እዩ ዘራኽበካ ቋንቋ ሓንቲ ሃገር ድልድል መራኸቢያ ኮሙኒኬሽን እንድሕር ዘይብላ ከም ሃገር ጠጠው ክትብል ስለ ዘይትኽእል እቲ ዘዋፃፃና ከም ህዝቢ ከልየና እዩ ማለት እዩ እቲ ነዊሕ ዓመታት ተሰራሓሉ ዘከራኸረ ዘዛርብ ዓረብኛን ትግርኛን ቋንቋ ዝብል ሰላምን ርግኣትን ህድኣትን ከምፃልና ዝኽእል ተሳራሓና ዝኽእል እንተኮይኑ ኣነት ፀገሙ ሽግሩ ኣይረኣየንን እዩ ግን ከምቲ ዝተባህለ ንሕና ንውስኖ ኣይኮነን ክንሓስበሉ ኣለና ኣነ ሕጂ ወላ ሓንቲ ፀገም የብሉን ካብቶም ዝብሉ እየ ማለት እዩ ቋንቋ እዩ ክንፈልጦ ክንሰርሓሉ ከናባብረና ድሕሪ ክኢሉ እንታይ ትሽግር ንሓደ ቋንቋ ከም ቋንቋ ክሳዕ ዝረኣናዮ ዝብል እምነት ኣለኒ ካልኦት ካልእ እምነት ዘለዎም እንተሃልዮም ከዓ ናይ ግድን ክኸውን ንሱ ኢኻ እቲ ዲሞክራስያውነት ፍልይነት እዩ ዳሕራይ ከምቲ ከም ዓለምና እንተደ ኮይኑ ኣብ ምርጫ ኣቲና ተደሊና ኣብ ካልእ ኣቲና ድማ ከርጋኣናን ክህድኣናን ዝኽእል መንገዲ ንጥቀም ማለት እዩ እምበር ንኣብነት ሕጂ እዞም ኣብ ደገ ዝዓበዩ ህፃናት ኣለዉ ፋሕብትን ዝበሉ ማለት እዩ ነናቶም በቲ ፍሬንች ይዛረብ በቲ ሓደ ሽዊድሽ ይዛረብ በቲ ሓደ ዴንሽ ይዛረብ በቲ ሓደ ጀርመን በቲ ሓደ እንግሊዝ ኣለና ምናልባት ንዕኦም ዝጠምር ቋንቋ እውን እንግሊሽ ከድልየና ኸውን እንታይ ፀገም ኣለዎ ከስራሓናን ህድኣት ከምፃልናን ከዘራርበናን ከራኽበናን ከስርሓናን ነቲ ሃገር ጥሜታ ሕማማ ሽግራ ክምዓልየላ ክሳዕ ዝኽኣልና እቶም ቀንዲ ፀገማታት ሰም እዮም ስለዚ ኣብኡ ተክረ ዝብል ብዙሕ ኣብዛዕባኡ ተቂፅዎ ገሊፅዎ ስለ ዝኾነ ሰንጋል ኣበባ ኣብ ካናዳ እያ ትቕመጥ ብናይ ዴሞክራሲ መለክዒ ሻውዓይ ኣብ ዓለም ካናዳ ኣነ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ እየ ዘለኹ መበል 25 ኣብ ዴሞክራሲ ኣሜሪካ መበል 25 ኣብ ካናዳን ኣብ ኣሜሪካን ቆልዓ ብናይ ኣዲኡ ቋንቋ ይመሃር ዝብል የለን ኣብ ክልቲኡ የለን ካበይ ዝመፅእ እዚ ከምዚ ምልኪ እዚ ኮኑ ባዕልና ንእስያስ ንቃለሶ ኣለና እንዳበልናሲ ከምኡ ከዓ ብዛዕባ ውላትካ ክትውስን ትኽእል ኢኻ ብዛዕባ ናይ ካልኦት ውላት ስለምንታይ ትውስን ኣይ ክሊር ኣበባ ስለዚ ክሕሰቦ እስያስ ደቅኻ ኣበይ ተምህሮም ምርጫኻ እዩ ምክንያቱ ኣበይ እንተተማሂሮም እዮም ዝሓሸ ዝኸውን ዝብል ሓላፍነት ዘለካ ንስኻ ኢኻ ክሳዕ 18 ዓመት ዝኾኑ ንስኻ እምበር መንግስቲ ይኮነን ውላትካ ክትዕቢ ስለዚ ናትካ ምርጫ እዩ እዞም ኩሎም ሻዕብያሲ እዛ ኩላ ላዕለዎት ሓለፍቲ ናይ ሻዕብያ ብናይ ኣዲ ቋንቋ ይመሃር ክብሉና ፀኒሖምሲ ደቆም ኣብቲ ኤሌመንታሪ ስኩል ኣብ ኣስመራ ኢንተርናሽናል ስኩል ኣሎ ብእንግሊዝ ጥራሕ እዩ ዝምህር ንሶምን እቶም ነጋዶን ኩሎም ኣብኡ ከፊሎም እዮም ዘምህርዎም ደቆም ስለምንታይ ዳ ብናይ ኣዲ ቋንቋ ክመሃር ዘይሰደድዎ ኣብቲ ናይ ብትግርኛ ዓቕሚ ዝረኸበ ኣበይ ሰዶ ኣብ ናይ እንግሊዝ ናይ ዓረብ ከዓ ፅቡቕ ነይሩ እንተዝኾኑ ኣብ ናይ ዓረብ ምወሰደ ነይሩ ስለዚ እቲ ንስድራ ቤት ዝግደፍ ኣብ ነፃ ዕዳጋ ዝውሰን ስለ ዝኾነ ንሕና ናይ ስድራይ ንዓይቲ ትንክፈኒ ጥራሕ ኢና ክንሓስብ ዘለና ምክንያቱ እዛ ብናይ ቋንቋ ኣዲኡ ይመሃር እንድሕሪ ደስ ኢልዎ ይመሃር ነዳልወሉ ከነዳልወሉ መሰሉ እዩ ኣነ ብከምኡ እየ ዝደሊ ዝብል እንተደኣሉ ኮይኑ ነዳልወሉ እቲ ትምህርቲ ምግዳት ዝበሃል ግን ክትመፅእ የብላን ስለዚ ኢሳያስ ሓወይ ቁሩብ ክስታይ ጌርና ንኸውን ብስድራና ንደቅና ንሕሰብ ናይ ካልኦት ግን መፅነጫ ምርጫ ከም ዘለዎ በቲ ዝደልይዎ ኣብቲ ዝደልይዎ ቤት ትምህርቲ
እንዳተረዳእና እንተንኸይ እተን ዝበልናየን ክንራኸብ ስለ ዘለና ወይ ሓንቲ ቋንቋ ወይ ክልተ ቋንቋ ክህልዋና ኣለዎን ንሰን ግን ከም ሳብጀክት ኩሉ ተማሃራይ ኣብ ኤርትራ ዘሎ ክፈልጠና ኣለዎ ጥራሕ ኢና ክንብል ንኽእል የቐኒየለይ ራይ يقنلنا مو جزء وسيدنا لنا لما أنتي زيادة ساعات غيرنا مالتي تاتون جنا يقصدي نيرو كاب بزايم باي كاب عوض محاري كاب تصم محاري تتاتات لنا نزمت شو من كان سجراني نقري تقول لنا أنا أسرح كات كونكو حجي جنا موداتها بقى خم مدام دمتا ومع توزتنا تبدو نطل أحترام بالكم ختقلصو نسنغال بسنغال ولا خجمر አንተ በዳው ታስጎዶ ማሐቲት ዋዝ ነበረ ሀገር አላ ዲያትብል ሀገር አላ ግን ህዝባው ክልና ከው ሐስና ክንጣበቀላ አየጸግመና እንዶ እዩ ነይሩ ትሕቶ ናይ ስሙር ግንባር እንበር ክትቃወሞ አይሰማዕኩን ሐውሰንጋል ትብልውን አስዕባ ቢሏሎሞ ምስታ መደምደምታ ካብዝናይሎም አንተ ትምርት ሒዝናዮ ክንከይዳለና ትብሎ ብሕጽር ዝበለ ካብዝናይሎም እንታይ ሒዝና ንኸይ ቴክ ኣዌይ ስለምንታይ ብዙ ወዲቕና እዚ በኤርትራ ጋጢሙና ዘሎ ዲሞክራሲ እንታይ ምዃኑ ከይፈለጥና ስለ ፀናሕና ኩልና ካባይ ጀሚርኩም የዝቡ ዘለኹም ውሕዳት ሰባት በቀዳማይ ከማን ገሊፅያ ነይረ ኣባቲ ወልደ መድህን ዝብልዎም ነይሮም ናይ ካፕቺኖ ቀሺ ግደፉ ኢሎም እዛ መሰጋገር እዋንሲ ኣዋጅ ኣውፂኹም كل تسلطان كأني نإساس يبكمو أملكت أطول ميلو كم زازم لك زلقو قال معالم ميلو أنا أنصار إساس يكون قلت أكايدا ملكت رح يزفتر له أب أسمرا يونيفرسيتي ناي تاريخ ممهر نيرو سلازي سأن أفلوت أونات رح إيو هذا خالد سوأي كأني أبشينا ما كابيتون نإساس نحطن ملسن نيرو كم يلوم حاتيتو إذا يجركم وزلكم مع مساجر وانسي كل حلافنت نفتح مع أكل رحيبكم صبوا دزيلهم أو قرفنا حجنا إحنا نحق سبات قوام خنقبرنا شعوي محيش حجنا بقى خنصرح لنا كلنا حات أقعنا سلام انتي دم قرنا أنا نأمن له دم قرنا أنا يو أبزو دي قلنا زلو حج خاني انتي مخانو ديمقراطية وسرعات انتي مخانو سرعات مرجع انتي مخانو خمم زعمسلو كلهم نجارات كيس معنا يوم قال أي سالساي جزء أتجاجنا خينبل سلازي زي لومي بعنا تواهي بزلط راح زي كونه كم زخمنا بتصوتنا ونقالقط أبستفعل عليه بوتا إلوميوم تقدسنا نزخم حزقهم كلامنا خنق على سينا أنت لأننا ديمقراطية وسرعات خنا تكلينا أنت لأننا وحست خدخون ديمقراطية وسرعات انتهي ديمقراطية وسرعات وحز قبله زبل كن ردع مثانيو أنا عبوان كأني زلنا أفلتو عبركتو نناقش حواتنا نحيا للناس قبرنا يمو قابزانا يلومي ساعة وحست ديمقراطية وسرعات كمي قلك أخات الرقاقصة زبل فلتت كألت كانت الرخن كلام لنا يغني لي بقى بحصر زبالة أنا مساء تا زخلات ملالسنا نبلات أنا عام زلوا هزبي فتر خلاله حياة الهجر توحس هجر دحنا زلوا هجر تسرع بقينا نقحات زي ندحر زي بالكا كل جزء دخام الله ورقة الله دحرت الله زي أنكاني يتصاوت الكام على خمس حجز لنا يوم سلزي كلاتنا أتي منان حاجنان انتينا ندل نخنفلت انتهي زلو عالم مكايدا نمتاي حيالات هاجرات تفتيرهم بين ستاديوم حيل زلو هاجر نعوم يكونن نجشنا هذه نازم مسألة يوم كمان نعقب وما حد يروم زخلو زلو نزل انتايو فلتون عام حتى بكل خولد كله بحدا عين التشميز ولد يقدس حجين إرترا كم تجا ما خينو زلو تغني تي نايت هزبي أفلتون عام نمحيال كلنا ببعامنا تانيش عامنا نرسنا على تمهرنا انتينا ندلي كميجرنا إنا حياة هزبي كنسرح نخل عام ذلو هزبي كنسرح نخل نقحاتو خبز بله هزبي كنسرح له نخل انت خنكيد انت خنقبر لنا زي أبعات كرو كسرح لون ككايد المزلو قدايو إنما بالي زي مدبزي بقصالي
ብዝተፈላለዩ ሰባት ዝካየድ ዘሎ ማለት እዩ እዚኣ ክብል يغنلي ثم صنيلكم نت حفتي حنت نشتي زرسعنايا اقداسيت اذا دحر جنت زلازا فلاير ناتنا تريوا دلكم انا علم كارتا خويناسي رسوبلو حبرتات علوا اي سماوي تريوا يا اوكي سرعه مريقه اب عالم كما يكون زلي اتن بلو ازي ريبريزنتاتيف بروبورشنال ريبريزنتاتيف زخطه لحاجات ابا باسكن غنخون بلي عاوز الله اوكي ريخ موندل اتن سماو زلوا كلن زتمطاطنه سرعه محدرا زخطه لحاجات اتن قيحت زلون كي سنكاني زي زنجع انت خزبلك نحلال زنجع وس زنجعنا حلال وي وددرنا يا فراسات زبلنايو كم عين زختلا ناي سرعه مرجعات ينمو نخذكروني ليه اوكي الشيء عندنا خلاتكم جنة عبد السلام بمراتكم زكاتكم سمعت خايق عندنا ثانكيو يغنيلنا أبان سنقالن كمتي خط بلوت صنحكم من استيافنا محيا لكم مزيكم زلكم أبزي فتم محارز بلاكم مدمدم تاوي كاكم معتو حتون دانيكس تايم كن ملسا إنا جن كم معتو وكنت كمل لا مستقطوا بوت صنحكم كبران معدي زات السنة من سين محيا إذا مدمكم مهارن هانات إن حبرة السبي لإيه زعمنلون زكاتاتلون أنت قلنا تقاتلتكم كم زمسل كايا مسل ذات سبات يكتاتلوكم نمنتاي عبربشان دوشان مزلافن متصرافن خاء بأشحد قطور سبات يكتاتلو نمنتاي مخانو كتحبرو لي بتحتنا يحد تيزم دلمو زمت سومني ناخد ملساتا ملاس جن اتنق أحد زد لينا نزيو مالتي حاو جميرو مزحات مهراتن عبيتن ناشتون سبت مكرون كمهرو يموتلو بزيادة نتوم كمهارو زقبهم نحد حدنا داتا مع عدنا توم من اسيات سنة تتمرت زلو شر نقبرنا كنكيد تسفاق الدرمالتي مبر بزيادة نقحت سلذي اللي إن رؤسو نابتي أكن نابت تمرت زلو وتخيد نابت تصرف زلو وخيد كاتو علون كابت قدلت نقحت تمرتني موني نازي قابلت انا كنت سعر له مخالنا بزقات عم تقلت دلي با اتو سنغالن بتعمل مسكنكم بشم تقاتاتلتي كمون عبد السلام بدحريت كوينو بتكنيك زتحقاقزنا بتعمل نجا مسكنكا كلهم تقاتاتلتي حتوكم بمهابن بمستافن مسانا زمسكم يغنيلنا بروح مشت ثانك يو
سنة اللي نعطل غاليها مرات عدايك دايك تتقلل حزبين عقاد فلفل محلا زي القلب ما نسقي عيني خوز مسكت نزارستي ودايه سبيه سنة اللي نعطل غاليها